او اکای جلال جان سلام علیکم خوشان اکا ما سوی خوب اکا جان سلامتی سوسین علیک سلام اکا جان کاکت براد موی میدونیم اکا جان ایفن نام سالمی زنده باش اکا جان زنده باش سلام او اکای گرگری چور اکای گرگری جان خوشان شینا او میگم اکای ایشون سلام علیکم جان سو شیگر شما اکا جان زنده اکای ما ایفن سالم دوش کشا گشا شینا tamam خب بود پس میگه خب اومده بوز میکنه شما کجا قابل ده ایفی میدونی خب خوب سوال خوب اکر گرگان اکر جلال جون شیر پرنگو سوال این تیگه دما سلامتی نشتی اکر کدومی ما نکمیر دقیقیم پذیل سکنی بچه ده سیلکه زینده باشه شیره نه اکر گرگان خوب خسیم یا آبوزی کدیم دور بودیم میدونیم شیر پرنگو میدونیم می جنگیم شیره نه میدونیم می جنگیم شا اکر چول شرکه تو ساعته 3 و چند دکه جلال یا 3 و چند بود 2 و چند بود رفتی خیلی سه مخم کنم که جلال دفیرم یه افراد ساعته 2 و چند مخم خیلی سه مخم کنم که جلال میدونیم اکا جون رقم میگه شیره میدونیم رقم میگیم او اکا صفحه جون سلام علیکم خوشون اکا جون او رقم و رقم پرو بود بچه بخواه گوت رقم زن پاسه کدام اکا صفحه خوشون اکا رقم خولی یک ده هفته دو رقم میگه شیره نه اگر بچه را گوت رقم زن پاسه اکا بودی شفتون نه که خدا باشکر دینا بعد دیشون جانون شده بود جانون وای که تو همین ساعته سه رقم خورده فقط دست کار کرده میدونم یک ده هفت خوله پنج خطی او اکه صفحه جون اقسام نکردی یعنی اکه صفحه جون یک اکه شینه شما اکه جونه ما مقصدش میدونم رقم گشه پرنگو میدونم رقم گریم او ایفر نه سارده میدونم رقم گریم بوده ساره که اکه گرگ دینش خریدیم شیر پرنگو التماس تلفونه دست انگو نمیتیم تلفونه دست تاکید قبل دروغ بچه هر روز یا ویدیو نادره هر روز یا ویدیو نادره بخدا خواهی خواهد اکای گرگلی oddaje bana o videoyu kaygu çev kıbrona gibi. Hem yeken bir de dalış. Böyle bak da hafif para hem yeken.
زنده باشن یخشون اکجان هم اکسخ شده هر کی ما رو یاد کرد خیر از اون که گرگلی ode banımız açıyor. Arkadaş safhada yok şu oluyor şeyleri. Haydi afan. Canına bahoş dastu kami oy. میدونی چه پلانگو میدونی رقم یک ده هفت پنج خوره ما همه شده رقم میگیریم بوده سر میکشه پلانگو رقم میگیریم بوده سر میکنیم میدونیم رقم میگیریم چه پلانگو میدونیم رقم میگیریم ده هفت پنج شده میدونی arkadaşlar ده هفت پنج خوره ما همه شده پلانگو Can, sana çişimi siyah, eksileri boyuna mı yaşar? Akar mak orada şeyler. Akar mi yakami دو پنج akar mi دو پنج این akacağım. Oğlum akar دو پنج şu an akacağım. Akar safarcon Alexa şu an akacağım ha. Akar safar akar romik akar gırg. Ana bu ki. Raketten ekşi parlago raketten ekşi burada sağ ekşi. Şu an şeyler şu an hava kısa. Tamam arkadaşlar canım silke pardon maço da. Abi maço pardon ya da odan da silke pardon işte bir. Budur her şeyin arkı. Abi خالی meşalde reska. Gelmiz arkadaşlar canım gelmiz. Arkaya gık rakıta arkaya gık. Arkaya gık hazır parftan vereyim. Arkaya rumik ama arkaya. Rumik cincan ilk. Arkaya zafer ayaktan sesler arkaya rumik şarkısı da şeyler. Ana. Arkaya Yusuf kı hazır part pul ama şeyler. şu an arkaya ama makasa şu an. Arkaya Yusuf pul da ama arkaya gırgılı. Pul ilk ama. Ona şura. بغداد این arkaya geliyor ta da خندم بگیرم تا حال یادم تاکسی میکنه رو دو نسخه پردم تا حال خندم میگم آکادا که زن چکم دیگه بغداد گوش معنی آکا من خوله تو یانگه گوش معنی آکا میخوام یه چکر تفاعل در آکا صدقه نمی خو خیستیم روز ایفیر سرده ای خو خیستیم روز ایفیر سرده ای یکم کوی گرمام یکم اکای برادر هفت تا بتمیتون اکای برادر اکای هفت اکای جلال بتون برای اکای هفت بوزه ساکن اما اکای اومد شتوی برخانه خونه اکای جلال هفت تا بتون اکای برادر اکای برادر خونه شدن این اکای جان اکای برادر اکای هفت اکای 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 که بوزه سال کشیدن شون اکو هم اکای برادر اکای هفت اکای نه درسی ها در مود دوری و هم وقت کشیدن می درسی زنده و سربلند باشین شون هم اکای شفاگو
بریم اکای جلاد رقم چند اگه بشینه اخونده رقم سه اکای جلاد رقم سه شیرپران 1600 دنگه داشتی 1500 که جلو جون پراوی نشینه اکای گی رقم 4 رقم 6 اکا 1500 پراوی نه که 4 6 رفتن پراوی نه اکای سفر رقم 200 دیگه از من که بریم دلش اکای رو میگی جینجان چند گرفتی شما اکا جنب من اکای رو میگی 2-5 اکای رو میگی 2-5 600 400 دیگه جینجانی بریم دلش اکای بارو دا رقم یا برای کسا میکنیم بریم خشی پلانه و هم آده بور بوری و هم آده کسایی اکا جان یا تو سوال میکنیم بریم دلشی ما بومان گمه فخ بریم دلش ما آده که بارده جان 600 چرا تو بگه بریم اکا هم اکسا شده پلانه و زینده و سربانه باشیم خونه باشیم اکا میرسیم به جنگ شپانه اکا با خوریم بشه بریم اول اکا جان یا تو سوال میکنیم شویدن یکم خدای اخم شش میری شش گرم تو شش دیگه بشه شما اکو هم اکسا شده پلانه و سیم دوبرو فجال و بریم دلش شویدن چه دیگه شما بریم رقم 6 کارتون میکشیم همه در بور دوری شپانگو همه در بور دوری هم باید کشایی 6 سه تو دیگه بریم خشون اکادیمون پسیم دوبرو پرده و اکر باردادون خشون اکادیمون اکر بارده اکر سفر اکر رو اکر گیری یا اکر رو میدون او خطرکن بخش اکادیمون دیرم اخیر مسترین دیرم معیمون رو مسترین جدو که در اکاد بدون که بود دیگه مسترین نبود بریم دارش رقمی 6 رقمی 6 بریم زیندار سربالان و شده نره زیندار سربالان خونه باشیم بریم یه بولگه اخوان تونه کنم اکای رو میرفتم اکای جلال رقمی سه اکای گل 4-6 اکای سفر 1 اکای رو می 2-5 اکای بارده رقمی 5 سری خیلی مکن هر من دارش هم اکسا شوش پناهو رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقم مرحمت برام بدون سه شب بود رقم یک رقم 5 مرکه مرحمت شیر پلنگو من درشی برا درو مرکه رقم یک رقم 5 هم اکثر شش پلنگو زنده و سربلند خانووشی میریم برا بدوی برا اکای گرگ رقمی 4 رقمی 6 اکای جلود 3 میریم اکای گرگ 4-6 اکای جلود رقمی 3 ده پاس دوار اکای بارودا رقم 7 میگی شینه دواره اکای بارودا میریم اکای بارودا همجا شیطانم شما اکای به مایدو رقم میده دواره خلای شیطانم میریم اکای بارودا همجا که یک کفر پلا پارتو دواره شی اکای بارودا دو هفت سویبو اکای بالاکی میده و دامه به مایدو میدونه شیطانم بوده ساکته اکای بارودا نیست اکای گوشنگه که نبوشه همه میگیریم شما که داود و اکای بارودا میخویم که من نپرسیم نواره سه تجربه من نپرسیم میریم اکای بارودا خیلی نیستی شیطانم میریم همه در بور دوری و همه در پیکره هفت همه دوری خشنه بکشم شویم میریم در چیزی داده میکنیم الان اکای جلو ده هفت اکای بارودا در دوری میریم در چیزی همه در بور دوری و همه در پیکره همه کسر شکم میدونی شده نه رخم میدونی شیطانم او میگیم جانوان در همه شده سوکن میکنیم یک شده رخم میدونی برید اگه اونسی شیطانم اگه اونسی برید
شما در که هم اکثر شما شیپارانگو زنده و سوار رقم 2 بریم 3 4 رقم 12 جوان نمیگیریم شما من دارشی 1500 و شما کلمه داره 1 2 3 جواب نتش نمیگیریم من دارشی رقم 4 و 4 تکه گیر شیپارانگو 200 اون اکه جواب شیپاران انا 3 و 2 1500 900 روی دیگر مکه من دارشی شما در که قطع پایین خط رقم سبتن هم در بود دوری هم در پیشنهایی اوکی و 5 1 رقم 2 اکه انا جلو دیمو 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 1 20 اوشا رقم 2 از طریق کارتوش پالانگو من داشت رقم 3 رقم جلوجو اوشا رقم من داشتی شما ده هم اکساش پالانگو میگه من داشتی شروع میسه رقم پول بشم من جنگیم پالانگو من جنگیم زنده و سربلند بشه شروع هم اکساش شد هم اکساش شد برین دارش اوشا رقم دیگه جلو داریم هم اکساش شد که میدونه خود رقم خودش من جنگیم شروع سیم دو پنجاه لوان میگه میخواد اکه جوابون 1500 اوشا برین دارشی باشی او اکه جوابون علیک سلام شما اکه دونی من اکه جوابون شما شنم دوزه رقم سمی رقم عملیات گولی بشن دارین اکه رقم یک اینه گولی شیطان دو سخان که فقط سخان که میون شما کشم اکه جواب شما کنیم اکه جواب 900 میشه 2400 رقم یه رقم تمیز کنیم 2300 رای اکه اکه گیر او اکه سفر 100 روزگار اکه روما 200 روزگار اکه برادر 400 روزگار می داشتی یا تابستون رقم 3 10 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 اکادمی من 21 وارم بدونیم بود سال مرحمت سویگو رقم هم اکثر شو شیپانگو وارم بدونیم 200 روبلین میرین شیپانگو رقم 5 رقم 6 رقم 1 ورکا میدونیم 200 روبل اکه رومیک درو اکه گیر 4 درو بریم اکه رومیک 2 اکه گیر 4 اکه رقم که گیر کدوم اکه برادر دک جو دست 300 درو رقم 7 اکه جواب سه بگین اکه جلود من خشون اکادمی اکه جلود سه دوا بگین شینا من در شعو میگه شده هم اکثر شدین زنده و گرد اکه گیسه من اکه گیجون دو سال پاتی اکه رو میشون او میشیم بریم اکه رقمگی مرحبا می رقم خود میشون به جنگیم او میگه کدوم در حضور دو سال اوش بدن شما رفتیم دارشی شما هم اکثر شدن اوش شبای کدوم زنن اکه پایین شما رقم شخص بریم کدوم زنن اوش بدن شما پرانگو گلت تیزه کس همون نوز کنن خوش میجوز بده میرین شیطانگو یک لایکی شاید چی گمشون یک لایکی نتون چی از اون دوستان اون شما کدوم میزن شده نه به یک کوب حبرات که لایکی بزنیم بخیرون 0 لایکی بخیرون در لایکی میزن شده نه میهن کدوم ما رقم 5 رقم 6 از اون دوستان رو بخشا میرین شیطانگو رقم میده که رو شیطانگو رقم میده که رومیک او میشین رقم 4 اکه گل کلی شیطانی دوستان پارتیم رقم 7 اکه برادر 200 دیگر اونا اکه جلوجون 2100 دیگر اونا بره دال شیطانگو همه داد بود بوری رقم 6 20 7 22 1 21 2 11 3 20 4 10 5 11 اکادون بو رقمی 7 و 22 شاد و 200 من در شون اکادون اکای رو میدو 5 پافتوی شدن اکای رو میدو 5 پافتوی شدن اکای گیر پافتوی شدن کنیم
ошо рахами ҳафтага рахами ҳафто акай роҷон аксар ки дар акам сафта шон акай гирҷон пафтоши аксар кешенаме дарш як голи гам акай сафарҷон як гол мекунад ау мегем мешуд ау мегем шон академима мерем далши болши мешуд ҳафта ошо мегем медар ҳамада бур ҳамада пешави зинда сарболанду хонобод ау эй нафҳом шуд на акай бародар ошо акам як мерем акай гир ҳамиҷа акай гир галиҷон мен далш ау мегем шуд на шон ҳама каса мен акай гир ҳамиҷа шена акай ҷамшеҷон акай ҷалоҷон 2000 дигар шена акай гир хуб ҳафтош акай кешена акай сафар шепан од мемона акайро мидисад мигадона акай бародар дисадоши 1300 гама акай гир мепарта мекунем шена акай гирҷон акай мекешена шон ако ҳам аксар шо шепаланго всем добро пожаловать мерем акаҷоно мерем шерена акай гирҷон акай мекешепалан шон акаҷон ҳам аксар шо ком месем акамо холи мешам боз мекунем о акай адамҷон шон шена как ты брат мой акай гир ки ҷӯшака шон акаҷон ҳам аксар шон акай гирҷон парт мекавош акай гирҷон дида акай шерпаланҷо бахтида чихали мешкин шена ҳамин дама барои каф парт мекашена буҷа давом тин дара каф сақофи мерем ако мепарто мекавом акай гирҷон мепартон шена алейк салом акай адамҷон соли шумо када саломатиҳо сол синҷамана шон акаҷон мерем ако партим буза сар кунед шерпаланга сар буза ман накунед шерпаланга ами бузи қизиш сар да шерена мепартем акаҷоно озани 10 ним соата будам пол мебурам акай гир набоша пас мекишена бахудо акай гир дига аллоҳ било нараса ҳуша мекунад дига акаба сухан кар акай кушода бача бахудо акай гир набоша пас мекунад бахудо акай гир чорш пас мешена пабло шон акаҷон дида акай гир бахудо блин гам шон акаҷон бахудо ако рақами 4-6 хола шерпаланго ако 4-6 хола марҳама ако рақамгир аста шерена 4-6 хола 4-6 акай ҷаллод шаш агита мерем акай ҷаллод 6 дигар ако рақами 4 акай бародар 4 насута одамо бинен ай майдон ако 4 холя мен 4 хола мегем даш ҳамада бур бури ау мегем мерем 1 20 2 21 3 21 4 12 5 10 6 11 7 21 21 акаҷонма бур рақами ма 21 бара медон боз сарӯш даште паранго мерем акои марадро марҳамат бара медонем 300 рубли рафтем шерона бараш рақами 2 рақами 3 мерем ҳама касахшон шерпаланго акай ҷавод рақами 6 мерем марадро марҳамат акай ҷавод рақами 6 бузингаро ҷӯшо медонем шерпаланго медонем бара медонем шерпаланго хушон акаҷонима 5 давара пас мерем ако бара медонем шерпаланго мардум люди мерем ако ҳама касахшон ако акай баро ассалому алейкум алейкум салом акай ашотима хушон шена акай адам 5 бара мерем акай адам акай 5 давара гиртар мерем
акай ашоту хушон ака рақами 4 давара холе яка мафҳум холе акай Салим акай бародар хай медурем акай Салим бутин таб надам бахта акаҷон панҷ ту яка мерин акай адами партои чансум 300 акаҷон акай бародар рақами 7 шамегин ширинара рақами 1 4 давара 300 рубла холе шепаланго акай сафар бахта медуре 4 давара 300 акай сафар 1 шамедур варда мерин акай сафар 1 акай ашоту 4 бутун ташена 4 холе 12 пласан холе бутун така шод мураққами 4 бутун кадамада 1800 ош ширина як касои буҷдо акай ашоту минус шумо дар кӯҳам мақсад шошена зинда сарболанд бошем ҳама дар буд борива ҳама дар пешравӣ акай ашот минус рақами 4 бутун шошена мерен далши ҳама дар буд бори ау мегем мерин ҳама акай рақами 2 нишона рақами 3 мерем ашот минус рақами 4 букашум такаҷон мерем 2 за рақами 3 2 нишона то рақами 3 мерем ош шо кадамада ширина акай аданҷон 300 партоим акай ашот минус рақами 4 300 партои ширина 7 пира акай 7 пира союз шуд тамиш бадр варагӣ шуд акай ашот минус то рақами 4 бутун такаҷон мерем кадамада ош шепаланго 1800 рубл мерем далши гузашт акаҷон як нишон 2 нишон рақами 3 мерем акай ашот минус рақами 4 акай шошена тамом акаҷон 4 акай шошена ракета мешем шепаланго ракета мешем мерем далши акай ҷалоҷон 1900 доша 1600 хушон аква макаса рақами 5 акай аданҷон омад ошнем акай бародарҷон 1000 дигар мошина акай сафар 500 фафи 200 дигар мошина ашот минус рақами 4 акаҷон 300 партем бозида давом метем акай ашот минус дар бози пласои рақама мегирӣ 4 рақам бо холӣ мешавам бозӣ мекунем ширина тамом акаҷон мепартоем шепаланго мепартоем мекафон ширина шумо дар акаҷону ҳама аксар шумо зиндаву сарбаланд бошем ау мегем медалш ау мегем медурем шепаланго медурем рақамо холӣ шеса мерем ашот мо минус кака мепартоем рақами 4 ширина як 5 океа мега як 5 ако партоем бикафони чи яши сар шуда канда бурис акай данҷон худо ба шукр ширина инҷа бахта кор бор зиндагӣ чиқадр ту бемеша камнамоша мерем рақами 4 мепартоем ширина куҷоша акаҷон ака 500 парт рақами 4 200 дигар шума мерем кадамада 1800 ош ширина ҳай мекафонем шепаланго мекафонем ҳама дар бурд борӣ ҳама дар пешравӣ рафтем рақами 3 омад акаҷон 3 21 4 4 20 5 5 12 рақами 6 11 рақами 7 21 рақами 1 10 рақами 2 10 ако 21 21 вараши 900 рубли марҳамат одамо берен ай марду ако охшо бозингаро бидорем шепаланго куҷо шудем люди мерем ако вара 900 рубли медорем ширина вараш рақами 3 рақами 7 мерем ако вара 900 рубли ҳама аксар шумо акаҷонема медуроем меҷангем ширина ау мегем дар 900 ки медор шепаланго вара 900 рубли мерем акаҷонема вара 900 рақами 3 рақами 7 вара каширина ҳама гап будора мегӯяд 6 ака бигӯяд ки ҳама намедода акаҷон 6 сорушка ёз бозигарон наомада шепаланго 6 акаи ҷалодай ку акаи ҷалоҷон шамагӣ шена шепаланго одамо медояд варадуро ҳастанд 900 рубли акаҷонема мерем акои варадуро ау мардум мафҳуми шав то саатҳои 3 бозӣ карданд ҳама бефарқ хоҳай
شش پاس کنه شش یک گرم درویا اکو دو چو پنج هیچ کنه گشه پلنگو وارا درو هیچ کنه سر اکی انا شد امید بچه اونو نه ایفر سالگی شیر نه رقمی چولی کتاب دورم نه بوشه بکشم باین داکا نه بوشه باین داکا بکشم برا اکوی وارا درو نه سال برای کساسا شیرونه وارش نه ساد درو بلی بریم هیچ کنه کنه درا بگی این اکا درا گیرتون شیر نه هفت سال گه پارتیم وارا درو هست وارا نه ساد درو شیرونه وارا نه ساد درو بلی بریم Odamı verin aymaydın akacağın küçük şerin ahmeri. Me partakar aşağı hafsane partı mı konuşuyorlar? Akacağın tu partan kata kaçıdan mı görüşüyorlar? Ama başka da bozungan da asıl ki partı ki bayağı da duruyor. Akacağın şu partan görüşüyorlar ama kafondan problem değil. Meri değil kodu durma. Seni çoğunda ay çoğun şey falan go. Nasıl mesela o şey çoğun falan yakın haf daha durur. Seni sadece derliş. شما در کوه هم اکثر شو شد پلنگو او اگه لودی بگیری لودی بریم بدوریم اکادمی و بدوریم و همین سه نیفه کوه که جوشه شد پلنگو شما در اکادمی من همه در بود دوری همه در پیش روی او مگه بریم هر که ما رو یاد کرد از اون بخدا بود ای اکو بخدم یا لایکه اکای سفر یا لایکه هم دیگه نه اکای جلو اکای گرد من دلشی وارن سال رو بلی میره مکتوب من هیچ کنه سی بخشو بلیده او مگین شده نه او مگین انا کرا کمی سر کمی هاف بریم هاف دو سه هاف دو سه هاف دو سه اکر بخلی خوش اومدی یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوزده و اکر بخل وارن سری نمیدونم کمی سه هاف وارن اکر انا کمی ده کمی پارچه هاف سگم تفونی شما در کوه هم اکثر شما شد پلنگا میرسیم رقمو خلوش هم بازی میکنیم چرا در اکی شد امیدوش شد پلنگا هفته پارچه نه اکی از اون هفته شد امید میرسیم شد اون رقمی چرا به نوش میرسیم از اون پارچه 300 درو دیگه شما میریم اکو میکنم اکی شما اومد شد رقمی هفت میکنم شد بور دوری پیش روی اکی بخدو میرسیم رقم خلوش هم بازی میکنیم چون که بازی دیگرمون کجا شده روز میریم اکی اشتر اومد شد شما اکو ها اکثر شما اکو در لایک میزنیم اندرش شما اشتر هم اکثر شما هم در بورد بوری و هم مدد پیشایی رقمی هفت 20 2 19 پای 3 21 اکر جلوجه اون شرکت در 2300 اصلا کارتان رقمی تومی آن اکر رقمی چون اکر 80 مینوس کن رقمی چون اکر 80 مینوس کن در 10 یا اکر بخری و دا و 11 شده اکر اکر 80 مینوس کن رقمی چون اکر جامعه اکر 80 مینوس کن جامعه میرین دل سه رقمی چون میرین اکر ادامجو وارا با وارا شد یا اودان دارن دادم رقمی سه زد شکر میرین دالشی سه زد میرین رقمی چون هم داد بور دوری و هم داد پیشایی شما اکو هم اکثر شده میرین دالشی رقمی سه زد رقمی چون میرین اکر چون گلی بودن جامعه اکر چون گلی بودن میگه شیدن تو او شدن شیطانیو میرین دالش شما اکر ما رقمی شکسته اکر 1000
600 акаҷон акай ҷабаҷон 1600 1600 ҷамъи 2300 3900 3700 мешавад. Рақами 4 акай ана 80 минустун 200 мемонад. Акай сафар 100 мемонад. Акай ромик 10 мемонад. Акай бародар 900 рубл мемонад. Мерем далши. Рақами 4 11. Рақами 5 10. Рақами 6 22. Рақами 7 20. Рақами 1 11. Рақами 2 20. Рақами 3 бо 22. бо вараш шепаранго марҳамат вара медон шерина 300 рубли до ду рақами акамай пегай мери даваш вара дру марҳамат акай бародар ҳадиҷаи вара медон шепаранго пас рақами 2 5 пол набуди прасуа пол пас кар 2 5 холай марҳамат вара дру вараш рақами 2 рақами 5 ако будигар медон шепаранго акай сафарҷо рақами 1 кадромадан мери акай бахар 4 сои бишма дора 2 5 дора акай бахар акай бахар 2 5 дорум акай 4 дора варда акай айшодун сафар акай рақами 1 айшодун рақами 4 акай бахар рақами 2 5 акай бахар 600 партон ширина тамом 2 5 рақами 7 акай бародар ҳамҷа акай бародар вера дохбилтун каташаса бугаваша 7 фоли муташир паранго рақами 7 бен далши рақами 7 фоли муташир акай сафарҷон худ шефаран 100 200 партои بریم اکو رقمی ها عشق رو روش رقم افگاب نیست انا که رقمی 6 ای 7 بریم شما اکو هم مکسف اکر بخجان 2 5 دبوزی پراستو میگیرید اکر رو میجون شده شما اکجون برید دارش ای او زینده و شده هم دا بود دوری و هم دا پشتایی من دارشید شما اکجون هم اکسف شما زینده و سربالا باشید کسی میدن اوشتا شده حضور 800 рубль. Ау, мы не дальше. Всем добро пожаловать на канал Адит Телевизии. Надеюсь, что этот канал вам будет понравиться. Ау, мы не дальше. Что на кого были на гонке? Акая еще помнишь, поражал ты хреновый партий, что 100 рубль гад 100 рубль шенар. Мы дальше. Аками хап, хамада был дори. Акая бахадон, аками 2 5 600 партий шенар. شما رکو رقم اکه سفر 200 پارتی آغوشیم رقمی 4 اکه 8400 پارتی شینا اکه بخش 800 پارتی 2 پا آغوشیم همه دا بود دوری همه دا پیشنوی خشون اکجانو همه کسا خشون در اکمون سالخم اکه اکنیم 1000 پارتی 1100 روبل دیگه شما من درش آمد اکه بخدیم دا بودی پراسو رقمی 2 5 یمیگی شینا شما اکو همه کسا خشون شیپرانگو акай айшодумиз ода каҷа бу кафумша шена 500 рубли 5 хали ки мерава шена 500 рубли омадон акаҷон яким 1000 пафти 1100 рубли гана шена 1100 рубли дига бимона як 5 окей хай ҳама дар бул дори ва ҳама дар пешави рафтем вараши о ака адаҷо вараши бо успена кади мерим рақами 7 22 1 23 2 20 3 10 4 3 дама оша ака 5 21 6 20 рақами 4 оша ака миён 26 васита дама ау мегем шепалан ау мегем шумо акай 2 5 бола ака бахаҷон мегиша шена мерем ака оша ака сафарҷон пафтор шена миён акара шикаста миён акай 4 зан акай па рафтем вай чамуд 1800 акай ана айшатон мишин ҳа акай бахар 2 5 акай мерем далш ау мегем шепалан ҳама да буд бола ҳама да пешави زنده و سربلند و خانواده باشید شما نکردین من شما دید او شاکرم میگم 4000 اصلا اخیم پایین اکر بخیم پایین
Hayır canlı olsun pulu versen canım. Kay kifol raket rakemiz. Akar Calajon 3500. Aşağı dönüyoruz şey falan 1100 doşi میشه 2900. Akar tanıdım 2800. Akar safar akar paftори. Akar bak rakam 2500 şen hareket edelim. Akar bak 400 falan 200 گردونا. Akar برادر 800 روبل گردونا. بریم şey falan go. Akar safar جون paftори raket میکنه. شما در کوه هم در برد بوری و هم در پیشروی میریم دلشی پیشروی همتون خواهون گفتی گفو میدونیم بچه مردم وقتا میش توسعه سیاه بودی کردن دیگه آمدم از خیش شما میتونم که سهر خطی بودی داره اکای عشاد و میونز دیگه بعد شما ندارم ولی در کیف میکردی پس نزد گرم دکا میریم گرش میریم اکای سفر پافتا میگیم اکای 5 20 اکای 6 21 اکای 7 21 اکای 1 22 اکای 2 10 اکای 3 22 اکای 4 20 اکای مرحمه بارم بدون 300 روبلی میریم اکای 1 اکای 3 بارک مرحمه شپالانگو بارک اکای 1 اکای 3 300 باشه 22 میریم بارادرو مرحمه بارم بدونیم اکای 8 میشه اکای 4 اکای جلو 6 میریم 8 میشه اکای 4 اکای جلو اکای 6 هفت خوله گرم اکای شما 8 گرم نیست هفت 2 5 سوی بور اکای بخیر 2 5 میریم اکای بخیر 2 5 گرم اکای اکای هفت خوله اکای 8 میشه 7 سبیه تشینه اکای را خنگوش مرحمه هفت خوله دواره شوی پرانگو اکای هفت اکای جلوز هفت سمری گرم اکای دوگه اکای جلوز سه اکای که یکی بزنه مشکل شوبه ben dersi. Dedim arkadaşlar dedim para vermeden son tacı şey falan şeyler. Kadınımıza hoş aşağı. Ali soğuktuğunu bakarak zaten geleceğim farklı çok. Şu taka. Nerede şeyin bu şey tay farklı merhaba. Kaç mesela hazır o hasta hoş aşağı. Şöyle ha vakti şöyle şey falan gözüyle sarbalan olsun. Hem de bu dolu ve hava taşıyı. Ana arkadaşlar bakacağım ben partnerim. Katı خیلی farklı bir. Çıkar ki Calojon'a falan şey. Katı şey ne? Akay Calojon'a falan şey katı. Pans rakam میریم یک نشون رقم میریم 1800 اشتراک کنیم بزن زنده و سربلند مشترینا هم در بود دوریم میریم اکای بخجون پول دادن رقم 4 اکای 80 اونیست که 2500 مشترینا حوض رکتا میکنم اکای جمعی برا اکای جواد شرپالانیون شاید 2900 مشترینا رقم 25 آشدیم 3 6 7 زنم میتونید 500 نشید تمیدی şeyler su kanka. Beni de alışıyor. Kanka mesela o şaşırına. Akşam 2 22 akşam 3 22 akşam 4 30 akşam 5 21 akşam 6 20 akşam 7 20 akşam 1 11 چهار اوشا اکا 89 که اوب میشه 2500 شکر 2500 جمعی 1800 4300 به پاسه شنا اکا 89 تو پاس کنه شنا به اکو را خنگی باشم مرحمه شروع اکا 4300 میشه شنا باید بوده خیلیتونون اکا گوش را تقریبا 2500 جمعی 1800 4300 اکا پول را اکا شروع میشه اوش چهار کلیون من شما شیفان زنده باشه 1000 کلی بازی کرده اکا را خنگی رو مرحمه رقم 4 کل یک همشه پاوز اکا بریم دلشی بریم اکا جونو بریم دلشی اگر دلش روشه که پارت باشه دلیل دیگه من تو پارت باشه پارت
بریم اکادون بریم دالش اکور اخم یک خولیک اکر بخد دو پان پاکتای شینا اکر بخد دو پان پاکتای شینا بریم دالش اکر روما خطی و یانگه شینا اکر روما خطی و یانگه شی پالانجو اول یا او بگو صدارم پامپا روش بگه بلیم بریم اکر جانوجون 2700 بریم دالشی اکر عیشا دومیوز اکجان خوشان شینا اپل تماش بسیار رویتم شینا اکر سفر رقم یک اکر روما رقم یک چور خوله بتون شینا اکر با خجان او میشیم اکر برادر 700 نشینا اکر سفر جون شینا دینانگه تو دا پارسا شینا جون اکر سفر جون بخش میریم اکر عیشا میوز خلیه میشه شینا پارتا کنم داموش تینده باشه کنم پس مثلا سون تا تو بیا چیکار می‌کنم پروی مردم پاپوشینا من نمی‌فهمم مثلا همین مردم فکر بد کنم بریم نه باشه میتونم رقم یک چهار اکر برادر ای اکر روما تو خطی انگه رو که او بگاوا اکر عیشا میوز خواهم بو بزرگ که شینا زمین میشه پنجم خیلی باشه بو بزرگ چیکار می‌کنم بریم اکر روما رقم یک چهار شینا رقم میکنیم اکر میزرو خوش اومدی اکر روما رقم اومدی این خیلی شده من دالش کس میزن او شاشینا 5 22 6 22 7 20 یک 21 دو 20 سه 20 چهار 10 اکو ما همه رقم 5 رقم 6 جا کرد ای اکو رو ما دیدن حدیثه مون بخدو والا که رقم 5 رقم 6 میشه پلنگو 300 روبلی والا اکو جلال سه میلی والا درو مرحمه 1 7 2 7 4 سه boş Şu an yakacağım o hamak. Sakarım ama değil yakam yak çora. Davara şeyna. Akar bakadı. Akar bakadı. Akar mizo da buzu prasoy خلیسه که میشه شینا. اکو هم اکثر شون شی پرانگو بریم. اکر رو رقم یک چور هفت دوباره بگی یک چور دوباره بگی شینا. یک چور ده هفت دوباره بگیرم. یک چور هفت خلی اکر میزو کدامشون اکوی برا درو مرحمت. اکر میزو یک چور خلی کدامشون اکر. یک چور خلی اکو یک چور. یک چور هفت دوباره خلی شی پرانگو مرحمت اکو. باشه اکای میزو کدامشو بگیرم و یک چهار هفت خله بگیر یک چهار هفت اکای میزو یک چهار هفت اکای میزو 900 پاسون شینا هفت همش اکای میزو بگیتر اکای میزو شو اکو هم اکثر شد اکامو خولی مونی تمین دالشی اکای رو من اکای یک چهار دابودو پاسه پاسوی شینا من خشون اکو هم اکثر شد کدام او شاه 1800 روبل او بگیم دالش پایین شده اکای شاش بریم برد بوری همه خشون اکو دونیما اکر میزو 900 پارتون اکر میزو دو وقتی رقم خورمش هم بزرگ کنیم در بودی پرستوی همه در بود بولی و همه در تشکاوی رفت ندارشیم یالا ایتی چند کچی هم شاشه پرانگو یالا ایتی زنده باش اکر من زنده باش دو دین رفت اکر سفر دو یکر یا یک چون هم تمام در بودی پرانگو دیگه که دو نکر سفر دو اکر سفر دو دین از شیل دستگیر کردم پرد نمید اکر شخص کنیم من میگن که شما مرا خرید این میتونم شما دیگه برای فکری برگردونم که آدم دیگه وقتتون نمیکشه من دلش اما که شویا رقم 6 میریم کدو بده 1800 رو او شوا اول کدوم پارتو رقم خوری بشه رقمتون من داش اکر جلال رقم 3 شی پالانجو من 10400 رو دیگه شینا اکر بخاطر 300 پارتون اکر میزو 900 پارتون
بریم اکوم پارتوین حلم شاکه سفر شدن نبینیم اون رقمو خولمشان بالشه پارانو خولمشان بوزیم که آمد که اکای میزروب نه سهم پارتو اکای میزروب آمد اکای میزروب خواهی شیر پارانو کدوم بزنم 1800 اوشا همه در بود بوری همه در پشتایی میرین دالشی رقمی 6 اکای سیستمز میگه شما اکا جون رقمی 6 شیرنال 20 7 12 1 10 آمد اکای سفر جون 2 22 3 21 4 20 5 10 رقمی دو اوشاکا در شرط تاجیکستان شانسون بازی سردرولی شپارانگو هم اکساق شد شپارانگو خود سردرولی برین دو زن رقمی سه میریم موزه دوام میتیم اکای روما پافتوری شدن اکای روما اکای میزو اکای روما پافتوری برین دو زن رقمی سه میریم شپارانگو اکای میزو نه اوش اکای روما جون شدن اخشان اکای من زنده و سربالان باشی از اون رمان که با بازی که شپاران اکای تو رو که انگه نفهمم اکای میزو شوارا میگیری اکای سفر همون یک داخل اکای میزو چهار میگی شنا چند نکن کنی اکای سیستم شپارانگو رقم خوله که میشه شنا دو تا رقم سمی اکای سفر یک داخل و اکای سینو خوشحالی اکای میزو چهار تو شنا ها اکای میزو چهار داخل خوشحال کردن من اکای جلاجون 2200 اکای سینو جون خوشحال اکای روماجون خوشحال شنا اکای سفر 400 دیگه نمونه اکای بخش شپارانگو 1600 نمونه اکای برادر 600 نمونه اکای میزو رقم 4 اکتا میکنید اکا هول رقمو خوله سنه که همه پشتی خوله میشه اخشان اکا جنو اکای میزو با اوشن پافتی میرین رقمی 3 10 هم اکا اخشان اکا جنو گذار که رقمی 4 20 رقمی 5 11 6 23 7 20 اخشان اکا جنو ما رقمی 1 22 رقمی 2 10 6 اوشا و 20 رقمی 7 میرین اخشان شده زنده و سربلند و خانواده همه در مور دوری و همه در پیشروی میرین دلش اکوی علایکی میزن شیپالانگوی علایکی میزن میرین دلشی اکای میزو پافتوی شینا یا گل گرمی شان اکو هم اکسان شان همه در مور دوری و همه در پیشروی شان اکوی علایکی میزن میرین دلشی اکای میزو پافتوی رقمی 4 دلشی اکای میزو دلشی باشی اکسان کشیدن شش اوشاگا رقمی هم میرین دلشی 7 1 2 3 4 5 6 7 1 شان اکو هم اکسان شان همه در مور دوری و همه در پیشروی میرین دلشی شان در کون ساخته رو اکای پابلو شان میرین رقمی 63 اکای انا جلوجون 2600 شیرینه اکای سفرجون 300 شیرینه اکای بخ 1400 شیرینه اکای برادر 600 شیرینه 500 شیرینه اکای میزو راکتا میکشینه شان اکا جونو اکای میزو راکتا میکنیم اکای پابلو جون شما اکا جون پول دماغه شیرینه اکو میسن رقمو خور میشن بوز میکنیم اما اکای میزو 300 پافتی 200 دیگه دونه همه دا بور دوری رقمی 7 20 1 11 2 11 رقمی 3 ای جب بگیدلا 10 4 خشان اکا جون ما 20 5 20 6 11 12 20 20 20 شیپالانگو برام بدونیم دستادوری رقمی 7 4 5 برکم میریم دستادی مرحمه شیپالانگو برکه رقمی 7 رقمی 4 رقمی 5 میدونیم اکو در دستادوری برام خشان اکا جنو هم و کسا نه نارتون شیرو نمی اکای سفر رقمی اکای جالو رقمی 6
بریم. اکای جلو رقمی 6 3 اکای سفر رقمی 1 اکای بخ رقمی 2 بریم کس میده او شاشه پرنگاه 1200 روبل همه دا برد بوری و همه دا پیشایی خانه آبادی تانسیاتی او میگه من دانش رقمی 1 ای زنده باشین شده نه جانانا بهاش دست و کمی آی ای جان میگه من دانش شما اکو شما همه کسا ای او ای نکن شده نه بری گنده من خدا و دختر مردم خدا کس میده 1200 روبل او شده نه زنده و سربلند و خانواباد و شد همه در بود دوری و همه را تشکاری بود یکو خواهانیم او مگه میدین دلشه نه کمدیم تو از خوی علایشی بزن که چیگه بشه شدیدم یا لایکی میزن یک لایکی که نه داشت که شد میتونه یا من همون لایک هم بزنی ای جانانه بهار شده او اکر سفرجم و حضور امتحانسان یا پاکتر میدین دلشی بزن یا لایک ها کنش مکر جلو جان شیپاران در رقم سرکت 2200 شدن رقم یک اکای سفر شیپان 100 یا شیپان 500 یا پافتی 600 مشینه اکای رقم 2 اکای انا بخش شیپان 1200 شینه اکای سفر آمدی یک پان 500 اوکی بگه شینه یک پان 500 اوکی که اکای بخش جواب اکای میکفون 1500 او شاک کدوم میزنه اوکی بده هم ادا برد ولی و پیش روی لبگری لو رقم یک شینه 20 2 12 3 10 4 21 5 11 6 10 7 21 اکو برام بدون 600 روبلی مرحمت اکوی برادرم ادامه بدون ای مردم ادامه بدون ای مردم ورش رقم 4 رقم 5 4 و 7 تویز رقم 5 میکشن شوی پلنگو برام بدون 6 اکای جلو 3 و 6 دو آدم میریم اکای جلو رقم 3 و رقم 6 رقم 1 2 5 1 2 5 سوی باش مرحمت برادرها اکو برام بدون رقم 1 2 5 خولی مونده سای اکای بخا 5 2 اکای بخا 5 2 اکای بخا خود 1200 که کلاس داری میریم رقم 1 خداوند اکای سفر رقم 1 اکای سفر رقم 1 3600 او شاک کدوم میذاره پلنگو همه در نور داری و همه در پیش روی خواهانه میرین دلشی ای او میگن شروع نه شما در کدوم ما هم اکتن شما 3600 او شاک کدوم میزنه میرین دلشی جانونا بهاش دست کرمی اوی یا لکی شاشه پلنگو یا لکی یک دی از میریم کتن رقم 5 میرین دلشی برین خوب اکای باردار شد اکای باردار هیچ چیش کارتا دواره شپان 500 دوری ویگیش 3600 میرین دلشی شما اکای باردار اکو میتن رقمو خوری میشن جنگی شدن خوری میشن جنگی اکای کدونه من رقم 4 رقم 5 میرین دلشی 3600 رو او شما کسی میزنه همه در نور دوری و همه در پیشتری بردیگه اکای جلال رقم 3 و 6 2200 شکریان مونتا هزار او دکا اکای اما بخار شیپان او میشین اکای سفر او میشین میرین 3600 شد رقم 4 قد کمیر 5 اکای میرزو رقم تا بگو خشینم یک دی اقسیم و کش دگر میرین 4 و 500 اوکی گوتای 4 و 500 اوکی باشه رقم 4 میرین رقم 5 میرین اوکی بخیر گوتای ها در برد دوری رقم 5 شده 5 اکجانو 12 6 اکج جلو دیمو 6 11
7 окои биродар 7 10 1 1 21 2 2 20 3 3 22 4 30 4 şarkı rakam falan milyon bir sürü rakam bakar çıkarsanız rakam ana Jaloda. Ben daha o şarkı bir çoğu demek ki 3000 şarkılar parası rakam bakamete 3000 saat bakın o şarkı. Ne dersi? Akoi pafto ve keşke talago. Akai safarjo pafto şena çoğudan ve rakam falan o şarkı ne dersi? Şu ana kadar dönemez. Yayında olsa bana bu şey rakam ise milyon şişesi. Ama akar safar pafto rakam sebebini böyle dersi. او زنده و اکر جلو شد پلنجا و تا 800 دونیم اکر سفر اکر بخیر 500 اکر تو 300 بیگل نشیدن اکر برادر 400 گل نکمی هست اکر میزرو 200 شینا 3100 میون 3200 روبل دیگه شد پلن من درش هم اکسا شد اکر 5 11 6 10 7 بسیار 1 10 2 بسیار 3 بسیار 4 3 کارو o şarkı mi çor men daha şarkı pan akay müzo da WhatsApp ne hoş süper paso problem ne şu an akademi var şu an ama şu akora kangi var ama tamam polis yeter çoğu da akay pan yaptı o şarkı akay bastı karo ya goli ya da kesin ama kısa akademi var ya like me men daha şarkı ya like ya çünkü no doğru sosyal medya var men daha zinde o şeyler زنده و سربلند سماوا بشیم همه در بول گوری و همه در پیشنهایی ای او میگین دانشی رفته خشان در که همه کسا خشاندین 4000 میمونه خیم 5 یک گوری این ارکه یک گوری میکشیدن من ارکه جونی من ارشیفه او یک اومدش کمیریم ارکه جلو جون 600 شیدن ارکه سفر 400 میتون تو دیم خود میمونه 300 گل میشیدن اکای بخجان 2 شپان 100 بیلگان اکای برادر شپان 300 بیلگان اکای میزوب 3700 بیلگان مکان مرین دارش کارت زاد دونه زراسا پول زفتا اکای 5 بسیار اکای 6 22 اکای 7 10 اکای 1 جلو 31 اکای 2 22 باباکا بریم 3 20 اخمی 4 20 اخمی بو اخمی 1 o şarkı این آمده şarkı diyorum akay müzik nomru tavroyu çok şeyler akadın nomru karta pardon ben akadın nomru telefon paylaşsa ve akam ya o şarkı demeyi akay aşağı nomru takacak şarkı şeyler böyle akadın akam ya da akam demeyi 2 golün gavne 2 golü 5 gol gavne tamamen bu golü hamada peşari şu an akadın ama kısa şöyle zinde o şey falan go her moro yolkan az omuz bastı doğru برین دلشی یا از رفتن رقم دو زنده و شده نشید جور کن اکتر پاودون رفتن کمه شاشنه رقم بتنشه پاره به اپشن پریجی های گفتی اپو اکتر اشاد و میوز شون اکتر یا اگر رقم دو رفت شده نه شون اکتر هم اکتر شون او اکتر سفردون کش نمیشه نه برین دلشن اکتر جلو شد پالانجا اکتر 400 یا شنه اکتر سفردون 300 و 800 شنه اکر با خشایپان برین گل یفته‌ای فراموش کردم 100 پرتوی بریم شما نفهمیدم اکای انا برادر 200 گل نه اکای میذاره 3700 3600 گل نه 2000 boş
Kısa dosya sakın partayım. Arkas. Evet. Tamam Ali. Yine Akay acıyor ya tam metam yaça. Abnelik yazarız bir bankma. Belki metam patla. Saat dosya saat yapalım karşı ses saat bilgi olan şeyler. Ben danışı. Akamidı. Bisyak. Akamise. Bisadı. Akamiçor. Da. Akamipanş. Yozda. Akamişar. Bisadı. Akamiha. Da. Akamiyak. Da. Akoma ama akamise uşaş ve akase sadırlı. Şon ako hama saxşon şölen zinda و سربلند خانووشی وارادرو مرحمت وارامدو 300 روبلی مر واکوی وارادرو مرحمت وارامدو 300 روبلی من دالشی شون akademi hama kısa پول دراف akademi afkırımı ora varaş rakami se rakami şaş من 300 روبلی وارامدو şey falan akay sefer rakam akademi varday akay sefer rakam ya men akay mizro hamca akay mizro akay mizro melim akay mizro rakami ço akay saat o ses tabii akay mizro rakami ço melim akay baroda rakami haf akay baroda rakami haf دو پن پول پاس دو پن پول ای بیشتر پاسای akay Pablo همینجا akay Pablo دو پن رقم شخصی دیگه شی پلنجا دا بودی پلاسوی می akay باردارdı گابنیس من او میگیم Pablo پن tamam akay Pablo da var panja butunu da bودی پلاسوی şeyna من kuşon هم asla şeyna زیندا و سربلند خانواده‌اش سن ایشان رقم چومه هم da bu دوری پلاسوی da گابنیس پنج da var خونه شی پلنگو akay baroda 400 پارتوشینا دو صدوری من داوش akay baroda درا sanki 200 400 gerçekten من سه رقم چومه هم da bu دوری هم da peşrevi من زیندا و شما هم aksa شما da koyma jak like چی دو دو شما لایک کنید من دالشی بولش من شیشونا زیندا و koyma akay میزو akay پنج akay 300 دیگه پارتوی tamam akay میزو 300 دیگه پارتوی meşa sana parti meşa meşa شما akay میزو 300 پارتوی شده akay رقمی میزو رقم خونش میدونید akay از سفر شه 50 تا 500 روبل دیگر نریم akay میزو رقمی 4 رقمی 5 akay برادر رقمی 7 تد 400 رکتن میره دالشی کس برین شه 50 اگونسی برین شده همه دا برد دوری و همه دا پیشروی خشون akay 1800 روبل aşağı kadar medena güzel akay میزو من یک دو 500 که جواب اکثر بتیم akay barda bakıyorum mera خواهی همه دا بود دوری همه دا پیشروی رقمی 4 میریم 4 21 5 20 6 30 7 10 1 11 2 21 3 12 6 و 6 رقمی 7 میریم حالا که 5 akay Pablo akay baroda رقمی 7 دو پاسوی دا بودی پراسوی میریم دالشی akay baroda رقمی 7 دو دا بودی پراسوی که شش او شامی رقمی 7 دو تا چشم کشوری نه همه کسا خشون یک گل جاونی میریم دالشی زینیده و شیشه پنگو 6 زد رقمی 7 همه دا بود گلی و همه دا کشوری شما در کوی و همه کسا خشون زینده و سربلند خانوبوش او میگه میریم دالشی سیم dobro požalovati, всем dobro požalovati. Au. Sardar mi to? Meşa arkadaşlar fazla der öyle düşer şeyler. Der öyle düşer öyle şey. Tamam mı? Akay Calacan o şaşırdan mıyım?
Акай бародар ҳамҷа акай бародар не. Акай Ҷалол Шепаранҷон 2400 ана акай Сафар рақами 1 Шепаран меояд 400 дигар. Акай Пабло рақами 5. Акай Мирзо Пахтои Шерна. Рақами 5 акай Пабло Шепаран 200 гирам. Акай бародар рақами 7 рақами 2. Акай бародар 7 дер даводи прасо мегирад рақами Шерна. Акай Мирзо рақами 4 Пахтои Шерна. Акай Мирзо рақами 4 Шепаран ҷавоб метавакаҷон. Акай бародар 7 даводи прасои боша 1400 дигар донад. Берем дальше. Акай рақами 4 бафои холимон чӣ мерем? Акай Мирзо 4 мегирад акаҷон. Гавнез мегирад акай Сафарон музика. Акай Мирзо ҷавоб метем. Акай Маҳмуд хушон акаҷон. Ма гира одамо берун. Акай Сафар як коммент метавад дикон акай Маҳмуд метуша шерна. Акай Маҳмуд баъд дикон рақами 4 меги шерна. Акай Сафар як коммент метавад акай Маҳмуд ту музика шерна хатимон. Акай Сафар битвад акай Маҳмуд тем. Акай Сафар рақами 4 як коммент метавад санамемата 300 рубл дигар. Акай Маҳмуҷон рақета метем. Акай Сино хушон акаҷон. Боли меса акай Сино бо рақам хомӯш метем. Рақами 7 22. Акай Маҳмуҷон парт акаҷон тайёр шуд рақами 4 баъд дикон ахтай. 1 11 2 22 3 20 4 21 10 20. Ако марҳама барамедон рақами 7 рақами 2 бара кара Шепаранго. Як пас кардан акай Сафар 4 гирифт. Акай Маҳмуд як камеги Шепаран. Бараш рақами 7 рақами 2 марҳама бара дуроз 300 рақамо холеда буҷанг. Акай Ҷалол 36. Акай Ҷалолҷон рақами 3 рақами 6. Гавнес шерна. Берем. 1 5 4 соҳибош. Акай Сафар 4. Акай Сафар рақами 4 як 5 холеда бара Шепаранго. Бара дуро боша марҳама рақами 1 рақами 5 давари 300 рубла холи яй мери далчи. Як 5 ришкамеги давари 300 шерна. Одамои берин ай майдон. Акай Сино, акай Маҳмуд бара меги шерна. Таҷака рақами 5 давара. Таҷака рақами 1 рақами 5 мерем. Акай Таҷака Шепаранҷон 600 мепартои рақами 5 давара ахта шерна. Мерем далш буд бори буд пеш рави ҳамада хонум. Ау мегем акай Таҷака 600 мепартои шерна. Хушон ако ҳам акта сони зинда ва сарбаланд бошед. Акай Синоҷон меса акай Маҳмуд рақами 1 даводи прасо агар дахил метем. Хел набошад баъд акай Таҷака рақами метем музика хатимон. 7 нишода рақами 1 мерем. Пас меза Шепаранго ошан шерна 1800 рубл. Ау мегем мен далши. Хушон дар акаунт акай гили ганди май худод хели мардум. Мери далш акай Таҷакаҷон норусте Шепаран 600 мепартем. Вара бо Шепаран рақами 1 5 давара ахта шерна. Хушон акаҷон оҳан давур дури ба ҳам мадад пешнави. Нерем далши болки менши. شما در کجان ما سیم دام برو پژلوات زنده و سربلند باشین. کس میده آشار شده 1800 روبل رقم یک میری. اکای تجربه 600 پاتنشر نه. اکای تجربه 600 پاتنشر فلانجو. اکای جلال رقمی 3 در رقم 1400 منوتا. اکای سفرجون شریپالان اختمون آقا کجان. акай Таҷака рақами 1 5 600 партои мекафони мерим далши. Хушоне ҳама каса хушон шерна. Тамом ака глав немода бошад тури ака. Ай номуша ҳаллиш мекунем ака ҷон. Биё тамом. Хушон ака ҳама каса хушон Шепаранго як лайк чӣ гуноҳ дош шумо лайк патна нададем. Омад ака пулад. Шерна омад ошин Шепаранҷон. ҳар каҷоно кадо мезана 1800 рубл ошад. 4 хади 500 рубли кима шерна. 4 хади 500 рубли ҳаста Шепаранго. 4 хади 500 боша марҳамат набоша мекафон шерна.
کس مزد خش پناه اوش تنشها 1800 نور بود. همه دا بود دوری همه دا پیشروی رقم یک شرینار 11 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 اوش چهارکه رقم 6 من درش اکه جالا جون 6 رقم 7 من همه دا بود دوری اکه محمود اکه سینو همجین اکه محمود اکه سینو همجین شرینا شما دا که هم اکسان شما رقم 6 رقم 7 من همه دا بود دوری و همه دا پیشروی من او اکه سفرده و پارتو شرینا اوی دوری نمیشه شرینا من درشی اکه تجکه رقم 1 دا بودی پارتو خوله مگی شرینا اکه تجکه رقم 1 خوله مگی شرینا رقم 6 اوش شما مگی اکه اوش شما زنده اوش شرینا همه دا بود دوری و همه دا پیشروی رقم 1 خوله شرینا مرحمه اکه رقم گی اکای اشود مومیز و اکای اشود مومیز هیچ کدوم بودی رفت شده اکای تجربه می پارتن شده رقم اخیر اکای سفرجو اکای اشود مومیز هیچ شده بودی اکای جلو 1400 برای 1800 بود 1400 جمع 1800 میشه 3200 رقم تمام 3000 نشینه اوشا اکای سفر رکتا اکای روما اکای انا پابلو 200 پاگه 300 نشینه کارت بودی انا اکای برادر شپان 1200 اکای میزو وقتی اکای سفر 400 اکای اشود میز 4 بودی که اصلا شی نروز اوخاک جون اکای همونجا گفتو 4 پول همش پارم باز که پارت مخوام یا فعلا تو بوزا من میگم پول آدم می پارتون با بوزا دوم تو شینا اکای رقم یک می پارتون شینا رقم یک می پارتون بریم اکای سفر اومد شینا رقم 7 اومد اکای پاولو 7 20 1 11 2 22 3 12 4 31 10 6 10 رقم 4 شو رقم 5 بریم اکای انا تجربه پول نماده شینا کاکا تجربه که پول نماده شینا بریم 14 رقم 5 بریم اوش رقم 4 بریم دارش اکای تجربه پول نماده تنفر پاک کن شینا بریم هم اکثر شو شیپالانگه اوش رقم میگم دارشی زندان سربرند خانوابا بشین هم مادر بود دوری و هم مادر پیشتری اکثر تجربه جو نگم وقتا دیریم نه اون شخصا جوش دارم یک خدا شینا چه دیر میاد که دارم نفهم بریم دارشی 14 رقم 5 شیپالانگه هم مادر بود دوری و هم مادر پیشتری بریم دارشی شما در کدنی ما اینه یک خود طرف میخواد شخصا جوش دارم او میگه میشه پلنگو 14 رقم 5 رفتیم کو من مدافع پس میکنم اکای جلال شپانی 2 و 800 شدن اکای سفر شپانی 400 دوشین 100 شدن اکای انا اکای 5 شپانی اکای پابلو 200 شدن اکای برادر 1000 شدن اکای میزدوب نسان چون دقیقه خدادم بریم 4 اکای سفر بودم یک داخله میریم اکا رقم یک خوله و دامه بین ایمایده هستا اکای اشود و میوز رقم یک بودم تا شدن یک خوراکت تجربه شیرینر زنده باشه که 1000 آن کاری بازی کنه که شیرپلنگ یک خوله شیرینر اکو رقمگی باشه مرحبا رقم یک بتیم شما بود رقمی 5
12 6 11 80 اون رقم اخیر میپاتون شینا من دارشی رقم 7 10 یک 80 اون زدی او شانه میپاتی 11 2 21 3 20 رقم 4 21 21 شپالانگو مرحمت وارم بدونیم 300 دوبلی میریم اکوی برادرو هم اکشتر شون شپالانگو وارم بدونیم 300 دوبلی رفتیم درشی وارش رقمی 2 رقمی 4 اکای جلال 3 و 6 در واردای میریم درشی 2 4 برکن 3 و 6 اکای برادر رقمی 7 در واردای میریم درشی 1 5 اکای 80 همیوز بگیرم تا 80 همیوز رقم 1 5 1 5 و اکوی همه سویل دان شده رقم 1 5 خیلی بگیم اکادون شد مینوز 1 5 دانو بگیرم شینا ها بگو بگم میکافون 1800 اوکی میرم اکر اکتا میکنیم 100 مینوز اکادون قطعی 700 میشم بحثا گوز بحثا کار پارتو بوزا بریم بکار به چیک میریم اوش و اکادون در رقم 2 دیشون در رقم 3 میریم برد برو پیش روی اکادون در 1800 رو اوش تن شاشه فرانگو خشان در اکادون ساعت سیم دوبرو پجر و او خیلی دیگه میجم تا اکر 80 و 18 میکنیم ben paltoyu mikrofonum. Ne, timon ne sakan fediye ya? Şişse. Ne o akan fediye Roma خیلی durmadı gibi. Roma خیلی durmadı. Sada da boydu durma raftı. Gutun ha akan bir gutun diye telefon da sen garanti. Da hadi severim. O şarkı هم akşam şöyle ben. Hazır haştan o şarkı kadar da şey falan go. Zindan sarbalan bu sonu bozu. Hem da bu oluyor hem valla teşekkür. او مگه شرینا اکل جوک شد سلام پولون اکل شبینا نه اکل پولن خوام اکل جون من دو رقم سه شپالانگو دو نشان رقم سه پول نه اکل جون شرینا رقم شپالانگو رقم سه و شش اکل جلاجون 2800 شد 2200 رو یاد شرینا من دارشی اکل برادر شپالان 1200 مشرینا من دارشی رقم 1 5 اکای 80 مینوس کن بریم 80 مینوس کن رقم 1 5 اکا 700 600 رو بیارم از 370 اول اکا جو خونی نسنه که شاشه نه و زمان در کمپانی شینا اکا 80 اومد اکا جون اکا جو بوزیکو موشه پنجم به پارتون تایراک میتونه خونی میشن بوز میکنه شینا 80 مینوس کن اومد اکا جون کس میده اوش بازن شاشه پالاگو 1800 رو بود اما رقم 1300 پافتی 700 تا مینوس کردن 600 گذاری رقم 3 11 4 23 5 11 6 20 7 20 1 21 2 10 رقم 4 و 23 اوشا رقم 5 بریم شما در که هم اکثر شما شفرانگ زینده و سربلند باشین آباد باشین خانواش اوشا اکثر سفر زیندان میری بریم درست نرد کنیم شما اکادمی را اکثر 80 امید رقم 5 بودی پرسا بودی سکر تو خواهد تو 5 دوار اکیم بود اولی خولیش اگر رقم درقم بود کرده میشین درقم تیمید بریم درشین چون اوشا یا شفرانگ اکثر سفر جا اوشا شنن هم در بود بولی و هم مادر پیشوی بریم درشین شما اکادمی ما زنده و سربلند باشه شیطانگو دوست آن باشه که گیره دست دوست یک عروض وقتی دیگر دیگر مردود ها برین دلشی برش کنشی زنده و شکر سفرجان زنده باشین هم رقم گل رقم 4 رقم 5 سخن که شیطان من داشت 4 هم گلی بده کو 4 هم گلی بده برین دلشی رقم جلوجون در رقم خد 1200 داشت 10000 دیگر نونا اکای جلو اکای سفر نه 12700 میشه 2600 دیگه دونه اکا اکای 5 اکای پابلو 100 دیگه دونه اکای برادر 500 دیگه دونه
اکر 80 رو میرسه 500 رو بیام رقم 5 تا خط تمام رقم 1 اکر 80 میرسه چه خطا تو شنا رقم 14 رقم 5 کشون چه تا شنا ای 5 کشون شنا ای 5 کشون شنا های نه دیفنی بشینا نه باشه اصلا هیچ پرابلم نیست آخران کارتا چه تا گل رفت کاکا ای 5 کشون 100 فوز تو گل شنا می ای 5 کشون می رقم 5 5 تو گل شنا 5 10 6 21 7 11 1 20 2 20 3 21 رقم 4 11 اکجان بور رقم کشید بور رقمی 21 21 بو براش شپانو مرحمت 300 روبلی توغرو به شپانو اکا جو تو رقم یک شاش اکتا کنید رقم یک رقم 5 کنیم شده بودی ولی اگر نظر رقم 3 و رقم 6 من دالشی 6 نشون رقم 7 من دالشی اکل برادر اکل سفر میریم اکل برادر 7 2 اکل سفر رقم 4 بریم رقم 1 5 اکل 8 میز رقم 1 5 1 5 اکل 8 دومین خود چند تا 500 خاص سر دیگه پارتوی تو کنیم بریم اکل پاولون هم میشه شپانه داور من احمینوس نمیشه نه اکل پاولون میزن دبولی پارتو چیکار میشه 100 روبل دیگه اکل 500 دلار کارش میشه نه 100 روبل دیگه شون اکو شون 500 دلار در رقم دروازی او میگه اکل برادران خواهم 100 روبل دیگه بریم دلشی رقمی چند نشون 6 نشون رقمی 7 بریم اکو یالاکی بزنیم بریم دلشی یالاکی شون اکو هم اکتاش زنده و سربلند و خونبوشی همه دا بور دوری و همه دا پشت جو اکل سینوجو و شیرپلانجو و گفتی رقم یک گوشی تو چرا بیشه باید یک خولی بود چرا بیشه یک خولی بود گفتو رقم میتون نیست که فقط میدروی می دیگه جو یا دماغ سر بخش خولی میشه او شان شیرپلان کنون 1800 داریم او مگه من داشتی اکل علی جون شیرپلانجو زنچ علی بی اینترنت هشیدن فی 100 پولی در بخدار کنیم من اما نمیشه وقتی همه عیال آیسی و توشیه تاشیدن بریم فی 100 پولی در کنیم اینترنت رو توش کنیم 6 7 بریم کچست و علی تلفن تو صوت 720 خطر منشونه این استور کبیری 720 منشفان گشتونه به رقمی 7 دکه برادران 100 میپار توشیدن اکل سفرجون شیپان 2600 2300 دیگر نمونه رقمی 5 اکل انا عیشون 100 دیگر پارتوی مریم اکو همه دا بود بوری چون رقمی چون خیلی 500 هم کساسا شیرونه خیلی نباشم که خون شیرونه همه دا بود بوری بود همه دا بود بوری و همه دا پیشنوی رقمی 7 شیرونه 22 او اکل سالم او اکل جون خوشان اکل جون رقمی 1 20 رقمی 2 20 خوشان اکل سالم او رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 12 اکل برادر جون رقمی 7 خوشان رقمی 1 میم عیشت و میوز که رقمی 1 پاختوی شینا شما در کل هم اکثر شما زنده و سربالا موشه همه را بود بوی و همه را پیشتوی میرین دلشی بولشی میشی هفتو موشه خیلی رکتا میکنیم میرین هم اکثر شما شیرین او شرکمی هفته میگیم سیم دوبرو پجال و زنده و سربالا موشه خیلی من گل در اوتار کردیم که فلسفون از سال کردیم گل اکثر برادرجا او شاید چشمت چلیشه دی کردی که زن او شما اکثر موشه فلانو زنده و سربالا موشه همه را بود بوی و همه را پیشتوی
بریم یا لایک میز اصلا نال د لایک شد اصلا آی بیسته شد نال د لایک آی بیست د لایک یک لایک چی کنو دوش شون لایک نداره زنده باشه شده نال ها فایل رقم یک میریم دارش اما ها اکا ای دو خوش شده نال ای دو سکون گلش میکنه چون کنه جان اکا جالا جان 1800 شده نال اکا سفر جان شیپان 2200 شده نال اکا پاولو اوش نمیشه اکای برادر شیپان جان 1500 اکای علی جان شیپان اکای عایشا دومیوز کنید 500 پاول 300 یادنا گابه دکا بلا پلیکین و باش چون 5 اکای پاول سه چون من دارشی اکای پاول اوش نمی رقمی یک 22 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 bu arama dönüşü falan konuşmalar bir. Tamam arkadaşlar Salim Akar Ali John da hoş geldin. Akar ne yapıyor? Ne parça parça takımda girmeliyim. Bu ara şu şey falan go marhama da rakam ya rakam ya ben darşı. Ya nişan edin benim. Bu ara ses hadi. Akoy varadro marhama şey falan go. Se sad rubli. Mere şeruna marhama dön se sad rubli şeruna. Akar Jalo John şaşısı. Akar Jalo şaşısı. Akay çor agar gabnet. Akay safar çor anama giri. Akay safar akay barodar. پنج soyulmuş akay safar çora girtay akay jon panja girtay akay safar çorşa girtay akay jon pul tarakı mami kafa akay men dalşi panja girtan jo akay jon akay jon panja girip dira da akay barda daxilش metin akay barda rakami 2 men dalşi panja akay anali jon girifti ola akay panja bu soyulmuşuna girişiyor akay panja soyulmuşuna girer Nagia da akali jon pul etmiyor akay mikrofon ne bir akay aşık kaşar şefana diyordu falan akay aşağı bir 5 dakikada da buzu prato to qatı ya qatı buz şeyna akay aşağı 10 minut da buzu prato to ya qatı buz şeyna 5 da vara qaqal gibi şeyna akay ali jon badi vara bu şey falan namiشه şey falan ben dalşı akay da aşağı 10 minut şeyte ben dalşı da vara akay aşağı 10 minut bu 5 bir şeyna ben dalşı o akay aşağı 10 minut çıkıp fakat ya rakam işte rakam ya katofa bak gol ya rakam ya katofa Panja, akay Pablo Panja da vara medina ka. To akay ana şorma da şeyna. Что бы akay no famila şarda bayin kılaymaki. Bagi bu maksada akay Pablo rakam Panja da vara megiri. Ana ki yag nişona rakam dumeli nagad akay aşot onu tutayım. Ne gab ne taka. Panja aşot non minus şey falan yok. Da vara. Akay alijo akay aşot onu tutdu rakam buzun bu kholish oldu rakam میگم بتونم که شما تا خیلی گفتم جواب بده اکر جلال شیطان 1800 شیشه نه تا 1200 روبل دیگر اکر میریم هم اکر علی جون پارتو شیده اکر پای اکر علی جون گیت پارتو شید نگید اکر اشاد بومینس تو شینا اکر سفر اکر میچول 2200 1900 شینا من درسی اکر پای اکر علی جون پارتو اکر برادر شیطان 1200 میریم اکر اشاد اون تو نمیگه خود رقم تا چند داونو گفت اکر رقم میگه تو جوان دادی شما در کو اکثر شما دی میریم میریم اکر علی جون به پارتون شینا
آخه اکا بپیل یک کارتا بیاشید نه اکا جون تو ما اکا کنون چی بکن اکا 85 رقم 5 دوباره بتون اکا tamam اکا 85 رقم 5 اخیر شینا بریم اومش اکا جون 300 داشتی توی دو 400 داشتی 100 میگم بخشیش 400 داشتی 100 میگم و شینا میکفم داخل متاکا جون ما بریم دالشی برد بود پیش روی بریم دالشی اکا میده بسیار اکا 3 20 اکا 4 12 اکا 5 85 بسیار اکا 6 20 اکا 7 20 اکا 1 20 اکا جون مرحمه وارم بدون نه 100 روبلی اکا 2 اکا 5 ورکا 2 5 ورکا نه 100 روبلی من دالشی اکا وردو مرحمه 2 اکا 5 ورکا نه 100 کش پلنگو مرین اکا جلوت 6 اکا جلوت 6 مریم اکا رقم 1 7 3 4 1 7 3 4 اکا برادر رقم 7 مریم اکا جلوت 1200 شدن 1200 رقم 1 3 4 دوباره 900 خوله اکا جلوت 3 اندروان اکا جلوت 3 که دروش پلان پارتوی 600 دیگه یا بسیار کسی اکا جلوت 3 میگیری و دالیت سکرشه نه سپاس گاب نیست رقم 7 دو درون 7 6 دایمای بعد اکا برادر جون دارم داخل دیتانو شه نه 7 6 درomad مریم odamı benim aymaydın yak rakam 3 و 4 هیچ کلمه میگیره یک به یک میدونه 3 4 هیچ کلمه میگه شی پلنگو وارد 900 وارد 900 روبلی مریم اکای سفر نمیداری بچه اکای سفر رقم 4 پاس میکنه پاس میکنه شی پلنگ بخیر باید 4 دام کشم برام فهم اکایش 80 میشه پلنگ فهم میشه نه کوز بودرون اکای من کویا odam میگه داره که 80 میشه میدونه اخی اکای سفر میدونه اکای سفر نیستای ها نباشه با این 4 کس میکش مگنی نه بعد دوباره دروازه کش 80 مینوس دا بودی پاسو بودی که کشه نه نه دالشی دوباره نمیدونم که بودی پاسو شده بودی که من خشه پلنگو رقم 6 شده رقم 2 رقم 5 ورکا ایدن شده رقم 5 میم 5 6 7 2 اکل سالیم رقم چند بگیریم چه نه چورا 4 درومات رقم 1 3 خولیمون 4 میکش مگنی رقم 1 3 دوباره نه سالبا خولیمون شده پلنگو هیچ کنه سا اکل سالیم رقم میکشه نه شده پلنگو رقم 4 مو 1 3 خولیه دوباره نه سال رولا مرحله تو رقم گیر مرین دالشی بولشی من شده نه مریم اکجونو مرین دالشی پلنگو نسته اکش 80 یک کلمه داره شده 80 مونوس که نه میدونه نداره اکجون خیلی مرین دالشی اکو 4 درو اکش سالیم خود چانس پافدی دو نشانو سه خوله اچو منیم انا 4 5 6 7 یک خوله 2 کس میدن 3660 مرین دالشی 1 2 3 4 5 6 مرین دالشی انا اکا جلوجو شیپان در اکا اکا 300 مونه شیرینه رقم 7 اکای برادر شیپان 300 مونه شیرینه اکای سالیم شیپان رقم 4 چانس پافدی شیرینه راکت هم که شیپان اکای سالیم راکت هم کنیم اکای سالیم فهمیده اکای سالیم 4 و 5 اسمی اوکی های
Akay Salimov javob shayna. Efira pesh Akay Salimov میریم. 360 او چاکار Akay Salimov همینجا Akay Salimov. رقمی 4 همینجا شینا. 500 400 که پارتو خیلی نداره شینا. پولا پارتو که فون شی پالانو. Akay Salimov پارتو شی پالانو 400 که فون شینا. او Akay Karimov Karimjo خوشون اکجون. او Akay خولی میشه شینا. Akay Siniz. بجو Akay Salimov پارتو بکن فون شینا وقتا هم اجدا دار شینا. اول اکور اخمو خونش بگیم من خودشم. از که خودش Akay Karimjo با دیوارا صبر میکنیم. میشه. Akay Sinojo خوشون اکد 2000 دلار شینا. Akay Sini 2000 دلار اکجون میساد خودش اخمو شینا. خوشون اکجون. پارتو میکنم اخمو 400 بود. اما اگه که گام Akay Sinijo خوشون اکد. Akay Salimov پارتو با شی پالانو با کافه هم اختاج داد شینا. اول خودش Akay میگیرم شینا. گام Akay Sinijo گام شینا. خوشون اکد. Akay Salimov کجاشی شینا جواب تاکه. جون بچه بو کافونیش هم اختاج داد رو خاکا. با نیمه خوشون اکد. Akay Salimov. او. شونشی. Akay Salimov اکجون کجاشی شینا. Akay اناجو خوشون شینا. هم اکسا خوشون نی. بخدو پارتی بچه کافونیش هم اتراج داد رو اکا. او چای همین بار برای یا اودام کنیو که نیم ساعت داشت مخدوی. Akay اناجون چی بودی پراسوی شینا. آخه Akay اشوخ تامینوس شه. اختام نداری چه بگیم تو کدوم. مگرم بختم چندی وارا نه سادی. نه سادی. یا Akay وارا که رقمی 4 داد مثلا کی میگه شی پالانگو رقمی 4. یا عکس خوله دواره مثلا. Akay 4 دواره نه سرلا کی میگه Akay Salimov خوش شی پالانگو دامی خنا میشه نمیشه نداری چی میگی خانه جون. 4 دواره نه مثلا کی میگه شرونا. یا Akay. Akay اشود با مینوس خود 100 داره 800 گه پارتوشه نه. 800 روبل دیگه. Akay جو وارا نه سرا 400 پارتوشه. بلین میا مخدوی بید تو چشو برو خی. تا Akay اشو مینوس پارتو میکفون شینا. Akay من باشم بوشونش ایسا بکشم کارتا یا سواش بخلا کجون. نه باشه کارتا ایسا بوشون شینا. Akay اشو مینوس پارتوش کجون. نه باشه من ایسا میشم که نمیکفونش بسوم کجونی ما. بالا Akay جون نه سرا شینا. Akay اشو مینوس میگیری شب کفونو می پارتا کجون یا ایسا کشم کارتا شینا. اینه که بخدا Akay Salimov تو اخماق میکنی بخدا شینا. یا سوالی میخوای جاکن بود.
وقتا فهمیده سمه دو خواهی همین پاس میگه شیرنا چی باید که میخواد که شیرنا در کم ساخته شیر پلان کافو میری پولی اکام والا کس اشما رقمی چور 22 5 11 6 20 7 20 10 20 o şu çakayı ana au megen dilak şolgi o şu çakayı o sağ şarkı mevcut verin dalişi bolşimiş akay aşodun üstün akoy ki iltimoz akam mege okuyacağım besum hiç kana metafaşerina men lütfen ama akay ali ne akay ali John şol akay aşodun üstün bakar pula pablo da şeyler men baran ne sarıla bu 14 رقم پایین بوزن آمده پرنده اول میشه که رقمو خول میشم بازی میکنیم او اکل علی علی برای خوشحال خدا بریم تمام اکل عشق میز دواسه بیا بگم پرو صبر از نمود بالا برام سلکه فهمیدم اون گم شدن حال سه سال 600 من در رقم یک بازی میکنیم شینا یک توپ اختا کردم 14 بازی پاسه بازی کردم کاش نمیشه جا کردن اومدی اکلی انا جواجو شیپان صدر دیگه دونا اکل سفر 1800 نشینا اکل پابلو 500 پاف 400 نشینا اکل برادرجون شیپان 100 دیگه دونا که رقم یک اکل اجون میمونه 600 100 3000 تا رو میکشینا به در اکل انا 80 مون تمام اکل جون رقم 5 10 میریم رقم 6 شینا 10 رقم 7 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 31 چون اوش شاکدون در رقم 5 برد برو پیش روی شیرون هم اکثر شما اکادون زنده باشین اکادون پول تاروی کن شیرون اکادون 80 3000 تاروی کن رقم اکادون بوزی کسی شیرون 600 یا دوله دست من رفت 6 پاس میره نوبتی که بود اکا علی جون رقم میشه شمگی شیرون اکا علی جون رقم میشه شمگی شیر پلان میریم شون اکادون رقم 14 رقم پامل دلشید نه اکا علی جون وارد نسخه میشه نه اکا اشون رقم میشه شمگی من دلشید اوج اکا پابلو گیر کنه شیرون گیر کنه اکادون من در شوز خونه میشه اکا علی جون خونه میشه رقم دیگه میشه شیرون رقم میشه خونه میشه گیر دادون تا اکا دادون تا شیرون اکا اشود مشه پلان جون اکا شش اکا اشود شش اکا اکا جلو شیپارا میمونه تا اول اکا جون ما اکا سفر 2300 میشه 1800 داشتی اکا پابلو جون 300 میشه اکا جون اکا برادر 100 پارتا اکا اشود رقم 6 اکا 400 روبل دیگه دونه تا من دالشی اکا یوه اکا چالنجو ما کارتا اختا پاس اکا جون اکا اشود اون دادوشا 6 21 7 20 1 21 2 20 3 12 رقم 4 20 اکادونو بور رقم کشید 21 21 وارم بدون مرحمت 300 روبلی اکا علی جون تام 400 پافه ما رقم دیگه نیست اکا علی جون رقم خاله میشه اکا اودام خط اکا جون من دالشی وارش رقم 6 رقم 2 یک تویش وارا درو مرحمت 300 روبلی پابلو اکا 5 درو داد اکا پابلو پا اکا سالیم فوز ندارم اکا جون پول من اونجا کارتا پاس اکا جون خیلی اجرا کرد نبودی اومد اکا پاو علی جون اکا سالیموف اوب شکل دست ما داره 800 جای 500 1300 روبل اکا بله وارم بدون شیر پلنگو سویبو رقمو اکا پابلو 5 2 3 7 میدونم اکا فقط آدمو بودن میدونم کشه نه اکا شد مشه نه اگر ندارم آدم میدونم تا کی درم آدم رقم 2 3 4 7 سویبوش
اکای جلال 3 اکای برادر 2 و 7 حساب دهی اکای جلال 3 اکای برادر رقم 2 و 7 من دلشی اکای سفر 4 میگه اکای سفر اکای سفر 2 3 هیچ اکای کاری شنود رفته تا شفرانجو 4 خود اکای سفر 4 دواره گام 6 نشون 7 می کس مثلا اوش بدن شش پلنگو 1800 بود ای او میگه نرتو میشه رو نه شون هم اساساگی بالا اکای جلال جون گیر تو شهر سر اختا کردم اکای کاریجو ولی خوری میشن شفرانجو اکو دو اکای علی جون اکای علی فبا اکای سلیم و فشفرانجو وقتی شیطان صبر میکشه نه اکای جلال جون اومدگی شیطان اومدگی کردم من اکای جلال جون پول داشت نه کس مثلا اوش بدن شش پلنگو 1800 بود ای او میگه شیطان او میگه من رقم 6 رقم 7 میشه نه هم اکثر شده او شاه شده نه 1800 روبل ای او انا رقم 5 اکای پابلو اکای جون او میشه نه رقم 3 اکای جلال جون شیطان 700 گرم 1500 نه اکای برادر شیطان او 600 پاپ بریم کس میدن شیرینه 1800 شد 4 و 6 اوکی دیگه تمام رقمی 7 21 شیرینه رقم 1 شیپالنگو 20 رقم 10 اکای برادر 10 رقم 3 12 رقم 4 اکای سنه چه میشه شیرینه 21 رقم 5 11 رقم 6 10 رقم 4 اوشا رقم اکای سنه چرا میشه شیپالنگو اکای سلیمو جون افی تا پیش شیرینه افی خفای پاپ اکای علی جون همینجا اکای علی جون اکای علی همینجا کجا وراش دادم تا شیرینه رقمی 6 زد شیرینه رقمی 4 چه پلنگو وراش شیرینه یک نو شیرینه وراش رقمی 4 برین درشی 4 و 7 اکاجون وراش رقمی 4 و 7 شه پلنگو برین اکاجون وراش رقمی 4 رقمی 7 نه سری مرحمت شه پلنگو ورا درو 4 و 7 ورا تمام اکای سلیم و خولش اخیر اکای جلال رقمی 3 گیر تصویر بوش میریم اکای سلیم جو فقط افرا پیش کشیدن تمام میریم ورا درو مرحمت 4 و 7 ورا کار میریم 3 درومان اکای اشد و مینوس کدوم رقم میدونی شینا چند درو 400 اکا جون ورا نه صدق محمود جو شینا شون اکا جون میریم اکا جون ورا میدونیم پیش پلنگو هیچ اکا جون شه پلنگ اینجا ورا دروش ورا شه ورا دروش داریم میریم اکا جون رقم 1 7 و 4 ورا کار 7 نشون دیگه رقم 1 میریم 4 4 خیش دواره اکای سلیم جون 7 و 4 ورا کار شینا اکا علی جون هیچ بیسود رقم خودش بتونه بزرگ شینا 5 سوی 5 نمیگیری اکای اشاد با مینوس اکای محمود رقم 5 اکای محمود رقم 5 میان دارشی 1 2 6 دواره نه سرولا خوره اکای سلیموف 1 2 6 کدوم شو بیم شینا 6 کی بود 5 بود 1 6 خوله 1 6 2 اکای سلیموف 1 6 2 خوله مرحمت ورا نه سالی شینا اکای محمود 5 اختا کن نه سال پارتون شینا اکای یعقوب خوشون کدوم اکادمو ورا نه صدرلو شگر رقم 1 2 6 خوله 6 بگی
صاحب شش گیر تشه پلنگو اکای 89 رقم 6 صاحبش گیر 6 صاحبش گیری 6 صاحبش اکای سری مشش گیری یک دو اکای خوب جود بعد خولی نیست بعد ولی که میشه شینا یک دو خطا که پاپ کی میگیرم ایو پاپ رقم تمام خود یک دو پاپ رفت من دالشی اشوت اکای انا نهمی ما یک دو پاپ گیرتن دالشی اوج همه پولش شه پلنگو همه پولش رقم ما تمام اکجون اکای اشوت اون خود 400 دور 1400 پارت شینا اکای نهمی ما 900 پارت شینا اکای محمد اوج همه گیرتن اکای محمد شه پلنجون 900 خیلی پارتوی میریم همه در بود دوری همه در فشار 5400 چند تا پارتو اکجون در رقمش 1400 شد اون شه پلن میریم شما یکو همه کسا شما دید میریم دلشی چهار خطی هستمی هستم شه پلن برین شه پلنگو یک اونسمی برین شروع نرد او مگه شروع برین یک اونسمی اکجون برین خوب ایتون پس میرزم او شاشه نرد اکای محمود جون اکای محمود تو زکت هم که شه پلنجون اما میرین دلش خیکن سیدن او شا زیندار شروع زیندار سربلان باشین همه در بود بوری و همه در پشنوی میرین کس بدن 5400 او شاشد میرین اکای محمود جون زکت هم که اکای محمود نهی رسو میخید اومگر اکای علی جون با شه پلنجون هم پرتوفتان اکای علی جون شه نه همین که خیلی برقم نداری بوزی اکای زنش پولیت تمام نمیشه همون پول میشه شه نه 288 بار باخت پول سیزو اکای جون خیلی همون پول دوز تو رقم هم پول تو پرو فتاک نمیشه شه نه وای میشه اکای جون هم اکسام شو اکای جون اکای محمود جون پرتو شه نه رقم 5 اکای محمود من اکای جون دو تقسیمش میکنم شه پلنگو رقم 7 میشه یک میری اکای سینی جون گامس شه پلنجو خولش شه نه همه پول شدن 5400 او شکل میزن میرین دلشی رقم میشه اکای جلال جون شه پلنگ 300 پافتی اکای علی جون او فیلم من نمیتونم اکای جون اینترنت تیز نشه اکای جون من مردم بودی که اکای جون ما اکای جلال جون شه پلنگ 100 روبل دیگه دونه تا اکای رقم 5 اکای محمود نه پارتوشه نه رقم 6 اکای محمود 50 توبره اکای محمود اومد پول همه پارت اکای اشور به میز تا 2400 پارت اکای جون پارتو اکای اشور به میز اکای جون خیلی پارتو تمام شد نه من اکای جلال جون شه پلنگ رقم میشه اکای جون 100 دیگه دون اکای محمود اوش دین اکای نهیمای خطو اکای پول پارت 900 اوش دین اکای اشور به میز 1400 پارت بریم میگیرش 5400 اکای محمود جون 1400 اکای انا اشور به میز میام کفونی مصلحتتون که شه پلنگو 5400 کسی بده اوش شوا شه پلنگو 5 خد دسمی کی میره باشه نه اکای اشور به پارت هم کفونو شه نه برین اکای جون یک اونسمی 5 خط کی میره باشه نه اکای جلال جون برا خطم خاص شه نه یک اونسمی رفت زپاس اک شه پلنگ میرین شه پلنگو میرین دلشی کس میزه اوشا تو قرارو یکم پاس اومد اکای جون اومد
4 و 5 یاسمی اوکی میگه 4 و 5 اکای محمود اوکی گفته اکو میکروفون خرشه پلنگو همه دا بوری همه دا پیش نوی اکای اشود میکروفون شیرنا اکادونا کافون شو رقم یک میکروفون یکم نشون داد شیر پلنگو رقمی 7 یک کش دادم یک میکروفون اکای اشود میکروفون تیاری همینجا کجا کافون رفت رقم 1 20 2 21 3 11 رقم 4 10 5 اکای محمود 11 6 12 7 11 او رقم 2 اشتون شاشه پاو 2 پاپای خاطی اکای محمود اکای شانا اشون اکای نهمی مای و 21 اشتون شاشه پالانگو و 21 در خاطر شیرو هم مکساشون بولینگای کانال از دیگری کیروشون автомат می او میگه من دلشی او شاکاجونو من دلشی اکای نهمی مای 2700 اخلو شما اکای اشون امروز 2700 اخلو شما هم اکساشون من دلشی زنده و سربلند و خانواد باشین هم در بود دوری و هم در پیشروی اکای با پیش پلنگوز برسه رقم خونیش ها یکم داخل رقم تشینه من در زنده و شکل خونیش ها حوض میشه اکجون حول میشه اکای با پیش پلنگو میشه دو در رقم سمی تمام سرعت رقم رو به سوکتو تو اکجون اکای عشود بمون رقم یک شش اختر بود پراسو شیرنا اکای جلوجان اکجون ما او متشیرنا اکای سفر شپان 10300 شکجون 2200 شیرنا رقم 5 اکای پابلو پاس اکای عشود بمون رقم اکای با پیش رقم 5 بتوم شیرنا با پیش رقم 5 بتوم دکا من اکای برادر 7 دو پافتو شیرنا رقم 6 یک اکای 202 شکجون میمونه تکجون ما 400 روبل دیگر پرایونا 2200 سوریکن 500 روبل دیگر میره درش میمونه با پیش رقم 5 اخیر 400 پافری 300 دیگر میمونه رقم 7 دانه میرین اکای برادر جون پافتوی شیده اکای برادر پافتوی که اکای ممالی ولی میبرمد نومتون کادم اکجون کادم شیده ما اگم اخدیر کادم اکجون پول تا قبول که شیده میرین 7 تو خونمون اکای سینی همیجا اکای سینی اکای سینی فقط سخن کشه پلنگو خوش اکای سلیموف رقم 7 دو کدام شما میگه نه اوکی 7 سینی 7 اکای سلیموف دو رابطه میشه نه اکای سلیموف دو رابطه میشه پلنگو موزه صرف کنه توزانایتون برین درسی 7 اکای سینی ختی شیدن بریم اکای سینی رقم 1900 نشه نه برین درسی یا رقمی اکای سلیموف رقم 2 1300 دوشه 1200 شیدن برین درسی اکای علی با پیش پلنگو رقم 5 300 نوشیرنا میره دلشی اکای جلاجون رقم 3 50 آو میشه میره دلشی اکای سفر رقم 4 اکاجون ما که باشید 2200 دور 2100 2200 دورتش میره دلشی اکای با پی انا اکای عشاد مون رقم 1 6 اختر 500 دیگه دوری دو کارتا در بوزی 2200 تا روی کدوم هم در بود دوری و هم در پیشروی پلنگو هم اکثر شما دید من درشی امیدوارم که تای بازی کیفیت کنم که رقم 3
22 رقم 4 20 رقم 5 89 11 رقم با پیش رقم 6 89 11 7 20 1 10 رقم 2 22 رقم نهی من خیلی دست من 2700 شیرینه میره مکدونی ما وارا بدونیم وارا اکای نهی من شیپان خیلی 2700 شیرینه در دستی ما میره وارا دروها کومه نفسه وارا کی میدونه 5 7 یک شش دوام دو اکای 89 وارا رقمی 3 و رقمی 2 اکای سینی 7 با پیش شیپالانگو رقمی 5 میره وارا دروها رقمی 1 4 6 boş 89 minus budur mu takacağım ma akay safar tamam akay kubucun خالصی şeyden da bu plasör gamlez حالا بسر خالصان آباد takacağım وارا درو akay safar همجا şeyler la akay safar akay 89 da şeyler akay safar çok 89 şey falan diyor rakam yak şişanı şeyler yak şaş şey falan yak şaş ben dalış ama durum var gamlez azora hasta o şaş şeyler kadın medana tamam gamlez şey falan gamlez شما در که هم از کسان شد پالانگو زنده و سربلند باشین همه در پول دوری و همه در پشتوی کس مثل اوششان شدن شما در همه کسان شما کدنو دوست آن باشد که گیرد یک عروس یک تبار خود گیرد دیگری بر دوست برین اگه اونسمی شد پالانگونو برین خوب ایتون شده ند کدنو برین اگه اونسمی این او مگه شده نه همه کسان شد پالانگو دوست آن باشد که گیرد دستی دوست یک عروس بر خود گیرد بازد گوری بر دوست من اکجونو سه نشان رقمی 4 میشه پالانگو 1800 رو آشغال کدوم میزنه زنده و سربلند باشین پالانگو اکای 89 او میگه شدن رقمی هفت اکای سفر اکای رقمی هفت اکای سینی شیپالانجو 1600 خشان اکای سینی چند کنه بلی خشان اکجون رقمی 5 اکای شیپالانگو با پیش او نمونه رقمی 4 اکای سفرجون 1900 نمونه شدن انا رقمی یک شش اکای 89 صد پرتوی اکای 89 بکنیم 100 پرتو شیپالان 35 اوکی بدای 42 500 اوکی 42 2 2 بود اوکی بدای 42 اوکی بدای من دلشی رقمی 4 شدن رقمی 4 20 5 12 6 89 minus 22 7 20 1 20 2 3 3 10 رقمی 2 اوش شواخدون باسی میون 23 شکفتی میرم رقمی 3 همه دا بور دوری و همه دا پشتوی شما دا که همه اکساف شما رقمی 2 زد میره درش رقمی 3 پاس من اکسی در اوشت که بود اکای جلو خوشان اکجون ما شیپالان 1000 همه کاری بودی کردی در بر بودی زنده باش اکجون اکای خوب همجا اکای خوب جون همجا اکای جلو خوشان اکجون ای نرد بکن که داستان کنید تو من بگید پانسال چون هم که گرمی اکای خوب جون همجا شده اول اکجون هم اکای خوب هم که برای کار هم بپید زنده باش اکای جلو جون برای کار تا اکجون من خوشان شیپالان جون اکای خوب جون همجا اکای خوب جون دو در رقم 3 رفتیم اکای خوب همجا شده اکای 80 همجا شیپالان
بله اکای با پیش خود رکتا میکشه نه میرین دلشی رقمی هفت اکای سلیم و شیپ 5500 اکای سینی تویست اکای سلیم و 1200 دوشی شیده پراوی نکن اکادیون و شش یه بوزی کایسا شیپ پرانجو و یک شش بوزی را بله اکای سلیم و 1200 2500 10400 نیونا بریم آمد اکای شد مون 35 گیری سکم گیری تو اکادیون رکتا میکشه نه 35 اکده اکای علی جون اکای شیپ پران 35 رکتا میکنیم رقمی 3 اکمی 4 اکای سفر 2400 ماشینا تو 2300 80 و مینوس شیپ پرانجون انا کی ختم اکای رقم 1 6 100 مینوس بدهم 700 پاور 400 دیگه دونم بریم او اکای نهی ما رقم تو باز میکشه نه تمام روز رقم تو شیپ پرانجون اکای علی جون میپارتیم با پیش شیپ پران میپارتیم اوکی رکیتا بجیم اکای جونو تمام اکای جون رقم تو اکای نهی ما بریم رقمی 3 20 4 10 5 20 6 20 7 10 1 22 رقمی 2 با 22 با ورم دو شوی پرانگو 300 رقمی 1 رقمی 2 برکه مرحمه اکوی برادرو 300 روی برایش رقمی 1 رقمی 2 بریم هم مکسق شوی برادرو رفتیم برادرو اکای سینی رقمی 7 اکای سینی رقمی 7 بریم دلشی صاحبو رقمو 6 5 4 اکای شی پران تو بخدا خیلی بزرگ دوشا شینار میسی برا پلا پارتو به موزیک او شینار کای کارت تو بزنم با تا شد ای کارت مینوس خدام بگین اکا می پارتو شینار اکای شی پران 3 و 5 راکت هم که شینار 200 دقیقه 600 800 پارتوی اکای اشود اون رقم 6 ای خد اکای سفر رقم 4 اکای سفر رقم 4 آخر راکت هم میشنه اکا راکت هم میکنم بگو که شی پران راکت که شینار نه داشی اکای شی پران راکت هم میکنه شینار میشنه اکا راکت هم میکنم بگو شی پران جون بریم خشون اکا هم اکسا خشون شینار 1800 او شما کدوم میتونم گاب نیست اکا گاب نیست او دام اکای شی پران اوکی اکا 200 دیگه 600 قطع 800 پارتو شینار می دالشی خود بردمون دوباره دروار یک گوست باسای پارتو مثلا گام نتیفتا بودی کدام بگی شینار ارتویسو پارتو شی پران جو یک نشون ادم بریم شما اکا دونم 1800 او شما کدوم میتونم او میگیم او میگیم اکا اشود مو یا او بگو شینار اکا اشود او میگه به من کارت نه کارت اون کارت مونو شده همین پدر کارت برام 1 2 3 4 5 6 7 8 9 10 21 نه دالشی اکای شی پرانجو باشه برا وقتی که اکا دادی کامنتر ما کارت اون میگه ما ترای زدم باخدو داره همین سیس کاشه تا کارت پول تو بیاد کنار او میگه شده او میگه زنده باشه زنده باشه اکای نهی من روز اونجا بیام پول تو پایین به 5 دفعه دوام کنم کس میدن او شاشه پرانگو یک ایده میریم 1800 رو این هر میشه نه شما اکو هم اکثر شاشه پرانگو زنده و سربلند باشین اکای سلیم جون 1200 نشه نه رقمی 35 اکای شی پران 800 پارتون شینار می دلشی رقم میشه اکای اشود مشه پران 100 دیگر نمونه اکای سفر جون 2000 او نمونه بله همه اکا پارتا کفونمون همه دا بود بوری و همه دا پیش روی کس میده اوش بدن شده نه خشون همه کسا
برای اکادون اگونسون برای شرینا باخدو اکا تجربه پارتاکی تیم بوده اکا نه کم ترجمه کنم شاید 3 دقیقه متر 5 دقیقه نهی من متر میکروفون موش اکا نهی من همیشه شرینا اکا نهی مجاز جمع میتونم 35 پولش دیگه کنم 5 دوباره میگیره اکا جون با 300 شرینا ها شنه سه اوج زن کنم اکا کی جوشی اکا انا شیر پالان اکا شیر پالان کی جوش اکا bana parda vücut parda harcadı vücut. Akay şer palank جوش اکا شیر پالانک بله دل پر خاطر واسه من بشه نه دل یک شال خاطر او اکای شنجو خشان اکا جون سوزی خوب اکا ای بخت tamam nemiyak sıkmaydı اکا onu şey falan akay mahmudcu خشان اکا جون hiç اکا جون valla hem puli اکا جدارم از تجربه و پول پارتا مریم akay nehim من همیشه شینا akay nehim من همیشه اکا جون akay nehim من رقم 5 متر میشینا 2700 2400 گرم اونا پراوی نکر رقم 5 اخیر دوارا akay şey falan akay ana aşodmun میکروفون شد بعد 200 پارتو شینا من در رقم سر اخیر بله 200 گرم پارتو مریم همه دا بور دوری همه دا پیشروی کدوم از شی پالانگو او شوا 1800 روبل رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 22 رقم 7 11 رقم 1 20 اکو مرحمه وارم ödün نه 100 روبلی آن که وارم ödün نه 100 روبلی شی پالانگو کی باشه مرحمت وارا درو وارا نه 100 وارا شی پالانگو چولو رقم 6 من دارش نه سری akay salimov dura büyükta akay salimov رقم 2 gab نیست akay sini رقم 7 gab نیست من رقم 1 3 5 soy boş akay adro marhamat varan salime jangim şey palango kartora pır mekin ko akaduna بلارزونیم من رقم 1 3 و 5 soy boş 1 3 5 akay nehi may dam dura akajon akay nehi may یک پنجا پاپ کime girer kataka یک پنجا kataka pap kime girer akay aşod یک پنجا pap بگیرم یک پنجا kataka pap kime girer یک odamı soymuş pas knaka merim akajono akay aşod muhammed şeyna ما بوشخ akay nehi ma khil toqam yok akay mahmud amca akajon akay aşod onun yüzden یک پنجا pap بگیر kataka kataka nehi ma رقم pap پنجا pap بگیر akay مثالی تو میگم برانگو دو فاتون نه bu şakajon ne bu akam bu kaşın şey palango ما bu şakajon bu kaşın şey ne یک 5 پاپ سه توخا تمام یک 5 پاپ سه توخا من دلشی
акаи ана нҳима як панҷ паб акаи айшодмон рақами се тоқа мерен дарши акаи акаи айшодмон 900 1800 200 минус якаҷон 2000 хид мепартоше нар 2000 акаи нҳимаи 900 айхид минус мекунем мерен дарши кас меза ошаш мепаранго 5400 рубл ау мегем мерен дарши хушони ҳама каса рақами 4 рақами 6 вара кардем 4 нишони рақами 5 мерем 4 6 вара кард акаи нҳимаи паб то бигирем охирин шедна рақами 150 шумо кадр меза ошаш мепаранго 5400 рубл бурд бори акаи акаи нҳимаи хел пул мепартошем ҳама пул дорад тамом бозира мекашем гап нест бреш мепаранго ягон сим бреш ҳамаш ба хайре ау мегем гилит реза каса мо носкна хошум гӯред ай зинда бошед ҳар ки моро ёд кард аз ош ба худо дод ай накун шена хушон хаҷони ман брат бахшиш пас битешон на акаи айшодмон пап ҳама меги шенар акаи айшодмон пап ҳама медуре шенар на дуруй ака ма бикашем бурем шепаранго акаи нҳимаи хел тоқа ягон рақам мегирӣ ака пап ҳама меги сарафкиён 6 тоқа баса тамом рақами акаи нҳимаи пап намедурмада ака хел тоқа медуре надуре байни 4 одам бекашем мерен дарши агар будуре бикашем 3600 мекунем мери акаи нҳимаи ҷавоб мекунем рақами 5 яка медуре шена 5 1 3 холе акои барадурум 900 марҳамат акаи нҳимаи ҷавоб то шепаранҷом набошад бикашем рав шена 5 така пасо ки шена бале як се 5 холе не пасо гап нест агар шепаранго 4 нишон дод то хаду 7 дурума рақами 5 6 мекашем шепаранго каш 6 7 2 4 6 7 2 4 6 7 2 4 1 2 3 4 5 6 7 8 9 ҳеҷ кадуно мерем кадумада 3200 шуд рақами ду акаи салиму шепаранҷом 2400 дошем 1500 рубли дигар рақами меҳафт акаи сини 1200 дошем 300 рубли дигар баъди бара рақами 35 акаи нҳимаи айхидид мерем дар шепаранго кадум мезанам 2300 шуд ако айсар маслиҳат кунем шепаранго айсар маслиҳат кунем 3200 шепаранго бигириш ҳамун гапҳо буда гап нест 6 4 якин исми окей буда 4 7 исми окей 2 4 4 7 окей буда значит хати рақами 6 то 6 хит то қамони шена 6 агар о хати то бурам ин зирава 6 20 7 22 2 10 4 10 рақами 7 акаи сини ошу чашепаран мерем дарш аз сани картоо ҳамада буд бори ау мегем шерои нар ау мегем хушода ако ҳама каса хушони зиндаву сарбаланд бошем акаи айшод мо минус 70 шеда айшод мо минус 70 акаҷон ёо татавар хусоша ау мегем мен дарши як сум дар рақами 4 метем мерем дарши хушода акои ман ҳама каса шуд айшод мо минус 70 шеда ракета мекунем акаи нҳимаи рақами 35 дарги шена нҳимаи рақами 35 дар бози пласо бикунем шепаранҷом гаври 4 дас мета шена ҳала ка 7 рақами 1 мешена рақами 35 акаи нҳимаи акаи айшод оҷо картҳо кашагон шена барвақт намеги шепаранҷом рақами 7 акаи сини 300 доши ҷоми 2200 2500 рақам тамизкун 2400 ям акаи сини акаи салимов 1400 рақами ана нҳимаи рақами 3 рақами 5 шепаран 2400 доши 2200 гел мака
رقم 4 اکای انا سفرجان 2900 منطقه 2000 داشتی 80 ممیل 200 دیگه 200 600 پاپی بریم رقم 1 20 2 31 3 11 4 12 5 20 رقم 6 شده 22 رقم 7 20 اکادون بو رقمی دو او شاکر رقم 3 هم دا بود دوری و هم مدا پشنایی شان تو هم اکثر شان زنده و سربلند و خانواده شید دوست آن باشه که گیره دست دوست که عروض برای خود گیره دیگری بر دوست بین دعوتی گولی آباشه تمام اکثر شد انا شد و نجوم آخر کدیم من او دوسته گولی سی مجو کارتا کشته بود شده هم برای کشته من بیرگاه شش مونده بود که در باید سیمشو بونه بین رقم دو ده رقم سه مریم او شما اکثر هم بگیم شما آمده هم مکسه هم باشه گولی رقم 3 گل میکنیم 5 گل 6 گل میکنیم بریم به اکل سفر شد پرانجام اکل سلیم 2300 اکل سفر تو سین 2300 اکل سلیم 1400 و 1900 اکل نهیمه 2000 اکل سفرجان 2800 اکل اشهر من او من درش کرد 22 4 20 5 22 6 10 7 11 1 2 10 22 شپرانگو مرحبا برام دو یک شش ورا دروما ورا سه سر دروبلی او میگه من درشی ورا رقم 3 و رقم 5 من اکی ایشاد منوز اکا او یکجون اکتا میکنه رقم 1 6 داورا بیگی اکا 4 اکا سینی 1 7 پالبه دران اکا سلیم 2 اکا سفر رقم 4 اکا سین رقم اکا نهیما شپا اکا انا نموشای اشاد من مینوس کن شپارانجا 600 پارتیم او شاگی شدنا میریم دلشی بولشی میشوشان اکو هم اکساب شده میریم یالا اکی سه نشان چهار میریم دلشی شان اکوی ما هم اکساب شان نوری دیده تا جیسان شپالانگو او شما کدوم شپالانگو 1800 روبل هم دا بود دوری و هم دا پشنایی زنده و سرمانه و ششایی نه هم اکساب شده نه لبگه جمع کنی لبگه دوشه تکو انا اکو شده نه که باشه رقم 3 رقم 4 من دانشی هم دا بود دوری و هم دا پشنایی 33 o şahane ha. Hem Rusça gördüm hem İngilizce. Akay Xidiralı çok hoşuma şeyler. Akay Xidiralı sözleşme kaçıyor aleyküm selam. Akay ya kişaş akay o şeyler. Akay de akay safar. Akay Salimov 1600 şeyler. Akay 3 akay Sini 2000 şeyler. Akay safar akay haf şey para akay buna 2500 akay. Haft şaş pab yasmi. هفت شش پاب یاسمین چه با پیاز پاب شد نه سالت بگم چه نه هفت شش اکر عشق ما نکه بکفون شده برای نگم شده نه برای بکفون شده پلنگو اکر عشق ما نکه جون عشق مون اکر کلینو چی میریم وقت وقتی کلینو ماد میریم کمی چور میکشم تو خفو گاب نیست چور 21
5 20 6 21 7 10 1 10 2 21 3 20 Akadyon var 21 21 21 Varam şey paranın var hama şaştadıbli Soygu rakamı varam şaştadıbli Varam rakami 2 rakami 6 rakami 2 Marhama varaduro şaştadı varam şey palango 6 saat rubli merim Soygu rakamı marhama odamı ben aymayda betun kakan koluşan bu dönüşünden Akay sini haf Akay sini haf ve davşi rakam yak sepan soyboş yak sepan hav yak sepan jak yak sepan jak au Akay eşinci ona giren gavriz Akay eşinci xoluş ayxidir Akay cevap metin soybu rakamı Akay nehima şeypanı cevap metin Akay megi rakam şeyda soybu rakamı sev pan Akay pas ve şeypanı pas mekin bütün bana buzu kenşerine Akay ayşod onu üzerka pas mekin Akay onu yaka bütün brava Akay ayşod onu yaka pas mekin şeynar خود معلوم نیست که پس نکو حالا 5 میگیم پس در خدمتم اگر اشود مون در 6 سال بعد پس میکشه نه بتشتر میگی سه روز گیرتگان شینا اگر بگیری سه گیرتگان شینا نگید از صبحش کنیم برو بتمش اگر نه جون بتشه تمام اگر ایشون سه اختار کجون اگر ایش اختار میکنیم اگر ایش رقمی سه اگر نهی مای رقمی اگر رقمی 5 من دارش کدوم از 3600 او شواد اگر ایش 600 پاکشینا رقمی شو نشون رقم پای میشه پلنگو شما هم اختصاص گیری تا شه پلنگو گیری تا 50 که نهی مای گیتا سه اگر ایشون 700 کس مرد 3600 او شواد برای نگوش میشه پلنگو برای نگوش می خوب است با این خوب هزاریه 500 400 100 اگر ایشون جو رقم سه رکتا او کس زد 3600 ایشی جانو حلالشون باشه چون نشون رقم پای میشه هم اختصاص داریم چون رقم پای را تشریف کنم هم دبور دوری و هم مدد تشریفی زنده و چون رقم میده پای شاش هفت رقم دسته چون پای رقم دسته چون پای شاش هفت رقم دسته چون من دلش اکر ایشون جوش اکر ایشون پوش اومدن نرای رقم میهاف اکری انا سلیمو اکری سینی توید 1400 اکری سینی من 10000 داشتی رقم میسا اکری ایشون پول نما آشتیم نهی میمای 2000 دوری 800 روبل دیگر دم شینا 1200 هم میز کردم خیر اکجانو کدوم مدن 3600 آش شوا اکری ایشون اون اکجان 36 هستیم اوکی میگم 36 اکری ایش خطی هم خزیگا برام 6 خطی آدم رفتگی شینا 36 هستیم اوکی بوده اکری 36 اوکی اکری شد مینوس کن 36 اوکی شیناره میریم اوکی باشه آهو تمام گپ نیست همه در برد بوری همه در پیش روی کس میزن او شاشنه 160 هفت چون 5 اوکی 6 دیگه که مزوری اوکی فهم تمام رقم 5 10
رقم 6 20 رقم 7 7 4 اوکی شگر 20 1 20 2 20 3 12 4 11 بچه 12 10 11 پری 20 20 20 20 مون وقتی برای میشه پرانگو چهار رقم 20 20 20 20 برای شش پرانگو 3600 تقسیمی 4 900 روبلی برای 900 روبلی شه پرانگو soyboy raqamı aka eşime duruyor da mesela. Vara şarkı mişaş haf yak dö. Vara ne sadi. Kayıt kadaka. Ne sadi soyboy raqamı marhama şey palango. Aka eşime duruyor aka eşin. Aka safar. Ne boşa bana her şey mümkün. O rakam ise pas naku. Ay sarkar. Ay sarkar. O da aka eşi ku pas kaşırına. Aka eşin aka safar deca. Pas kan ay sarkar kaşın. Ay sarkar. Ben to mekaşım. رقمی 7 اکایش جواب اکای سفر جام افید پیش شه پرانه پاس پختو میری اکایش جواب تو اکو جواب نه افهم میگین دلشی جواب کی نتونم میکشم شو اکایش جواب شه نه رقمی 3 4 5 توی بود اکای سفر چندی اکای جالی برای سرولت تو آدمو یا آدمی درون داره آدمو بیرون دروارنه میشه نه یا آدمی درون درویا هست اکای سفر چهار نداره شنا اکای ایش سه درو var سه درو aşağı palango اکای سفر چهار درو vardı اکای سفر چهار درو var اکا has neyse سه درو aşağı palango اکای سفر چهار درو var şena pa میگیرم چهار اگه کس pa میگه خطا کا رقم چهار کی pa میگه شه palango خیلی اکای چهار pa بتون رقم 6 خولیم 5 مو خولیم اون شه palango من برن شه palango 5 دواره نسبت خولیم چهار pa کی میگه خطا کا چندی اکای دم چهار 5 pa چهار 5 pa میگه آخه اکا میگه رقم pa بگیرم چانس دارم اکای سفر خیلی شه palango 2500 داری نه ای اکای سفر چهار 5 ده هر تا pa بگیر شینا اول اکای دم یک میتونم میشه شینا خوشگاه میشه اکای سفر چهار 5 ده هر تا pa بگیر شینا نه سال میگیری ای اکا نه سال اکای مثلا خوشا اکا جواب تن شه palango بریم نه اکای نه بوشا اگر میتونه اکای دم چهار 5 اکای دم pa بگیر شینا او شینا کت نهیمه اسمش آمشه اکای دندان 4 5 pa بگیر نه سال pa شینا برای شه palango ها اکای دم نه سال pa 4 5 pa خطا کردن نهیمه شه palango شانس شده هفت میلیون کدوم مثلا اوش بدن شما اکای ایش نو 5400 برای دالشی حالا بیا اکا تیارم میگم تا اکای دندان پارتوین اکای دم نه پارتوین نهیمه خم اوش نیم اکای ایشن رقم 3 اوش نیم دم نه سال پارتوین دالشی تا اکای پارتو کفالmış Seyman Haft
Tamam rastlagan gapı boşa gelmedi. Önce çor admini şaka şodun. Çor diğer karşılayan şeyler. Çor diğer karşılayan haftada okey şeyler. Haftası akinim hazır okey. Aka eş haftası akinim hazır okey kacım. Ana ki şeyler ki boş akay devam et parti akay ali com kafonmuş. Kas mezar payı çorsa. Ya o nar tomuş öyle nar. Canına bakış. O okey fakay salim akay aşol makay salim okey usayay. Amun salim okey gufam makay. Akay nihima mi parti akay damdam mi parti puluş olmaz merim. Hay mikrofon şey falan akay budura mikrofonun kas şey falan o mesela o şar 5000 çorsarı bu. Tamam. Ama da buraya hamla peşavi. Akay nihima mi akacon. Akay nihima akay damdam olmadı şeyler. Çize şava. O şava. Kas mezana. Seyahat okey ho. Buraya hamada mikrofonu rakami haft. Biz yak. Bistyak. D. Bistidı. Se. Sedama. Au. Erke eşen kafondiku çok. Biz. Panç. Yozda. Şaş. Bistidı bu da. Vara bu da ne kendi sedama paylaştım ka. Arka eşi basa pistedan ka. Oşu çamaşır ne menim. Sedar atma rakami çok. Hamada buraya hamada peşavi. Şu an akayı nehim mer tahfiliyor pasta kalyon. Evet davranışı. Akay damdan rakam bütün. Rakinim hazır akayı salim bu pas. Akay damdan rakam bütün. Akay eş rakam sevmegi şeyler. Çor gol gavmez. Akay rakam yakşaş paftör şeyler. Öyle akadını benim. Gavmez. Golü gavmez. Sinema gavmez. Öyle çarpıla. Öyle mevsim akadını. Öyle mevsim. Öyle hamada rakam eşa. Pas. Gavmez akay nehim macun. Akay eş davuzi paftör sevmegi rakam. Naz akadyon akay kimi de bana oçya. Akay sinor akay panca bütün şeyler. Se akay çoğu benim. Ola akadyon akay sinor bakam var fakir. Çoğu panca ver golmen daş. Tamam. Mardi fakir akay se bütün mü? Akay xidilalan da akay xidilalan akay se. Benim. Akay eşin tıra asmadı akadyon panca do çorsad minusi hazır pansal. Akay eşin se hazır nıhsad şeyler. Buna da akay akay mekanım. Akay xidirali rakam se raketa mekne. Akay sino rakam 5 raketa mekne. Yak şaş raketa mekne. Akay salim hazır çorsal yakim hazır metre şeyler. Meşad da hazır nıhsa. Ya rakam tamiz rakam da hazır 80. Akay salim hazır 500. Akay damdabiyon kuşan kacı akay xidirali rakam se akay raketa. Akay sino rakam 5 akay raketa. Akay ana safarjon. Do çorsal. Aşağı dönüyor zaketa. یه اکا بودی برای بازی پلاسور پارت şeyler. برای بازی پلاسور şeyler. O بودی اکا برای بازی پلاسور. چند داری پاس کردیم ما. میدونم هم اکساق شوشه پلانگو زینی. اکا جونو می پارت اکای سینی اکای سینو اکای خیدرالی می پارت شه پلانگو. چند میشه ما کردیم. Hani bu çok sad minus dur falan sad sad. Akay tufon خشون اکا جون. خیلی مزه میگه. هست اکای توفانجات خورده بشه. رقمی چون گفتی خیلی خیلی مزه 33
5 22 6 20 7 10 حالی خوری بشن شوی پلنگو 1 20 2 11 10 رقم 4 اوش اکو میپرتن شوی پلنگو اکای سفرجوز به گل نکشم دو پرچون هم جوباجو کردی پلوی اکو بیه همه بریم درشی حالی گرم نیست اکا جنو یه امتر گل نکم پلوی بچه ها بگیم شرینات 1 minut شرینات ادامو بیه جوباجوشون گل هم میگن شوتوی بالا میانه پرتن شرینات اکای شد مو اکای اشد اون هم حساب کردیم بعد جمعی پلو بیه بچه ها چون رای پایم میره یا جوباجوشون کی بریم اکای سینو که جوشی نکردیم یا تو دمایی دکنیم درشی ادامایی که پلوشون تون نمیاد پس شما که میریم درشی نکردیم اکای سفر نوشی شما رقمی 4 2900 داشتی اکای سین رقمی 7 شیرینات 2700 ما شیرینات من درشی اکای سلیمو رقمی 2 1400 ما شیرینات من درشی حالا کی مونده اینجا اکای سینو 5 اکای سینو رقم 5 کی موشه اکای سینو اکای انا айшод рақами 1 рақами 6 ака 200 дигар як хотавун дими худ мерава мерим далши акаи синомад акаи хидирали рақами 3 ака 307 акаи сино 200 дигар шумона мерим далши акаи хидирали рақами 3 500 рубли дигар меонад ан ака ҳам омад 1 2 3 4 5 6 7 бурд борид бале гузашта палангу плото мерим акаи сино биё пурд гузаштага акаи хидирали биё гузаштага мерим акаи 5 21 6 21 7 10 акаи айшод гуфтум гуфтум акаи ҳамин гол накард гуфтум шотои баланд намебинам гуфтум ба пулан ҳам парта гуфтум як ҷобаҷошем гуфтум ку масалан рақамҳо холид дохака пур кардам рақами 1 21 2 20 3 21 афт карта кашадем 4 12 21 21 вара 200 рубли вара 200 рубли мерем далши афт карта кашадем махлук вараш рақами 4 рақами 5 рақами 6 рақами 1 рақами 3 мерем далши акаи сафар акаи сафар рақами 4 акаи син рақами 7 акаи салимов рақами 2 салимов рақами 2 ها او شاکاده میذاشه پلنگا 1000 روبل من دلشی 5 شو 6 میرم 1000 او شما شیرنا شما نکو هم اکثر شاید زنده و کربلا باشه هم در بود دوری و هم مدت پشتری من دلشی هم اکثر شیرنا دوست او بیا دست دوست یک عروض باشه بیا دیگری بر دوست آیا شاکا شاکماش دوستادی درآمد دوستادی من پای کمی شای او شاشه پلنگو 300 روبلی رقمی 4 اکای سفربوی 2700 اکای سینی 2500 اونا اکای سلیمو 1200 اونا کا من دارش رقمی 6 22 7 3 10 1 21 2 20 3 karol buraya 20 4 10 5 21 رقمی هم اوشو شاکر رقمی یک میلیون 1000 روبل بسته دادم میلیون 22 رقمی شد من میلیون شکست قرب کرد بره دعوش شما نکن هم اکثر کنید زنده و سربلند و خانواده هم در بود بوری و هم وارد پشتری
برید درش خونه آباد خونه آباد باشه شده زنده باشین 4 از 3 کن گلی گرد نیست پدریاد برید هم اکثر شده میمن زنده و سربلند باشین 2 گلی 1 6 گلی بوده 1 6 گلی همون 2 گلی 4 گلی 1 6 گلی هفت شنه اکرش جو پول گذاشته نه هفت یک میریم 1 2 گلی 1 گلی من دارشی 4 5 6 گلی 7 گلی نه آنها اکای سفر 2600 اکای سین 2500 داشت شیران مثل 3400 اکای سلیموف 1200 داشت 1100 اکای سینو 100 رقم 16 او اکای خیدرالی 400 او شاکایش اینجا رقم 1 30 زدین رقم 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 11 ایش پلنگا رقم 1 او شما رقم 2 هم 1 دست بر میونشکنی زد او شما کنه بگین ای زنده و سربلند باشین شما اکنه ایشون جون کورو وزنیه چی رو شده یا زد میمونه رقم 2 همه دا بور داری همه دا پشاری شما اکنه ما ای اکنه سفر وارد ای اکنه سفر اون ماده که روز برای رقم 2 بازی کرده ما بحث کردیم او توبه کرده شما میگه رقم خود نیست یا گایده میرین 2 گلیون اکنه یا گولی کنه یا گولی شستیم من باشه که گولی شوی میگه گولی کسیم آبینا میرین اکای سفردون 2500 اکای سینی 3300 اکای سلیموف 1000 شینا اکای سینو او اکای رقم 16 400 شینا اکای خیدرالی شیپان 300 شینا مخدو 2 20 دینا بودی رومان زنش دوما اکروما کو 21 یا مرزمای هر چما کو دا بودی رقم 4 11 رقم 5 20 6 11 7 12 1 11 او یه زمان بودی که سهر بودی کو 21 رقم 3 او شاکه من دالشی پراوینا من دالش رقم 4 همه دا بود دوری و همه دا پشتری منیم 3 رقم 4 همه خفاق شاکه دونه ما خولی کرولا بگردی جا بکردی دا بگردی لویا خولای 5 پاس منیم اکو رقمگی مرحمه ادامه بین ای میدون ادامه بین کی بود اکای کریم همجا اکای یا خوب برید 3000 رقم 4 توفون 5 اکای توفون 5 اخیر شده راکت میکنیم 5 گیر تا شیطان رو 5 جو شدیدم اکای توفون 5 راکت میکنیم شما دکو هم متسخ شدیم 3000 رقم 4 میریم اکای توفون جون 5 اخیر شده راکت میکنیم اکای سفر شده 5400 اکای سینی 3200 اکای سلیم شده 5100 اکای سینو جون شما اکای توفون اکای 5 اکای جون راکت رقم 1 شده 5200 اکای 8 اکای رقم 3 شده 50 اکای خیدیر 800 کارتر زد اکای توفون رقم 5 دادیم اکای توفون رقم میکنیم شما اکای جون محمد بول بویا تمشکت کو شما اکای جون افتیم دو گروپ جلوات اکای توفون 300 200 دیگه شما نه اکای توفون آمده شده 14 بود
4 کابلیتون و 20 کلیزا. اکای تفون واده شینا. اکای 4 20 5 اکای تفون 5 20 6 اکای شما minus 6 21 7 20 1 22 اکای 2 10 اکای 3 20 اکای بو اکای اکای 2 میل هم آدم بود دوری او شاکر اکای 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 اشور minus اوش چارشه falan ویندوز پربلند و پانابو شد هم در بود دوری و هم در پیشروی ای نه تون شما جانانه بهاش دست تایی شما در کجانو سیم dobro požalovati всем dobro požalovati всем benim jak rakam izmeri şöyle şuna koyma hamma şuna ey la bugadi lo kolay azamandan jak rakam izmeri o şarkıyı Aşıl müzik akay safardan da azor çortalı da azor sesat akay sinisi azor saat akay salimov 800 akay tufon saat akay aşıl müzik 206 kartı da bozuluyor duruyor akay xidişe 50 700 xidiralı اگر رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 ana دیونه شد 5 10 6 22 7 20 1 11 alkol marhamat varam ödül 300 درو رقم 4 رقم 5 برکه alkol varadro marhamat şerfalango varaka رقم 4 رقم 6 کو alkol varab داریم 300 چیکار میشه شیرینات میری akay tufon 5 tufonaka 5 200 پارتون شیرینات 2 3 7 هاك متفق دعم مدرك دما akay شد ممنوع شرفالانجون 1 akay salim رقم 2 akay sini 7 akay خیدره رقم 3 کس مثلا او 1800 ای جانونا باهاش دست کاغدا приедешь едешь بریم چون نشون ارقام میشه او شما کاغدا 1800 رو او میگه شده نه شما کو هم اکثر زنده و سربند خانوادو بشین هم مدد بود دوری او شما 1800 شده نه всем добро пожаловать شما در کجانه ما هم مدد بود دوری هم مدد بود دوری و هم مدد پیشنوی آفرین دلشه ای جان با آن شکل سیاه اکتداری وایده میشه جان با آن شکل سیاه اکتداری وایده میشه جان با این خط آشکل وایده میشه برین دلشه جان نانه با هم دست پسر میآوری برین یک اسمی شیفرانگو برین کده من او شاشده هم مدد بود دوری من اکتداری من اکمی چون روشون اکتدار میرم Azor haşta oştoşa şöyle kademesi mezana şöyle parlango merin dalsi akay pan akay tufon şey parlango monata disal parto akademia merin ama akay tufonjon saat durumlu diğer durumlar akay miyak akay ana aşot nunuz ki şey parlango şaşta dori sesler diğer durumlar akay mi da akay salimujo haşta dori pansa durumlar akay ya akay sini 2900 şeriler 2800 اون 3100 2800 اکای خیدرالی شیپان 400 دیگر نکرد من شیپانگو کدوم اوشی بدن شوشا شیپانگو 1800 بود من دارش 7 اوکی بوده 4 هم اوکی من دارش رقم 6 بکی خطوش ay پنج شما رقم 5 رقم 5 شده 22 رقم 6 10 رقم 7
10. Ortaç 10 ثانیه. 1 21 2 21 3 21 4 11 ارکان تلفن اوشو ارکان پای ارکان شش بریم شما نکوها و استفاده زندان سربلند و شین هم و بود دوری و هم مال پشکاری اوشو ارکان میگیم شای زندان سربلند و خانواده باشه هم مال بود دوری هر کی ما رو یا کم و وقت نباشید 5 خطی کی رفت اگر 5 خطی هیچ کنم 5 خطی هیچ که رفت اگر نیست اوشو ارکان تلفن میگیم زندان و ارکان سالم و خطی 5 نتا بیان نه 5000 تو ارکان 6 اوشو ارکان میگیم здоров так ارکان سفر شپاران 10300 لیگر سین اوکو 2788 ارکان سلیموف 400 ارکان توفان 1800 ارکان ارکان 8900 ارکان خیدرالی شپاران 300 ببین درش ارکان 6 20 7 11 1 11 2 11 3 12 4 20 5 21 ارکان 5 اوش شاکجون ارکان 6 بریم با چه ارکان اشون میشه فلانجون با ما چی گناه کردن شری نه با ما گفتی که اون بودک چی که خودم ما چی که خونه شری نه تو سوخان که ما چی که خونه تازه ارکان 6 میشه نه 4 گلی دام ارکان 4 گلی بریم دلشی 4 گلی گفتن 5000 ارکان 6 میشه نه هم da بود دوری و هم مال پشتری شامل شام نخیما اکثر اشیا گمون چیکار داشت ما چی خورده چی خطایی کردیم ما بریم جشن اسپیرال چاش کنیم 4 میگن گلی 5000 6 1 2 3 4 نه دارش گلی باشه گلش نه گلی باشه نه گلش فلان نه دارش اکثر سفرجان 2100 سین اوکو 2600 ارکان سلیم رقم 2 انجام ارکان سلیم 300 توفان اوکو 2300 ارقام 1 تا 100 پرتکا ارکان اشون 100 پرتو ارکان خیدرالی 200 ارکان همونجا من گلی گفتم من کجا من خدمت جابجا کنم تو کارتون من تو دانش شدی بالا نمیدونم تو مقصد نمیدونم تو در کی بیام خبر کجا بعد دیگه من گلی کردم رقم 1 زدم دیگه گل نگفت کجا ما همون گفتی گل نکردیم تو کجا مقصد odama جابجا کردم بعد دیگه من گلی کردم رقم 1 زدم تو شینا من دالچی رقم 6 22 رقم 7 20 خود رقم خالی ببرم گل نکردم تو رقم خالی گفتم رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 20 انا هر رقمی پیشم اوشا بسیده دروغو رقم کارتا بزن رقمی جان شدون میشه بریم 6000 رقمی هم بریم همه داد بود دوری همه مالا پشتایی زینده و سربالا ماشین شما گل دوم چون گل نکرد بریم دلش اوشا تو میگیم هر کی ما رو یا تا از اون رخدا و تو تا نه دو تا گفت بریم 6 اوشا گل تمام گل بگو اکجون اینا کمی گل میگه اکجون باشه گل میشه نه گل که تو سوخان کلام میگه اکه سفرجون 2000 دیگه اونا اوکای سین 2600 2500 اونا اوکای سالم و 200 رو دیگه اونا اوکای
توفون 2200 دیگر ناشرنا اوکای انا 89 کن 300 دیگر اوکجون اکای انا خیدرالا کردن 100 دیگر ناتا هفت 21 یک 21 دو 12 سه 20 4 20 5 10 اینا اوکجون شاشید گلی 21 21 21 21 اوکوا برام دادن 200 روبلی شöyle akşam haf yak şaş var ki 2 saat durbuli meri şöyle palango var ki haf yak şaş haf rişon akşam yak 2 saat durbuli meri خشون akon hamma kasa خشون ade şey palango اوکای صفر رقمی 4 اوکای سلیمو رقمی 2 şaş 5 ise soy boş akay tfono 5 agin şena رقمی 35 35 akay tufon amca ka آبش الان جوابت شنیدم akay tufon akay خیدرالی akay خیدرالی رقم 3 گرفتم میریم akay tufon 5 گرفتم او مگه میشه فلان کادو بزن او شاشنا حضور استاد بود میریم همه تا بود برام پیشوی زنده باشین شده نه شما در تجانب ما نور دیده تاجی سر سلطان این دوستان گم نکنیم ها که رقمی 7 شده رقمی 1 میلی شده نه 1200 کش شد اونوز کن 1200 شده 1200 siz şey sadece bu neyimin bir görsel bir şey sadece ne şeyler mere makagano mere dalış boluşi menşi rakam ha rakam yakmeye o şahe hazır düşman o şahe akay safa şey falan o şahe hazır 800 rakam da akay sini o akay değerli sanı parto akay tufon 2000 o numara کارت او شامل داشت رقمی 1 4 ها 5 اوکی اوکی بده رقمی 1 10 2 سه دمه او 3 22 4 20 5 10 6 22 نمیخوام 7 12 arkadaşını kartı خداوند tam 2500 لای تفی میشه پلنگو او شرکت می دو میم داشت رقم می 2500 کسی اینجا اکل سالم او شاشه نه او میگین 2000 اسم اکل توفون پافتوش اکل انا خیدرالی رقم می پافتوش نه میم داشت اکل خیدرالی رقم می پافتوش نه سرگرمی تو شده بازی در اینجا نمونیم اون در میز کش اکادون کش چه اکادون پافتور شینا کسی ریالیون اکادون پافتور باشی رکت همکنین 100 میشی من دلشی زینده و سربران و شینا همه دا بود بوری رقم سه چور پنج ها دیابریز اکا دیابریز اکای سفرجون 1800 داشت شینا 1700 اکای سین 1400 اکای سلیموف 1100 اونگانی اکای توفون شیپرانجون 1900 مریم 8300 اونا اکای خیلی رقم کنید اکای خیلی رقمی 3 رقم کشه نه مریم دالشی
رقم 2 بعدی کن پاس شدن گابنس سرگرمی تو شده با رقم 3 شده بازی با این دل غمگین اکای خیلی 500 پاس 400 گرفتم 22 4 10 5 21 گام اکای رقم 6 31 7 11 1 10 2 11 رقم 6 oşağı رقم 3 پاییدیم پاتم یedیم شد نروه پاییدیم oşağı رقم 6 من دار چیز شونه کردن سینا سوار ها bu دوره ها با کشوی شونه کردن ما گابنز گلی باشه گلش میشه نه شاید رقم 7 رفتیم سخن کلتوشه پلنگو فقط سخن شاید رقم 7 بریم Erken Erşo Tümünüz kışayı falan bırak Cangal Afrika demiş Erken gol butu da tuttu. Beşa arkadaşlar gol içer demiş bu bakın. Arkadaşlar Farjon Hazır Şaşsad. Ukoy Sini da Hazır Sesad. Ukoy Salimov Hazır. Ukoy Tufon Hazır Haşsad. Akay Erşo Tümünüz Pansad ona. Akay Khidirali Cananota Sesad Durulu Digadne Darş. Ana ha 11 1 11 2 22 3 20 4 10 5 20 اوکوی 6 22 اوکو مرحمه ورم ödülüm sesadurli ve dalaşı دو شش ورا کردن نشون رقم سمریم ورم ödülüm şey پلنگو 3 saat rubli براش رقم 2 رقم 6 başlık 22 مرحمت اکای سینی 7 اوکوی تفون 5 اکای جالاجان سلام علیکم خوشحال اکجان ما اکای سفر 4 اکای سفر 4 اکای تفون انا رقم 5 اکای سینی رقم 7 بریم اکای خیلی 3 رقم شگفت اکای انا اشاد نوش رقم 1 همه درو باشه پلنگو صاحب خودش اکای جالاجان در اکادون فقط هم صاحب خودش رو باشه نه اکای جالاجان دیگه کار چقدر کارگاه دام گیت چکه چنا رقم 3 خان هم رو دوری آشا قدم داشته پلنگو آش تنش 1800 روبل او میگم چرا نه او انا ها گلت ترزا کس کارتای ای برای سرما و کارتا گیری کوچا افسوس کوچا دوستان تینجا خیلی کوچا شدن بریم گلا اتاق کردیم سفر سفر کردیم گل بالا تراکتور تو زنده و شونه همه دا بود بوری و همه دا پشنوی همه کسا شونه کردن ما ای نه تو شونه رقم 2 نشونه رقم 3 1800 اوشان تا سنه در شدن ای جانو ما آها شده هی نره تماشا بگو جان اکای سلیم اکای انا سفر 1300 رقم 5 اکای طوفان 1500 اومد رقم 1 اوکوی سینی 2000 دیگر اومد رقم 3 اکای خیدرالی آد اومد رقم 1 اکای عیشات اونیوز کن 200 روبل دیگر اومد دلشی بگو تماشا کردم به خرشه پلنگو همه دا برد بوره همه دا پیشروی کس مثل آشا 4500 اوکی چرا دارم اوکی کردم هر جانون میبینی خیلی بدتر و خیلی پرانک رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20
رقمی 7 20 1 11 2 oşu çarpacağım ha. 2 oşu رقمی 3 بریم. برد برو پیش روی oşu çarpacağım 1800 روبل دیگر. بریم شما رقمی هم اکثر شوین گل تریزر کسایمون نوستا خوش میجوش بده. اکل خیلی رقمی 3 پاکتورش نه. اکل جواب خطی جنا آیتم پایین بکن. من دالش زینده و شکل ما. هر کی ما رو یاد کرد از اون وقت بود من دالش. 3 پاک. اکل رقمی 3 خوریش شرما. اکل رقمی ما هم رقمی 3 خوره اکل توفون 35 گاب نیست. اکل توفون 35 دو تا رقمی 3 میریم. اکل سلیم عبدال پاکتور شرما پاک. بریم. اکل çok goli. Akı gole iyi dokuşuna geçiyor. Bunu Erişan da akı olsun. Daha var kaç saniye hocam? Tamam pas mı yapacağım? خب اگر سلیم حضور ده 1850 خواهد بونوس ده اکادیون ممکنه تاشیدن دام بونوس رقمی خدمت منم چقدر کردیم اکای صفحه 1200 اکای رقمی انا درام خالی انا اکای سینه و شیپان 1900 اکای سینه 2800 شرکت میکنم اکای توفون 35,300 شرینه رقمی که 6 او میشیم اکادیونو رقمی درام خالی شرینه رقمی 2 خالی کی میگه اکادیونو رقمی 2 شرینه درام خالی نه که پرابلم شما اکای سینه رقمی 2 ها فایده می دارشی 2 ها فایده 1800 میکنم می دارشی بوده دوام میتیم ما پول ما که پاک حوالا 1800 چه بریم رقمی 3 11 4 10 5 21 6 22 7 22 1 10 اوکوجونو براش رقمی 7 رقمی شان اوکویا لایکی بدن بخویا لایکی اکویا لایکی بدن شفالانگو اکادونو براش رقمی 6 رقمی 7 مرحمه برام بدن 300 روبل شرینار اکوی بردارو مرحمه اکای سین اکای توفون 35 می دارشی اکای توفون 35 اکای سین رقمی 2 می دارشی شفالانگو رقمی 1400 boş 1400 boş رحمه نکموما خب رادیو زنده و سلامه باشه تا میخنه شایدم میز دز گوشتی گپو ببین رقمی 4 اکای سفر یک مخالی مونده که شیپالانگا اکای 80 مونده که در اینجا شیدن اوکای 80 مونده که شیپالانجا همینجا شیپالانجا از کجان اما که شیدن رقمی 6 7 باید کنده 6 نشان رقمی 7 برید پس کنده اوشا یک خالی مونده شیدن رقمی یک شیپالانگا نمر یک پستوی از کجان نمر یک پستوی میریم اکوی رقمگی بدون رقمی گشترونه زنده و سربلند باشه خاناباد باشه توی در این خانه مبارک شه او میگه شیپالانگا رقم یکم خولیمون دواره اول اکای رو میجون معلوم بشه بادی برای اکجون اکای رو میجون بادی برای معلوم بشه رقم یک کشیش کمگی شیپالانگو بریم در سکنیم 1500 یک دو سه اکای توفانجون شیپالان در اکام صدقه اکای ختمونه 1300 دوشه 700 روبل دیگر شرینه اکای سفر ختم 900 دیگر اکای
سی نیخته اونا 1500 روبل دیگر آلی خوری به شاشه پرانگو رقمی 7 1500 شکره رقمی 7 10 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 11 6 22 او رقمی 6 از پایین کارتو به دلشی 6 و 22 باز رقمی 7 می او مگه شی پلنگو بلندان بجنبان نازنی نازد بی نازم تو بیا بیمون کنارم این منم عاشق زارم من با تو میدایی میخواهم لا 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 بریم شهر طرف رقمی هم اکثر شانه شد پلانگو سیم دوبرو پجالا چورا قشنگی زور کش همون چورا گل میکنی شده نه بلک کن نشه سرگرمی تو شده بازی بر این دل غمگین و خستم نه درست رقمی شهر در رقمی 7 رقمی اکثری ارشاد و میوز که او شارش میاد که نه همه دا بود دوری و همه دا پیشنوی چون الله من هم اکثر شده زنده باشه هر که ما رقمی 7 میره شده نه چورا ایزامش رو میکشیم اکثر سفرجان 800 اکثر سین شریفان 1500 1300 اکثر سلیم و شریفان پشت رقمی اکثر تفانجان شریفان 500 رقم یک شش شریفان جان تا 1300 اکثر ارشاد و میوز که 1500 او بودی 7 10 1 11 2 11 3 22 4 12 5 10 6 20 اکادیون ما bu رقمی کشید bu رقمی 3 اکان 3 oşana رقمی 4 правильно правильно همه دا بود دوری هم ماده پیشروی شد پرانگو ای جانانه بهار شده سیتای می آی گل گلدانم میریم درشی اکای تفانجون او میگیم شد پرانگو اکای تفان او میگیم زنده و بشه سربلند و تنابود وشین هر شما رو یاد کرد از امروز برخدار بود نام تجاری در اینام چیتیری میره شده نام تجاری در اینام چیتیری میره چورا سه کنید این اکادیون تو باید سخن برای همین تقدیم میشه از جنگل افریقا تمام بیرون تو تقدیم استرالیا افریقا اکای سفرجان تا 700 روزگار اکای سی نیمه تا 1100 روزگار اکای اناتوفون نیمه تا 900 روزگار رقم یک شش رقم تا 1100 روزگار بریم دانشی رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 22 رقم 2 12 رقم 3 20 رقم 1 او شما 22 رقم 2 میریم او مگن شوی پلنگو ای بلندان به جنبان صدقا بیان تا بلرزانه به جنبانه به جنبانه شما در کدومی زنده و سربلند باشین خونه باشین همه در بود دوری و همه مده پیشنهایی این دلشی هر که ما رو یاد کرد از عمر برخدا بود یک ضعف چهار بلوزه چهار جینجانی برای چهار جینجانی برای چهار جینجانی برای جینجانی من جینجانی نمرانده ایستم اکای سفرجان 600 اکای سینی 900 اکای سلیم و اکای تفانجان شیپان 700 اکای ارشاد اونیوز که 1500 من دلشی رقمی 2 22 گرد رکا رقمی 3 10 رقمی 4 11 پس بشم هم پیری پیمرگنی 20 6 11 7
10 1 22 خیلی برای بگذارم کشوی پلنگو براش رقم یک رقم دو شیرین مرحمت و کوهوی برای درو براش رقم یک رقم دو نشان رقم سه بریم برای میدونشوی پلنگو 300 روبلی اوکوجونو اوکوی توفون 35 اکای توفون 3 رقم 5 اکای سینی 7 اکای سفر 4 اکای سینی رقم 7 اکای سفر رقم 4 اینمی رقم 6 خوریه رقم 6 مو خوریه اکای رقمی مرحمت داورا ای جانانه بازار شده سکر می اوه اکای سفر خیلی کشم بگی اکای سفر خیلی 600 آقا این گرد نیست برین درش به نشان رقم 3 بود بایی بود پیش هری هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا دوستا رو گم نکنید بلرزان بجنبان بلرزان بجنبان بلرزانه بجنبانه 1800 آشا کدام بزن شیره نه اینگاه سربلند و خنابود شبین دلشید اکای توفانجو شیپران 100 دونکا اکای سینی شیپران 600 دونکا رقم 4 اکای سفر آد دونکا 4 و 6 های آشا کدام بزن 1800 رقم 3 10 4 22 5 20 6 11 7 20 1 22 از نه شده نه مریم شده دو دامونه که اکا وارا نه سر دربوری کوکمه ده دوای نه سربا شده نه هیچ کنه باشه باید هر دشون بکشون براوان کدویشون بزن اوشون شد اکای توفون اکای سینی بدون شده نه اکای توفون اکای سینی باید هر دشون بکشون اکای سینی 7 دوباره اکای سینی 300 گرم پارتوین 600 شده نه اکای توفون ندوی اکای ندوی پس گرد نیست یا اکای سینی دروان اکای سینی 300 پارتو شده نه انا از همین 7 بکشون کدام از 2300 تا اوشا برد بریون پیش هایی چور پاپ اگر چور پاپ میره شه پلنگو و اکای سینی تو پاپ رگو اگر بزنید سال خط 500 برای 700 برای خطرگی رقم دوباره گیره بچه بریم او بریم خرگوشی بریم اکای سفر برو خط رقم سینی خطی رقمی 7 بریم 7 1 4 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 18300 اکای سفر بریم اکای سینی 300 پس شده بریم اکای سفر میره خطر کشه پلان اکای جواب اکای میتیم اکای سفر جون اکای سوی بوشنی سوخ شه پلان جون سوی سر پاس هسته جون چور راحت یاسمی اوکی شیدن چور راحت یاسمی اوکی اکای اوکی بدمین دلش رقم چور اکای سینی رقم چور 11 1 10 4 12 اوش 4 12 از تانی کارته ها یاسمی باشن اکای توفون همینجا اکای توفون چور اوش شاکه دو اکای توفون همینجا شیدن اوکی توفون همینجا میشو
یعنی داره 14 اکای تمام شده هم اکسر شده زنده و سربلند و خانواده شده هم مدد بوری اکای توفون همینجا اکا اکای توفون خودیاد برم او میشه شده وارا بود اکا جون چون اکا جان جون وارا بود نه 100 روبلی یا اوزان درمان میگه اکای توفون همین خود تمام او میشه تمام پیریش برمیشه پارا برای نوزا بخونیم اکای سفر شه پارا خطا گره که هزار افتادن 1200 گرم اکای سفر جون ویگش 1300 بود اکای سینیختا 700 600 اکا انا اکای توفون او میشه شه پارا جون اکای عایشو تو میرسه 1300 نمونه تا بریم یا اکای توفون در رقم تا بگیم او میشه اکای 5 32 6 20 7 21 اکای سفر رقم زد کو 11 2 22 3 20 4 20 bu raqami o şu raqami şart hərəkət atış. Arkadaş safarda az o savu kartal var azam. Akil raqami haf raqami bir jago akın 1009 tamamla 1300. O bir karta daro 1200 dori. Ya خوبه bana. Arkadaş son pasoy şöyle. Bilarzan, Mecumman. Arkadaşlar safarcı olsun 1200 şöyle bir minut. Arkadaş sini 600 rakam. Arkadaş ton 600 şöyle. Arkadaş aşık müzik arkadaşlar 1300 درسیم. اکادون خواهم پیری من موضوع میخوانیم و موضوع دومت نگم چی بخیرم با تکشنم و مشکل هر شروع اخدون دیگه اکای سفرجون میون زنگ بزنم در واتساپ بنویس اکای سینی در واتساپ بنویس من سینی میون زنگ بزنم اکای فونجو اکادون در واتساپ اکادون سوم تای پاردون گام در اکادون میدم پاسایی شده در اکادون می پارتونشون تا که برای من پیری کردم می داشتم
شما کدوم ما ادرای شیطان رقم بگیریم رقم خالیان بدون رقم بگیریم Ako Максимович Шейпанагу. Всем добро пожаловать. Ведрем академима. Акам бегирем бузя сам мекешем. Да. Ана. Акай сини раками ду раками ҳафт. Акай сафар раками чор. Акай сафар раками 4202 ракаҷон. Меомад 1100 рӯбигат. Сини 600 дорад 400 рӯбигат. Акай шоҳҷон одамон нестан Шейпанаҷон. Нав телефон наомадам. Ғайр ахёз каналиш каристан. Барои клик надошена. Ярои кадим. Мерем Шейпанагу будем рақаму хӯрам. Ҳама қисма хуш омадем, ҳама қисма хуш омадем. Ин шохпаро шуд. О, шира хай хӯрем. Акай рақамуи хӯра ҳаст, ва акаҷон 1635 хӯра. Ако рақамуи хӯра 1635 марҳама ду рақами буза сам мекунем. Мерем Шейпанагу. 1653 Акай Ёқубҷон хушон акаҷон. Медуроим шерӯи нар. Шохпур гуфтам ютубдан чиям. Хушон акаҷон ман медуроим шерӯи нар. Шо про. Туреш чиқадем. Охи неши хай калам намебурад шохпро. Шохпро. Шо музик. Медурим ако рақам мегӯяд шерӯи нар. Акай Ёқубов рақами 1 рақами 5. Гам акаҷон рақами 1 5. Мерем ако 36 соҳиб бош мегирем Шейпанагу мерем далиш. Мегирем буза сар мекунем шерӯи нар. Мерем далиш. Акай Сино салом акаҷон. Алло. Акай Сино медурем шина. Акай Сино медурем Шейпанагу акаҷон буза сар шид. Медурим ако рақами 3 рақами 6 хӯраи Шейпанагу номер 3 номер 6. Номер 3 номер 6 пустой. Акай Сафарёв здравствуйте. Хуб акаҷон. Медунем шерӯи рақами 3 рақами 6 холи яй. О, акай Сино ба 2 рақам боз мекешед на. Акай Синоҷон 2 рақам қади боз мекешед на. Акай Сино ба 2 рақам боз мекешед на. О, акай сафар биёкун акай хушон акаҷон мерем. Юзаш акай Ёқубов рақами 1 5 гирифтем. Акай Ёқубов рақами 1 рақами 5. Акай 1500 шена меомада 800.
بریم اکوم اسم از سیلکا که بچه ها در پارتون باید پیریفر بچه ها جمع کنیم. اکای سینا و درخ خموز میکنیم شیرپلان. بریم شما در کدوم بوده بوده سر میکنیم. اکای سینا چیه که موشه با هم بریم رقم ها پر کنید کارتی نکشیدم. یا بچه ها سیلکا پارتون شیرنا بچه ها بریم بازی کنیم که دو سه و دو حوز میکفون شیرنا میکفون شیرپلان. یک دمک صبر میکنیم میکفون شیرنا. شما در هم مکسر شما شیرنا. میدونیم اکادون میدونیم رقم میگیریم شیرنا میدونیم رقم میگیریم. رقم سه و رقم شش خوله شیرنا. Номер 3, номер 6 пустой. Медурим ако рақами 3 ва рақами 6 хӯла марҳамат ако рақамгӣ. Ако рақамгӣ рақами 3 ва рақами 6 хӯла медурим ако рақамгӣ буда сар мекунем. Номер 3, номер 6, номер 3, номер 6. Шоне ҳама каса шоне шерпалангоҳ. Ако ҳама каса шоне рақамгӣ рақами 3 ва 6 хӯла шед. Акай сафар ҳаминҷа акай сино ҳаминҷа шедане. Мем рақами 3 ва рақами 6 холияй. رقمی 3 و رقمی 6 خالیه. رقمی 3 و رقمی 6 خالیه شده مرحمت بداره رقم میگه شیرپلانگو. رقم بگیریم. شما در کوام مکسر شما شده زنده و سربلند باشین. شیرپلانگو بداره رقمی 3 و 6 خالیه با رقم میگه بازی میکنیم. شما در هم مکسر شما خدمون. اکای سوال مجال سلام علیکم خوشان کجانی ما 3 و 6 خالیه شده نه. سوزی خواه که سوال مجال شیرپلانگ سلامتی و سوال کجان تینجا ما. اکای سوال مجال ششه بگی. بریم اکای سوال مجال رقمی 6. بدون شیرپلنگو رقمی 3 خوریم رقمی 3. شیرینم بدون رقمی 3 خولیه. بدون رقمی شیرینم. Всем добро пожаловать, всем. زنده باشه شیرینم همه دا بردوری و همه دا پیشنوی. اکای سوالمو 300 پافتمه دلش. دلش. رقمو 3 و 6 خولیه شیرینم. این رقمی 3 توی 6 اکای سوالمو گرفته. 3 اکای سفر همجا اکای سفر اکای سینو. اکای سفر اکای سینو اکای قبله همجا شیرینم. همین سیلکا پرداخت خیلی رقم سنگی به شما در کجان هم اکثر شده زنده و سربلند خانوار بشین هم در برد بوری و هم مدد پیشروی من دلش اکای سفر اکای سین همجین اکای سفر اکای سین اکای یقوب همجین شیرپلنگو اکای یقوب همجین شیرنه اکای سینیه اکای سوالمو اکای یقوب تام اکای سفر همجین اکای سفر ایوان تدگه جواب نیست
واقعی سفر همینجا بدهیم بریم. اکو رقم سه خولاییم مگه رقم سه مگه بوده سر که میریم. شما در کوام و کسا شما زنده و سربلند باشین. همه در بول بوری و همه در پیشروی میرین دلش. شما در کجونام و کسا شما آمدیم. میدوریم و کجونام میدوریم. اکو رقمگی مرحمت. اکای سین همینجا شینر. اکای سین همینجا شیرفلان. اوه اکای میرزا چی؟ اکای میرزا هیچ رقم خوله شینه. رقم خوله رقم سه اکای میرزا میگی بوده سر که شینه. من نه بیو اکای اسم اختا فرقش. میدونیم شیرفلان رقم سه میگی بوده سر که. همه در بول دوره ما پیشروی رفتن دلش میکشن کارتره. همه کسا شما شیرینر. رفتیم دلش. او میگیم. میریم اکادون ما. شما همه کسا. اکول تو سوال که بودی نبودیم سرشد. با چوی نادم اگر. رقم سه خوله شیرینر. اکول رقمگی مرحمت رقم سه مو خولی یا میدون رقم سه میگیم بوده سر که. همه در بول بوری و همه در پیشروی آنها حد اصلا نگه کنه ایره بخدو. آنها بفرم که بریم. بگی همه اکای میرزا رقم سه اکده. اکای میرزا رقم سه اکده راکت هم که این دارش. شون همه کسا شون شده گل تلزن زده. کس همون نوز کنه خوش میجور شده. میریم اکو رقم خواهی تا در دست کنم گرم بشن که بواقع آن اکی شروع نام که بوشه اکادون اوه رقمی هفت بریم. همه در بول بوری و همه در پیشروی همه کسا شون شروع نام زنده باشه شده رقمی هفت بریم. اکای میزدو بکی کنه که شده اکو برادر احمد همه کسا شون شده زنده و سربلند باشه. شون در اکو تحتا سیم دوبرو پایجل لبار سیم دوبرو پایجل لبار. میرین درسی بولش میش. من اکادون ما میرم رقمی هفت. اکای سینیجون 400 دوری. اکای سفر 1260 نمونه. انا اکای یوکو شیپانجا 800 نمونه. اکای سوامو 200 نمونه. اکای میزرو چانس پارشینا. اکای میزرو رقم سه. اکای میزرو اکای سفر 1200 دوشی رقم دوازده دوشینا. 200 100 روی گذونا. در بوزی رقم تو ندارو شیپانگو. آمادگی اکادون بریم. ولی بعد یک کنم اکای سفر جون 1300 نمونه جون پراوینا یک کنم بودو 1200 پراوینا که یعنی دیم کد گوبا دیوارم شاکا. رقمی هفت 20 رقم یک 12 رقم دو 22 رقم سه 20 4 21 5 10 6 21 اکادو بو رقم دو اوشا رقم سه رفتی شون اکوی ما سیم دو برو پجال و او میگه میشه تمنگو زنده و سربلند و خانواده باشه هم مدد مول دوری و هم مدد پیشروی میرین دلشی بولشی میش او میگه شروع شون اکادونو یا لایکی بزن شد پلانو یا لایکی بزن میرین دلشی بولشی میش زنده و شروع
زاد رقم سه میشه نه اکو هم اکساق شد تمانگو هم اکساق شد حالا دو عدو کتاب اکت تفاجون اکل صفحه اینش ایخ تا وجوده شکل های بود ما که نگو برون کنم اکل سینی شه پالانجون اکل سینی شه پالان شنشتر نه اکل دو عدو کتاب کشیدن اکل صفحه هزار دیگر نشیدن اکل یو خوب 86 انا شه پالان شنشتر گرم اکل سوالوات ساعت رقم سه او میشه می دالشه رقم سه 11 4 11 5 21 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 اکو بو رقم 7 اکر او شوگه رقم 1 بید خشون هم اکسا کدوم اکایی میزدو پافتو شده اکایی میزدو پافتو کدوم من دالش همه دا بور دوره همه دا پیشنهایی گاب نیست چرا گل میکن رقم سه پافتو کدوم حافظه رقم 1 میلیون همه دا بور دوره همه دا پیشنهایی اکل ما هم اکسا شده رقم سه پافتو کدوم میزدو جون هفته اوش میگیم رقم 11 رقم 2 میلیون شده رقم 17 رقم 1 میلیون 4 گلی میده کدوم ما 4 گلی آن اکل سینی شه پالانجو 800 1200 شیرینن اکل سفرجو 900 شیرینن اکل خوب 400 شیرینن اکل سالمون او شیرینن اکل میزو رقم 1 رقم سه پافتو کدوم 1 20 دو نموشه پاس کنیم 22 یعنی 3 21 4 20 5 11 6 21 7 10 اکل بو رقمی دو اوش رقم سه میریم اکل سالمون پافتو شیرینن رقم 3 و 6 توی بود رقم 3 و 6 اکل جومت شه پالانگو اکل پافتو باشه منتین پافتو شیرینن اکل سالمون پافتو بودم اکل رقم 3 خوله مرحمه شیرینن اکل رقمگی رقم 3 مون خولی یای میدونم رقم 3 هم بگیر رقم 2 اوش میگیم شون اکل ما سین دو برو کجا لوا اکل رقم 3 خوله مرحمه شیرینن نه زنده و شیرینن همه دمور دوری اکل رقم 3 خوله بود رقم گی اکل سینی شیپان 1200 شکجان 1600 اکل سفرجان 800 اکل یعقوبوف 200 اکل سوالون 200 من دالشی رقم 3 22 رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 7 3 کرو 1 10 2 20 ها اوش اکل سینی وقتی باید پیریف چی کوی کنگر میرم دالش اف ادار سیاه بونو بدونی میرم اکل رقم 1000 رقم اکل رقمی باشه مرحمه شیرینن اکل رقمی باشه مرحمه شیرینن او اکل سینی اوش شیرینن میرم دالش هم اکساق شیرینن گل تیدا رeza کس hayvanot ne hoş mu hoş breza رقم 1 میشه یا انا هقول لك دو تداولات ما كاس فرجون شينا اكل سني 1600 شده 1000 شينا اكل سفر شه پرانجو تمام
740 акаи хубҷон о шена акаи Салмон 100 шена 3 мон хӯли акао медон рақам мегӯяд шена рақам 1 11 2 20 3 паданалат 20 4 20 5 20 6 21 7 21 акао марҳамат бара медонем 300 рубли соҳиби рақамо хушон акаҷонима бара медонем шена бараш рақами 6 рақами 7 марҳамат акао бара 300 рубли шерои на медонем акаҷон он на шумо раки сафарҷон мерем акаи сафар 4 сафар акао рақами 4 мерем дарш акао медонем шерои на акао медонем рақам мегӯяд шери паланго акаи сафар акаи ана тамом акаи хӯл 1.5 мерем дарш акаи хӯҷон партем 1.5 акаи сини 2 сини ака 2 акаи хуб мепартем шена мерем дарш 3 мон хӯлимон 1500 шуда медонам мерем дарш хушон ако ҳама кисан хушон шери паланго зиндаву сарбаланд бошед ҳама дар бурд борӣ ва ҳама дар пешравӣ мерем ако рақамо хӯлия мерем шерои на акаи хубҷон партем 6 нишона рақами 7 мерем ҳама дар бурд борӣ ва ҳама дар пешравӣ ау мегӯем мен дарши акаи Салмон 300 рубли гап нест акаи Салмонҷон 200 гами партем шери паланҷон 100 рубли ака ҳама кисан хушон шерои на зиндаву сарбаланду хонобош ҳама дар бурд борӣ ва ҳама дар пешравӣ акаи хубҷон 1000 дига партем мерем кадомеда ош шава шерои на ош шава ау мегӯем шерои на гилит реза кас ҳамон носа хош миҷош реза шери паланҷон 6 нишона рақами 7 мерем 1800 ошар кадомеда шерои на рақами 4 акаи сафар акаи сафарҷон 700 400 рубли шерина акаи хубҷон шери паланҷ 400 рубли шерина акаи сини шери паланҷон 1700 шерина акаи Салмон шери паланҷ 300 паунд шерина 100 меон акаҷон медалши 5 акаи хубҷон акаҷон акаи сафарам ҷаи акаи ё хуб бехел пешакаҷон мерем ҳамон гап нест ҳаминҷа бошед мерем хайдалшакан шерои на мерем мекафоем шери паланго 12 процент рақами се хӯла медонем рақам мегӯяд шерои на медонем рақам мегӯяд мекафоем ҳама дар бурд борӣ ҳама дар пешравӣ рақами 7 акаи Салмонҷон они шенава ба акаи Салмон боша акаи Салмон акаҷон рақами 7 шерои на 11 як акаи хуб 1 10 2 2 21 дод 3 3 20 дод акада 4 4 22 дод 5 5 10 дод 6 6 20 дод акао бу рақами 7 4 ошу чавакаи сафарҷон ау мегӯем шерои на ау мегӯем зиндаву сарбаланд бошед ҳама кисан ошу акаи сафар акаи сафар оша 14 рақами 5 мерем акаи рақамгӣ марҳамат рақами се хӯла рақам мегӯяд шерои на мерем дар шушон акаҷонон ҳама дар бурд борӣ ва ҳама дар пешравӣ мерем акаҷонон рақами се хӯла медонем рақам мегӯяд 4 ош шава мегӯем
4 دست برای میانشکنی زد، دست برای میانشکنی 7 تا 500 نگاه بینه زود اگر بریم دارش رقمی 5 اکای سین شیپان 1700 جای 500 10200 10000 او کارتو دابوزی اکای سفر 400 1600 اونکا تو 1700 1600 بله اکای خوجون 200 اکای سامو او اکاس خوله مرحمه 5 11 6 11 7 20 1 10 2 11 3 22 4 11 اکو رقم 3 اوش من دارشی اکو مدون رقم 3 خولیه مرحمه شیطالنگو اکای سوادمو جون پاپتو شنه او مگه می شیطالنگو میره مکدونه ما شیطالنگو او مگه شیرونه شاید هم اکتا زینده و شکل سوادمو جون رقم 6 پاپتو شنه میره هم اکتا شیرونه گلا داو تا کدین که فوکس تا کدین من دارش شیرونه من دارشی اکو رقم اکای سوادمو جون رقم 6 پاپتو اکو مدون شیطالنگو رقم مگه شیرونه رقم گیم سه رقم 4 می او میگه او شاه میگه او شاه خما شش کومول خیرات زد خیرات زد به اکای سوامجون پافتو اکو رقمی مرحمت اکای سینی 1800 اکا اکای سفرجان 1500 شینا اکای خوجون او شینا اکای سوامو 300 شینا رقم 3 بود خود مهم رقم 3 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 رقم 3 31 اوش رقم 3 من دارشی اکو بگین رقم 3 شد وانگو رقم 3 کی میگه شده میره اکو رقم 3 کی میگیره من دارشی و یک سه دادن میگه شد وانگو واسه جو بعد که بگین 3 کی میگه که جنو میره اکو رقم 3 کی میگه شد وانگو 3 اکو خو 5 پاس کرد 5 خوله شد وانگو اکو میدون رقم میگم 1 5 3 خوله شد 1 5 3 اکای خوجون اکجون مخشون شنا زنده و تبراموشی دست دولت بود در وقتی گریبی نیست اکجون اما داری که رجود رقم کردن خوشن نسی تکن سای چور می شون اکای خوجون زنده و شکن هزار آن کرده بود شکر رقمی 3 1 5 1 3 5 خوله اوکوی سینی 1800 1600 اوکوی سفرجون 1500 1400 اکای خوجون خوشن اکای سالمون 100 دیگه نشید هر اکنون من از سیلتا پارتما چودم بریم دارل شیرینه خوش آمدید بریم شیرینه بدونیم رقم و خولیان بریم دارلشی 1 3 6 5 افشار 1 3 5 تو 1 3 5 1 3 5 1 3 5 شش کسم دی 1 3 5 1 3 3 5 один 3 5 пусто ширина 1 3 5 بریم دارلشی 1 3 5 خوله کما همه میدون رقم میگیریم اکای سفرجون میگو کلا بین پیشین خالی بدیم اگه باید پیشین خالیش دیم 1 3 5 1 3 5 میدونی شیر پالانگو 1 3 5 خوله مرحمت شیرینه اکو رقم گی dobro пожаловал میدونی رقم میگیم 1 3 5 خولی یای
بریم اکجان نام عدی نام تینو پر خوله اکل سفر همجا شد نه اکو یک سه پنج خولیه ای سرگرمی تو شده بازی و این دل غمگین و خسته‌ام یک سه پنج خوله شیرینه یک سه پنج یک سه پنج خوله شیر پلنگو میدونیم اکو میدونیم اقا میگه شیر پلنگو یک سه پنج خوله خوب اکو میدونیم اقا خوله یک سه پنج خولی یای شیرینه اقا یک سه پنج خوله میدونیم شیر پلنگو میدونیم اکادونو میدونیم شیرینه میدونیم اقا میگیریم یک سه پنج خولی یای شیرینه اکو اقا یک سه پنج خوله اکو میدونیم اقا میگه یک سه پنج خولی بریم یک سه پنج خوله شیرینه او اکا انجام سه و پنج شما اکا جون رکت هم بکن شیرینه تمام اکا انجام سه و پنج اکا اختای رکت هم بکن شیرینه بودا سا بکن اکا خیلی موگی بخوای مریم اکا انجام رکت هم بکن شیرینه شما اکا جون اکا انجام اکا می سه و اکا پنج رکت هم بکن شیرینه اکا خیلی موگی مریم اما اکا سخت شما شیرینه زنده باشی بودی پاسده بعد اکا بوزی پراسو شیرینه اکا یک سه پنج یک خوله مرحمت خورد موجود جان سوی خوب سانتون سوی شمی گلاسو بکنی کوچون تینجا بخیرن میریم مکو رقم خوله مرحمت میدونیم رقم میگه شیرینه اکا انجام میپرتون شیپانه انجام بودا سر میکن شیرینه میریم او میدونیم شیپانه انجام میدونیم او میگیم شیرینه او میگیم اکا اما پولش مدای یک مخول میگیریم اکا انجام شیرینه میره ششگیری خدا جان سوی شمی و خوب خواهد بکوشی بازن تا رختون گمون اکا انجام شیرینه میریم رقمی چور اکا رقم یک خوله مرحمت رقمی چور 22 5 10 6 21 7 11 1 21 2 11 3 30 خوش رقم 3 رقم چون بریم او
شو هم اکساشون شده زنده و سربلند خونه شد اکن ای بله اکن انا شو اکن سفر میون افتاد و شکستنه دانشی زنده و شما تا بود بوری با هم را پیشنهایی او میگه بریم هم اکساش شده شد فلان کو گل گل تدا تدا کس همون نوست خوش میجه اوش بده سه او شاعر خمی چون رفتن شده نه زنده و شده فلان کو نه هم را بود بوری با هم را پیشنهایی شده نه هم اکساش شده ادعا دو فکر دو شما بوده یا دو شرکا اکر سینو شیپان 1400 اکر سفر 1300 اکر میشه پان اکر دستانه دستان اونگیش میگه 600 اکر سوال موجود او اومه دالشی اکر می 4 10 5 10 6 20 7 10 یک 21 بوم 21 2 20 سه توز او شاکا نار ری سه جون تگان 4 بار پادریات شد 4 بار پادریات کاش کمی 4 بخوره گیشه سه توز او شد دستان پادرها و شیران در وقت بیودمی میریم درش او شاکا میریم همه دا بود بوری و همه دا پیشنهی همه اکساف شد سه درست میرم کمی 4 اکر سالوجون شانس پافتوره کرد بود 2 سال توختیم اکر سفرجون بود 2 سال توختیم همه وقتی بیا رقم خوری بودن دا میریم کس میرم اوش بدان شوشاشه پرنگو زنده و سربلند خانوبا شدیم میریم اکادون میرم پارتوی رقم 3 رقم 4 رفتیم دلشی ای سرگرمی تو میریم اکر سینی 1200 اکر سفر 1200 اکر 35 و 1200 ماشینا در رقم دا بوزی 200 پدرکا اکر سامون سه پارتوی سال میریم درش رقم 4 31 5 20 11 33 10 31 3 10 ای ها او شاید بو میون اکر سفرش کردن ای بو همین سفر بیچاره دادن میریم اکر سال موجود پافتور شینا میریم درسی او شواکتر میگه میریم اکو مدون رقمو خوره مرحمه شیطانانگو میریم گام اکر سینجون گام شینا گپ تمام گپ yok سخن که سخن زنده باش اکر سالجون اینا نه سخن اینا سخن tamam اکر سالجون شینا در اکر سخن شون اکر زنده و سربلند خانوبا بشو کنسون اکر سینی پاسو که شینا رو پافتور اکر حوزی اکر سینی اولی پاسو پافتور شینا اکر سفرجون 1100 35 هزار نمون اکر اکر سامو پاس کن اکر میشه شاید خولی هم بریم اکر سینی پافتور اکر پاس اکر و کسین جواب بده شینا اکر سینی 1800 اکشیدوری اکر سینی 1800 میریم دالشی اکر سینی 1800 رو پاس کردیم اکر سینی پول ترای کنیم ایستا شینا اکر سینی پول ترای کنیم ایستا بریم اکول میسن که دام بودن که اکمو خولی یا میریم دالشی هم من اکمو خولی اکمو میدون اکم میگه میسن و دامو بودن که سر اکمی دو ادام های 4 3 بود همه ساعتی سه رقم که ادامو بیان شپالنگو بزرگ کنشوره نمیدون اکو 1 2 7 6 خولی هم 1 2 7 6 خولی هم موندگی سلکه پارتوی منده شدون یکا دو ادام های شینا چور خیش جوازه دو ادام بس ادام گیریم بولی نمیشه خیلی میریم دوازی دو ادام های
او میدونیم از کار رقم میگه شروع نه پوچان سخته تکی میدونیم شروع نه یک دو هفت شش خوبه یک دو هفت شش ای پوچومی یک دو هفت شش خوله مرحبا شروع نه میدونیم از کجانوی من میدونیم میجنگیم یک دو هفت شش خولی ای زنده باشین شیطانگو یک دو هفت شش میریم از کجانو یک دو هفت شش خولی یک دو هفت شش میریم از کجانو یک دو هفت شش اکو میدونیم رقم میگین شروع نه اوه اوله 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 میریم از کجانو میدونیم رقم میگین شروع نه فسیم دو برو پجال دواد فسیم دو برو پجال دواد اکو میدونیم رقم میگین شروع نه اکه نجم همجا شروع نه اکو یک دو هفت شش خولی یک دو هفت شش میدونیم شروع نه کجانو میدونیم رقم میگیریم یک دو هفت شش اکن اجا همجا شینا اکن صفحه اجا همجا شینا میریم دارش اکو میدونیم رقم میگیریم یک دو هفت شش دو سه پنج سه رقم بیم تا کنشی نه دو سه آیا هفت شش دو دام خواهد به گرم نیست میریم اکجانو میدونیم نه اکد دو سه شش میدونیم شروع نه میدونیم میدونیم شروع پرنگو میدونیم اکو رقم میگیریم
اکر رو سه و 5 بریم 5 اکر بیت من رقم یک بتون تشینه اکر رو 5 7 یک دارید 7 یک 5 اکر بیت من دارشی اکر بیت من 5 خدود من دارشی پلنگو خوشان همه کسا تمام اکرون پارتون بوده سر میکشه پلنگو یک چیز تنویتای میکنیم اکر بیت من رقم 5 خدود اکتا میکنیم اکر رو 7 خدود اکتا میکنیم اکر رو رقم 7 یک و اکر تشینه بریم اکای انا سفر رقم 4 هزار که اکای رو ما شپا 7 یک 200 اونا اکای سفر شپا 1100 اونا که اکای اناس رقمی 2 3 6 اکای نه 2 3 6 افتن 2 3 6 بعد 3 تو رقمی اکای از 900 اونا اکای بید رقم 5 اوشیم بله خشه پلانو بودا سر بکنیم بو شام دین شده شام دین اکای سفر جا آنجا شدن بریم شوی پلنگو بکشه کمترم همه دا بود بوری با مارا پشتایی بریم دارش همه کسا شدن همه کسا شدن گلت شوی پلنگو رقمی 7 زایی و رقمی همه کتا کمترم خونو کی بفهمم رقمی خوری کده من 7 زایی پشتایی پیلیت ای پشتایی کمی کمترم رقمی یک میریم همه دا بود بوری بریم دارش اکر سالی مشتاق من کشا کجا میریم همه اکر سالی جز میشه خوری میشه میریم دارش هم اکر کنی روما 200 اونا اکر سفر 1100 اونا انا 2 3 6 900 اونا که بتم آل اونا و دارش رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 3 دما رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 4 اوشا رقم 5 شوی اکر بیت رقم 5 پافتور شینا پاس اکر بیت رقم 5 پاستا جا رقم بیت شینا شوی هلون اکر سالم رقم 5 بگیم شینا من شوی اکو هم اکثر شوی پلانگو زنده و سربالان اندو خانواده همه دا بور دوری همه دا تشنوی من دالش شوی اکو ما رقم 5 مو خوری های من دالش اکر سالم 5 بتون شینا چون اکر 5 شینا اکر ما 5 داریم هم اکر ما سال دیگه پاسه شینا و اکر رو ما سال دیگه پاسه 200 دوری اکر سفر 1600 کارتال زد اکر 2 3 6 600 گردونو من دالش شد اکر رو ما سال دیگه پاسه شینا همه دا برد بوری و همه دا پیشروی من دالش شما اکو هم اکثر شو شینا
اکر رو آنجا میکنیم. هیچ اکر سفرجون کارتاز 1600 شده. اکر رو ما میکروفون اکر 5 21 6 20 7 20 1 11 2 11 3 12 4 20 5 با 20 اوش رقم 6 میریم. اون اکر سالیجوز میتونه رقم خالی بشه رقم میتونه. او میگه میشه پارانگو اکر سالیم دو رقم میتونه باز میکشه نه. اکر سالیم دو رقم تا کل دو رقم خالی باز میکشه نه. می 5000 رقم 6 میتونه هم دا بود دوری هم دا پیشروی. می هم اصلا شما ما اکر رو رقم 7 دیگه میگم دالشی. اکر رو رقم 7 یا اکر سالیم 5 خالی میگه نه. شش میریم. اکر سالیم 5 جابتون اکر سالیم میریم. شو اکادمی اکر رو شیپان 300 دیگه او 300 دیگه مارکت رقم درو تا اکر سفر شیپان 1500 متا او اکر فخری خو اکادمی 2300 دیگه اونا اکر سالم و رقم 5 شیپان متا 500 دیگه اکر فخری سودش اکادمی سلامتو سوس اونا رقم 6 11 7 20 1 20 2 11 4 22 رو مخشیدو 5 20 بو رقم شو من درس رقم 5 اوه اکر رو مخشای اکر رو مخشای 14 رقم 5 هم دا بود گل او شاکر سفرجون من دارش هم اکثر شونا زنده و سربالا مشین هم دا بود دوری هم دا پیشروی من دارش او شاکر سفر من گل گندم اکر رو بخیر مردم اکر فخریجو شده شنا یا چول دو سفر اکو هم اکثر شونا من دورم اکو رقم میگم جنگیدن میگم باز میرسیم رقم خالی میشان شوی نره خالی میشان او میگم بیاریم دلش کل پلانگو زینده و شوی گلی گنده میگم بیاریم دلش 4000 تا رقم 5 اکی او اکی رو ما خیلی شکل زن کنه اکی رو ما اکی فحصیل اگه اکی رو ما نگم بخی دیوال باجوش ای بود کسی چی کچ بگی چه اکی رو ما سر دیگر اونا اکی سفر شیپان 1500 2000 دیگر اوش چاکر 236 اومش اکی سلیم 400 دیگر اونا من دارش رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 یا که رو دیدم فرصت پرانک کرده بشه نه پرانک اکو مرها وارا بدون 300 روبل می دلشی وارا رقم 7 رقم 3 مرحمت 300 روبل اکه فخرین فهمی اکه جون انا ها وز اکه رو ما وارا دریا اکه رو مجور رقم 1 اکه سفر همجا که سفر اکه سلیم 5 به اکه سفر همجا که سفر میریم اکه سفر شد رقم 26 دوباره خورم شد پلانگو 26 اکه رو ما دستان پاتوشه نه 26 خورم می دالش همه در بود بوری بود همه در پیشنهایی 26 خوریم و سکلی رو میریم ای زنده و شده او شد پلانگو همه کسب شده زنده و سربالان باشیم همه در بود بوری همه در پیشنهایی میریم اکو نومر 2 نومر 6 پستوی نومر 2 نومر 6 پستوی شو اکو ما روش نکنم
300 رو خریدم خود تبرده 200 گل رو خریدم اکر رو 5 اگه سبزی 100 میزدی پرامینا کجا پرامینا کارتا زد 300 میموند خود بازی پرامینا که پرامینا بعد خود 4 زد پرامینا بعد وقت خود کام سال می رقمو براش شینا رقم درون 200 پارتو شینا من دارشی او مگه میشه همه قصه شده پرنگو دارشی میریم چون رقم چند شد 7 سه رقم 7 میشه رقم یک میریم بلا دو شش خوله دو شش هیچ کنه گیتن دو شش خوله میرم رو نایده اکر رو من نرای شی پلنگا من دارش ما دینا گفتم دارش اکر رو دیگه سخته یک دو خوله سه چهار درما پنج و هفت من دارش یک دو سه چهار پنج شش اکر رو من نرای اکر رو من نرای تنش دوسته که پارت شدن اکر پنج اکر سفر 1700 شدن اکر سلیم 100 شدن منیم او 1200 شما میریم اکادمی پارت میریم اکری روماجون دوستا یا پارت شدن که کنیمش او میگه میریم آمده بود دوری دو شش خوری مشتری نه حافظ عجله کنیم ای اکر روما دیدی نام میگه دیگه دجال میگه پیرخر میگه دینا یک او میمونه پاس که وقت اکم یک 20 سه دا 4 21 5 20 7 دا یا اکر روما گفت کافم بگیشم رقم 4 او شاکر رقم 5 میره اصلی کارتو و 21 من از شرینا میره 4 او شای رقم 4 اکر روما گفت کافم شای پلانه و کافم شاینا میره دلش او میگه شرینا 4 و 21 زد او شا اکر فهمه گفت خیلی نه کام پایین فکر کنم رو آرده اکر رو ماجون دیدی میگه یعنی پاپولار دیمون یا هم مدیگه ما دجال پیرخر جادوگر تو گرش ما شو در خیلی پایین او شا رقم شو میگی اما در 500 در خیلی پایین میکنم میریم رقم 2 3 6 7 14 رقم طرفه اکر اناس 7 اکر اناس بله چور میدونم کجا میری اکر اناس 7 کجا اکر رو ما اول میونا اکر سفر شیپاران 1700 جمع 700 میشه 2400 2300 رو دیگه نام درشی اکر انجام 7 شنا اکر سلیم و شیپاران 500 گل بریم اکو 2 3 6 خوریم 2 3 6 2 3 6 میره شروع نه رقم یادی رقم 5 20 6 21 7 20 1 20 2 22 3 11 4 11 bu raqam idi o şaka nazarli fişan xajon raqam idi akay Roma o şaşına men dalış akor raqamı xole raqam 3 2 3 6 xole marhaba raqam geçena 2 3 6 xole
پافتو گرم نیست. رقم 1 2 6 خولی پافتو هست. پافتو که رو ما هاف 1 2 گرم نیست. اکو هاف 1 2 پافتو 3 و 6 خوله میریم. اکو رقم 3 و 6 خولی مونه شده است. گرم نیست. 3 و 6 خوله میریم. 2 زای 3 3 4 5 5 6 7 8 3 3 خونش سیتی چی؟ خون رو که جمعه باشون 3 و 6 خوله اکای نظر رقم شایخی دکتر که میریم. اکای رو ما هاف 4 هاف 1 2 اکای دساد منشینار اکای سفر 2 2 ساعت هنوز میکنم اکای نظر که 20 چانی چون اکای نظر رقمی 3 رقم میکشن. اکای نظر رو رقمی 3 رقم اکای سلیمو رقمی 6 خوله بتون شینا اکای سلیمو رقمی 6 خوله بتون بشه کنم. اکای سلیمو اکای نظر رقم اکای سلیمو 7 6 خوله بتون I hope go. اکای نظر رقم که اکو رقمو خوله رقم 6 مرحمت رقم گوشو مرحمت بریم مرحمت اکای نظر کار کنه رقم که اوه اوه گمی بریم اکو رقم یه شده رقم 6 خوله بچه اکای نظر اکای نظر سه داخل داریم وقت جایی پلش پاتو شد پرانجام راکت هم اکای نظر سه اختر شی نه اکای نظر وقت که شده سه اختر جام او اکای رو یک کنگیر صد نمونه بریم 3 22 4 21 5 10 6 20 7 21 1 11 2 11 3 او شاچو بریم. او مگه میدال چی بریم اکای رو من 6 7 صد میپرسون شینا 1 2 1 2 خولی ها بریم یا اکای نظر کنید 3 هم خولی ها کلی دمیست که به هیچی ها کرده رقمی 3 هم خولی ها میریم رقمی گشوری من 1 2 3 میدال چی 3 زد چون بریم میدونیم اکو رقم گشوری نه اکای رو من صد میپرسون شینا صد میپرسویم اکای سفر 2 ساعت اکای سلیموف 4 ساعت بریم اکو 1 2 3 خوله شینا میدال چی اکای سلیموف 3 ساعت 3 ساعت دیگه میدال چی یک سه خولی اکای
نظر و سه همگی شینا بتون اکجون بریم مکه نظر و سه بتون بچه افشا پیش شیر پرانجون اکه نظر و ما افیل پاتا پیش شیر رقمی اکه رقمی سه بتون تا من دلش چور 20 صفحه رقم سه اخته 5 10 6 22 7 10 گرد اکه یک 21 رقم 2 22 رقم 3 خود کنه اکای روزنامه شفاهی برام رقم 2 رقم 6 اکای رو ماجم ادالیت شکل ما دیدگی میکنه خود نشیدن وقت میزنن ادالیت شکل کشیدن میریم درسی برام اکای رو ما خود دستان پارتوی میریم وراش رقمی 6 رقم 2 وراش 300 مرحمه شروع میریم وراش 300 میریم درسی اکاجونو وراش 300 مرحمه شروع کی میدونه اکاجونو ها اکای رو ما که وقتشو به وراش بزنیم اکای صفحه رقم 4 میریم اکای سالم و دوش دواره خیش میریم درشی رقم 1 3 5 1 3 5 7 اکای رو ما 7 5 میریم اکای نزدیک فی تا پیش شما دو خود میریم با پول نپاک اکاجون میریم اکای سالم و رقم 5 اکای نظر و سر بتون دواره شینا وارا 300 روبلی میریم درشی اکاجون پول ریز که پارتون که بعد سه خود میریم با پول تیمی اکاجون میریم از من کو میریم درشی یک سه خالی اون سه پالانگو اکای رو خود 500 پارتو شینا اکای رو ماجو از می یک تا 500 پارتو اکای سلیمو 5 اگه تو تا کجا پول داری من دارش رقم یک سه یک رقم سه من دارشی سپاس اول سه ما داخل نداره تو 300 دلار کن نظیرو تو دست ما 300 دلار شینا ما سه داخل دیگه نمیتونم میریم دلش آو مگین شینا آو مگین شو بدین هاف میریم اکای سفاریون دو تیش چگسی گپو دو تیش شانش هاف میریم شینا همه دا بول بوری و همه دا پشتوی همه کسا شده ایو میریم انا که شروع نار که باشه انا شاش نشون هاف میریم هاف دو سه خلا چهار پنج شش هاف دو اوله هاف دو یک دو سه چهار پنج شش انا که کدوم ما که باشه رقم چهار اکای سفاریون 1700 شینا اکای سنیم او اکای رو ما چه 400 500 شینا اکای رو ما نه سوخ یک هیچی نگم من اکای رو ما نکار 20 11 20 22 5 22 هستانی کارتو برای شش پرانگو 600 برای 600 روبلی اکای سلیم اکای سفر دو شنا برای 600 روبلی اکای سفر جون بدون شنا اکای سفر چورا درو وارد میاریم 5 تا 6 میکشیم اکای رو هفت همه دوری دورم دوریم پاس میام با این سه کسو میکشم
Au. Bölge dalışi. Akay yoruma se mahkama girten koş akay yoruma jo. Du half. Akay yoruma du half. Yak se mahkama olsun. Merim. O koruma du half. Dragi. Tamam akay yoruma half sad bir parça şeyler. Half sad bir parçayı meri dalışi. Akami pan, akami şaş, dı çor. Pan şaş, dı çor pan. Şaş, dı çor pan. Yak dı se çor pan şaş half haş ne. Meri dalışi. Akay safarcon. Şey para ta hazır sad ona. Akay yoruma khid hafsan parça meri dalışi. Şey böyle. Benim akay yoruma parçayım. Akşe parango da kon satka hazır lütfen hazır şaş hazır haştan oluşa adı hazır sadra ke safarcon dı hazır sadru vigi şeruna dı hazır saker safar var akar romalı şeyler poçum akar nazır da bozu praso şans var bu zaman gamle khamisi amet şeyler vay fi tapeş şeyler mekafon khar akşam şaş akar roma şaş da çordu panser akar roma jon mekafonda çordu panser okaka çordu okey رقم 2 22 رقم 4 23 5 10 ای رقم 4 اوش چاشته نه بریم دالش 23 قضا رقم 5 رفتیم حالا که من اکلی نظیر رقم 3 اخیر شده 4 در رقم 2 500 متر شده در رقم 5 500 متر گرد نیست 500 متر 2100 دقیقه دو مخی من دالشی 1100 که سفر جون فرانسه خیلی کوچکه عقل است که از شعور است و اون یک دوستاباس است عقل است که از شعور است و اون یک دوستاباس است سیدن اکای روماجون ختم اون 76 دسال دروبلی دیگر اکای سفرجان 1100 جمعی 1100 10200 اکای سفر سر هم نگیری شیدن اکای سفر سر بزرگ که اکجون او در اکای سفر بزرگ اکای سلیم افتاد 400 و شیدن اکای سلیم اکای سفر 4 2000 نمگنی اکای نظر و رقم یک بتون شیدن گیرکو اکای نظر و رقم یک بتون شیدن اکای نظر و سر اختنا گی تو پنا دیر پاک سر دیگه فیودم یک همه گیری شیدن یک اکای نظر و جو رقم یک خوله میگی شیدن ها گامنت اکای نظر و شیر پرانجو رقم یک ایخده میموتا دسته دیگر رفت ایخای 5 20 6 10 7 11 1 20 2 20 3 22 4 22 من دالشی یا که سالیم دارم ایخته ترا 300 اون شینا من دالشی دا که سالیم که من دوی میری برای بدوشه پرانگو بالاش کمی 3 و کمی 4 7 6 برای که رو معلوم من اکه رو مرا کمی 7 را کمی 6 من دالش بخو چای من برای بدون کمی 1 2 5 سوی بود ای بوی دونیست او دو گیر çalışıyor که کام نیست که 400 را که سالیم کام نیست 5 دواره اکه سالیمو 2 اکه حکیمو
Ака Акимовҷон хушон акаҷони ман добрупажаловад. Алейки салом хушон акаҷон сози хуби ака саломатиё соз тинҷаванас. Сози хуби акаҷони ман коракот соз ака мери. Шерона рақам як холи монса рақам як. Мери рақам як хон ака рома 400 мепартон шерна. Doğru, zinde var şaka kim hocam, doğru kor şeyler. Sen şu anda rakam çormenin tam da boru هم bana teşekkür. Ağu vergemeyin. Rakam ya kolay kasmadan 1500 aka hakim ya kamil yutar. Tamam aka hakim ya kamil 1800 şu. Tut tutun merneyi nari. Şon ako ham aksan şon şeparango. Zinda sarbalan şu ser rakam çormenin. Sol fine çar. Evet. Akay Nazarov bu sefer kabigi. Tamam Akay Hakimci olarak soru bilgi taşıyanlar. Akay Roma Akay hafta şarj oluşdum. Akay Salimov sal diğer ona. Akay Hakimci to kadar taşıyanlar. Akay Hakimci to kadar taşıyanlar. Nakadem man sadu şişernan. Memota şarj sadu bilgar. Akay Hakimci şarj sadu bilgar ona şişernan. Akay Nazarov sal diğer partoy. Gir tu Akay Nazarov ya ka gir tu şena sad me partoy ka formozi. Merin. شما در کجا هم مکسر شده کس مثل او شما اکن نظر رو یک اختای اکن حکیم وجود تا خدا اختای شده نه کسی رو بجید اگر شش خد کی میره بریم شش شو 500 شش شو 500 اوکی اوکی الویدا دیگه کارت ها شش شو 500 اوکی شش شو 6 3 اکن صفحه جون 6 3 اوکی شده اومد اکن نظر جون اومد اکن جون او شگه شده شش مارا کافو سه ایدیه کسا که رو ما اکر رو تا 7 6 3 ودام داده شینا نه درشی 4 11 5 21 بله سه اختر که 6 11 7 20 1 20 2 اختر کمو 21 3 10 همه دا الویدا این وقت هوای خوب الویدا رقم 5 رقم میده ورجان کرد من دلشی ورقم 5 رقم میده ورن 900 اکر رو مجون خود بخن 6 7 شد پرانجون اکای ان سفارو خود 3 و 4 یک اکای نظر وای 5 نظر رو فضلو 5 اکای 6 7 اکای رو مادر مادر نه هر اکای رو عصبی شگه اکای رو 6 7 من ورم دوشه پرانگون 900 شد نه ورم بدون 900 روبلی یک 3 4 سویبوش مرحمت یک 3 4 اکا در رقم دو راشه پرانگون میدونین اکای اکا قطعی میدونین شد اکا شما عصبی کردید میدونین 3 و 4 پاپ کی میگه 900 میغالتا 3 و 4 پاپ کی میگه 900 میغالتا کجنو 3 و اکا کی 3 و 4 بگیرن شد نه 900 میغالتا اکا کی 3 و 4 بگیرن اکا 900 میغالتا زاتو سه رقم دیگه 12 900
Arkadaşlar Safar amca diğer rakamı seyah çoğuna bir bırak. Bırak bu kafanı şeyine. Benim hiç kanısta sev çoğuna pal. Arkadaşlar nazar o davarın nısarı rakam ya kanamı dur şeyine. Aklas kaz şuras ve onlar muhtabas asmen dalşi. Destan. Arkadaşlar Safar ya rakamına git şeyine. Arkadaşlar Roma hiç kanal rahat rakam tablo şey falan. Arkadaşlar Safar ya rakamına git bunu yapacağım ki Merim. Torres, spirit ili şampan, spirit ili garila piyo meşa. Rakami çora durmadan nar, gab ne, sukan tı. Şöyle palanı rakami payını şuna aşaş verin. Sıra hazır şişsan o şu an. Buraya ne gomsuyu arkaya safarcım. Katı rakami di yasimeli şeyler. Arkaya safar katı rakami di yasimeli. Pan katı yasimeli, pan çora yasimeli okey. Dıkkati arkaya safarcım, dıkkati. Dıkkati. پنج شونه شش می شش هفت دو چهار پنج شش هفت دو چهار پنج شش هفت دو چهار پنج یک دو سه چهار پنج شش اکای سفر دو چهار رسمی اوکی اکای روماجان آمد اکای او اوش نشیدن اکای سفر شیپان 1100 دیگه میماکا اکای سفر جواب بدون ات دو خط دو چهار رسمی اوکی تمام اکای دو چهار رسمی اوکی جواب شویگون اگر زد دخترتون تو زد در یک کمیتی من دالشی اکای روماجان آمد شیدن اکای روماجان آمد شیدن اکای روماجان بیام میکافونین تمام اکای کیمجو ما دو چهار بردو شیدن نختان دارم جبده اوکی شش 20 hey 20 10 12 20 سه رقم 20 که افریقین مرشه پلنگو 1200 برام شما از تاریخ کارتو 1200 مریم دالشی شه پلنگو وارکار شش هفت پنج ای هفت مریم او اکای سفر دوخ شیر چون دروان اکا اکیمو درون شینا اکا اکیمو درون نکا جون اول بیس هم ویک شمالو شا اکای حکیمو درون مگیر اکا جون دو خولی مونسد دو 1200 دو خولی اکا اکیمو جواب بتیم Au çoğurdular. Tam iddia pub kime gel şansım bu benden. Ola kadar kubun çantas mıdır? Agar hem pul şansı falan jon. Ola bakar ki agar budur ya. Agar budur ya. Saz o şansta hocam ya hazır dostlar dami şansta pan hazır çorsan agar nadır ya. Agar nadır ya. Saz o şansta bu cam ya utan durma. Şansta. Çor hazır çorsanmış ha. Aka kim budur mu rakamı şeyler. Vereyim. Hamada bu dori ve hamada peşler vereyim. Hamad kaçma şeyler. Sem dobro pacarlı var. Aka hakim o bugün şeyler.
7 خط کمی رسمی زن تکه که بدون ندارده بریم 6 7 بریم 7 4 5 6 7 4 5 6 7 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 چوز الف عیتا تیگر او اکی سفردان گرد بینی خوش پایین صد نه پرکه کنم که گرد نداره چند میشم 3600 جمع 8400 بریم درستی 7 4 و 7 یاسمی و کش دیگر 10 4 21 5 22 6 21 5 ارکای سالم به او از تالی کاتو 1000 در رقم 4 متر ختم نوشه پلنگون 3400 اوش چرا شینا مریم دلشی مریم دلشی مریم دلشی مریم دلشی 2000 یا 2000 در ارکای سالم بتون 2000 در ارکای انا سفر 2000 دوست میگیم تمام ارکای سفرون دوستی میشه دوست بتوشه اوش کار میگیم صاحب شده دلیل نکه فقط تمام اوش رقمی شما پافتور گاب نیست اکا اکیموجو رقمی دو خوله بگی شینا اکا اکیموجو داد اولی ترافیک قبول جانگی شینا میره شینا هم اکساش اوش رقم بگی اکا رقمی شش میریم اکا یا جوابجو انی کنکرمون شی پاورنگو پارتنر شینا میره دالشی اکا روماجون شش هفت اکتا جون راکت میکنیم اکا سفرجو رقمی 3 و رقمی 4 1800 نکجون زن دالشی اکای سالیموف اکای 5 اکادون 2400 زدی گو 2400 صد دو شکل من دالشی اکای رقمی نظرو اوکو نظر رقم 1 پافتور کجون یک دو خولیمون چی شی پالانگو بریم اکای نظر و پافتور شینا اکای روما اکای نظر رقم کنیم به پافتور که خود رقم خوله شینا یک دو خوله اکو رقم یک دو خوله شی پالانگو می دوریم اکادونه ما ریسک نشد سوال شد که اکادون خیلی مینوز دارد همون پرو تواب نمارده اوخی نارمالی شد نارمالی اکای راسته اخشون اکادون رقم یک دو خوله شیرنال اولی اکای راسته نگه رقم متین اکای راسته رقم یک دو خوله میگه اکادون اکای راسته رقم یک دو رفته دارشی اکای راسته رقم یک دو رکت میکنیم اکای نظر رو اکادون ما ترا هیچ نفر اکای فیلا پیشه بشه یک سواش میگم یک پافتور اکادون جواب نداد اکادون ما اکای نظر رو جو یک پافتور شیرنال اول اکای راسته جون لباس کو قبول کن او هیچ نمیدونه چه قبول اکادون ما بریم اکای نظر رو باختم اکای نظر رو شیرنال همجا اکادون مثلا پافتور هم جواب شده اکادون یک دادون در سراف اکا 800 پافتور میشه من دالشی رقمی دوم اکای راسته رقمی 6 23 7 11 1 10 2 20 3 11 4 20 اکا 21 bu raqam 5 اکای سالم اکای نظر جون
акай назарҷон чали бузмешена рақамки ой ака пахто бошад ка пахто мешу ракета хушена мен дарши се гол гамре шаш ош акай маҷон ай ҳафт мерем шумо акол ҳам аксар шуна зинда сарбаланд бошед ҳама да бур дори ва ҳама да пешравӣ мерем булада отай тане ки фокафара саркем рафтем дарши акай сарна роман онаша гу ба плюс на хисаб ба минус мехезем охир се голи акай ромаҷон 400 ношена акай сафарҷон 1600 ношена акай салимов 2300 ношена акай раса 600 ношена мерем ҳам аксар шона рақами 7 шерина 10 рақами 1 20 рақами 2 20 рақами 3 22 рақами 4 22 рақами 5 10 рақами 6 12 ако марҳамат барои рақами 3 рақами 4 баразуҳо добропажалова шерона бараш 3 4 300 марҳамат шерона ку кия да бара чӣ мегӯяд кардӣ ҳаками беган ку дунё чархупарха акай расаки ду акай назаруҷон там да бара дрони 100 пафти ош да бишена акай рома 67 акай рома 67 акай Россия рақами 1 рақами 2 акай Салимов рақами 5 акай Салимов 5 мерем дарши мерем коми мезан 1800 ош шава мерем далиши се нишона рақами 4 мен земля круглая яку мерем далиши акай назаруҷон ту 200 боши 100 паф да бара карта нада омиш шепаранҷон баъд ҷа ҷарасон бро ай фалкен ки ҷоноди нагу ки пафто паф боди карта ки ҳо мерем мерем ош шава 1800 кас меда шунад ҳама да бур дори ва ҳама да пешравӣ гӯли треза кас саймон носта хош меҷош бреза зиндаву сарбаланду хонаобод бошед анҳа ҳама каса хушона каҷони ман се рақами 4 рафтем 1800 ош шав када мезанам буред якмусими акаҷони ман буред хуб айтон шерина акай рома ана дар акам сафта 200 паф будай ку акай ромаҷон ош дем акай Россия шепаран 600 дош акаҷони ман бо 1000 пафти хама 1000 мемонад шерина акай Салимов 2000 дигар мунака окей будай хан акай Россия хел хатиш канамед шерина акай Россия хел хатиш канамед мекапунем ҳама да буд ҳама да пешравӣ мен далши кас меза оша шерина рақами 4 акай Россия амҷо шерина 4 10 5 5 20 6 20 7 эй наре сета тут 1 20 2 10 3 23 да 7 хати кираха гай 7 хати ҳич кан ош шавакаге 2000 буд мерем далиши ош шавака зинда боша шерма ҳама каса шоди акай рома ош шавака мерем 6 пафтура
Tamam arkadaşlar şark tahta uzun şekil. Zihinde o şu şey. Ama kısa şöyle güller de ortaya kadar ona sakin güller buraya tırezler. Kaç tane ondan sonra koşmayacak. Buraya. Zahir nar kombinum la bugadi lo mela kamiyan. Oşava kagımır bana oşava. Akol şehirli var oşava. Vereyim. Ana kakay romacon şey falan sana tisça şaşsadır bulet. Akay safarda ofta tisça çorsadır bulet. Akay salim ofta hazor nehsadır bulet. Ha. Akay rasiyafta haşsadır bulet. Hazor çorsa tapardır dıssadır bulet akay. Ne dalişi. توی دسال میگم 1800 اونا 400 دیگه مثلا 400 رو دیگه 2000 دادیم 2000 o şahıs gavine hoz kul tane panoşuna fakat ya ihtiyaç anakbe ne derler ya kevrumaz ne o şey kevrumacın şeyler gabani fonu mafundina ruz doştiyen 1400 ha kevrumacın میگم دینا حال داشتی وقت کرد عکسونه پارت کردم tamam akacağım عکسونه arkadaşlar انجام biraz عکسونه paylaşıyorlar rakam yak 23 4 da سه سه تا ولی هنگا کاندا در کرما چهار 11 چه طرف فهمید بازی میکنه که رقم 5 21 رقم 6 20 بخیر دو در کامنت هر اگر فوق میکنی رقم 11 برو رقم 3 اول درو من فهمیدم گفتم یک کرما چوی خیلی چه باشم فهمیدم کرما بخیر من گفتم یک کرما مست چیه گفتم بخیر در اون کانال بزی بود گفتم خاص شما گفتم هیچ خزان زدم دیگه زمان در نمو گفتم بخیر تو خاطر کاری گفتم نه گفتم تی با اون در کامنت در خاصی که کنار در جوری کردم جوری استاد یا کرما زینده باشه دارم رقم 4 او رقم 3 نه دالشی کار ماجون شی پرنگ دساد اونا اکل سفارجون شی پرنگ 1800 اونا اکل سلیموف یک سومترایی که 800 گلون شینا برای تکجون و کراسیا 600 گلون چور 22 5 20 6 20 7 اکسون 11 1 21 2 20 شکومه بابا 12 رقم 3 چور او شاوشیده سگم بفهم
بریم مخجانوی ما ای دست صفحه نکردیم میتونیم پانداخت بیشتر برام یادشیم بریم اکو هم اکثر شوی زنده و تربلان باشیم تمام گولی باشه گل بیم اکای سلیم و خم عکسم تمام نشد دوستم رئیس اکای سلیم جان بنا اسنوم دولو برو تمام اکای چهار دادن اکای پامه اوش ای اکای چهار دادن شه پالانگو اکای سفر اکای خیلی دادن شه نه اکای چهار با 20 داد شش گل اخرام کن آره او اکای ما بود شو گلی شه اخرام کن بزن اکای کابه پوز بریم چهار اکای پام بریم شش گلی شما اکو هم اکثر شوی زنده و تربلان باشیم هم دا بود گوی اکای رو مجو او اکای سفر جان 1810 شدن اکای سلیم و 500 1000 ای 700 1000 تا رو شدن آنها اکای راسیا شپانجان 400 رو دیگه میمونم کارت زنگتون کتاب کام زنگتون اکای فقط احتیاجه اکای رو مجو فقط احتیاجه کی با همه قیمه صد اختنا خیلی اسمش می با همه قیمه با همه ترینکا صد اختنا خیلی فقط پوش دیولو اکا پوش دیولو پوش دو موزیکن اکای 5 11 اکای 6 20 اکای 7 11 اکای 1 22 اکای 2 20 اکای 3 22 اکای 4 10 اکو وانا 300 روبلی اکاجون سلیم جو ما پلیتر رو یک عکس می‌تاره کنشینا در اکام مثلا عکس درا باش اکای 1 اکای 3 مرحمت وانا 300 روبلی بریم اکاجون ما اکای سلیم جو عکس مدرفک 5 6 7 بریم اکای سلیم 5 اکای رو مجون 6 7 ای اکای سلیم بو خفانش شوخی سم بخدو خاطر شوخدو شینا اکای سفرکو 4 اکای سفر اکای 4 میرن دانشی اکای 2 خوله شینا اوکراسیا 2 اکای سفر 2200 داریم یا خوشونتون میکنم اکای رو ما 600 پارتوی من دانشی انا اکای سلیم جو بگم بو خفانش نکنیم ما خاک بده کنم بیا سگش پیکای شوخو شما قطعا شوخی نمیدونم خفانه میشم من دانش او ابو کلیجا بگم لو یک بار میوشکای در رقم دو میریم زنده و شکر سلیم جو سرگرمی تو شدی بازی با این دل غمگین و خستم یادت میاد این همه خون قراره که با تو بستم با این همه زمان ببین باز چجوری با این همه خون قرار من نشستم نشکم دلمو وقتی با آهم دل و من تو رو تگو خبری شما اکوی و 1800 اشاک تو بزنم من دارشی رقم پاکت سلیم وجود رقم سلطت 400 گرم رقم 6 7 اوش رقم پول دومان رقم 4 اکای سلیم رقم 4 اکای سفرکو 2200 1900 رقم دا اکای رسیت 100 ماشینه برم اکو 4 6 اوکی 4 6 اوکی 3 و 1 500 اوکی اکای رسیت های نبوشم میریم کدوم از اوش بدن شاشر پالانگو انا رقم 2 2 12 3 20 4 20 5 21 6 11 7 22
یک ده آکای رو ما اوشا رقمی حافظه رقمی از میرین دلیش آکای رو ما جوش خریصه کشه نه شون اکو هم مثلا شومی زنده و سربلند و خانابوسی برد بوری هماده میرین دلیش تمام آکای رو ما جون تو سخن تکر هولی میره آکولت شده هولی میره آکای کارتا میکشه دری واسه نو تو میگم حافظه رقمی یک میره هماده برد بوری اکو آکای راسته تختوی شده حافظه رقمی یک ای سرگرمی تو شده بازی با این دل آکای رو ما جون اگر 1400 پارتون دوستا کارتو دابوزی اگر سفرجون 1700 بلاد چون اکام گل گفتکو تمام اگر سفرجون ما دو گل شدی اگر سلیم جون اگر جون ما 300 در کارتا راست اوکو سام پارتو میرین دانش پلاکن پارتو اگر رو ما جون 1400 پارت نکردم میرین دانش رقم یک ده دو دو ده سه سه بسیار چهار چهار 20 5 5 11 6 12 7 11 رقمی سه و بسیار او شاکر من دارش رقمی چهار هم مدت بود دوری هم مدت تو میگم مثلا نیست بخواه شد تو ما داره واسه نیست از کپ کن من تو بازی اومدم که خط کنم نه دا واسه نیست از کپ نه تو ما چوشی تو کی دا واسه من نیست بخواه کن نه خیلی خالی اون باش کنه دست پاس اخته ایدورا کی بچه باشه دو کوچ خیلی کارت نه تو نیستون اکر اصلا پافتوی شنا ارتاگی روچکای kuya karte na üçün çıxalar şeirna. Tam akay rasajon pafto boşa raketa çaş mekineyim. Ve John tagar kati karte varagi روی شمسیار. Hon şefok tor bolon kati kartoy namna. Böyle ini kızmaya partney. Ku okuyam hem buluyor bak ya. حاول میکشه میفهمیم شکل خیلی کرده عقل است که از شعور است به آن یک نقطه بس است عقل است که از شعور است به آن یک نقطه بس است باز عقل است که از شعور است به آن یک نقطه بس است یک دو سه چهار پنج شش هفت هشت نه بسیار ها تو که شیری تو که دلبری تو که از همه زیباتر من داشتی tamam aka چهار گل میکنیم من داشتی همه دا برد بولی و همه دا پشتوی من داشتی همه اکسا شد شدن گل بولی تریزه رقمی سه داده رقمی چهار شدن کارتوی نو خدی کل کارتوی نو اکا رو مجبور کارتوی نو سه رقمی چهار گلی شش گلی من اکا من نوشیری سه شش من هیچ استفادهش başladı o. Ve fakat novi tega da ima باید دم شفافی. اکی رمضان او میشه. اکی سفرجان 2300 روبل استل است. اکی سلیم جان 200 استل است. اکی اصلا 600 پاوی 400 روبل استل است. من دارشی. 20 همین دیگه کدوم کارت تا نمیدونم کو 20 کارت در سر مایده میکنه خمی ها 22 onlar şöyle bir bak دوربین دیدستی 30 o kadar ya
20. Akajono bu rakami yak o şa rakami demi hamada bur dori. Au magen şey palango zinda o tabalan ko akay romajon ka pas. Bravo akay romajon şey palango şo akajon zinda boshi. تو میخوام اکر اومده کم کم با جای تو میخوام شیدن با جای کم کم تو میخوام به مه نمیشیم ما نمیترسیم پروسا هرمان میکنم اکر اومده شما اکر اکر هفت شش خولش مرحمه شیرون نه اکرمگیر مرحمه هفت شش خولش اگر او میگه میشه پلنگو یک زر اکرمی دو میریم من یک کاسه دور من مخوش کشم اکری انا سفرجون و کجون چرا گره بگی اکای سلیموجو در بازی در رقم هاوز گه نبرم در هفته میگم اکای سفرجون 1900 اکای سلیموجو رقم 75 او اکجونی ما اکای رسالم 400 داشتی 800 نه دالشی اکو رقمی مرحمت رقمی 2 22 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 10 7 22 یک 20 رقمی 7 و 22 اوشا رقم یک میریم ها من رقم گه اوه اکای گرگلی تی خروش چلاوی رقمی 6 اکای گرگلی جون خوله اکای گرگلی جون تی خروش چلاوی رقمی 6 خول یک 20 جون اکای گرگلی جون اکای گرگلی جون رقمی 6 خول یک 22 ها 22 ای بلا دو ها فرق ازش نه پول اکا کارتوی نمایوخی ولی همیشه نه ای دو بیستی برام بدون شی پلنگو اکادونو برا 3 و 4 درومان میریم دانشی 3 و 4 درومان میریم ولاش رقمی 2 رقمی 7 اکل سفر 3 و 4 اکل سلیموجو رقم 5 تو سوخاک اکل سلیموج اکل اسیا راک اکل گرگ شاشه گرگ اکل گرگ وقت اقاب اکل گرگ اقابی اکل گرگ مامی چشموی تلیل 300 پارت رقم 6 بتون تا اکل گرگ رقم 6 میریم اکل گرگ اکل تمکیم انا اکل گرگ 200 گرم میسو هم پارت شینا میریم دانشی داورا بنا میریم اکل گرگ جو 500 پارت گرم بخیر اکو پول کارتوی رو چه دروغون امریکانس هر رقم اکل کدوم میگن من میگم در سرش اومده میکنم دیگه اسپان میگم پول کارت کشه کیف میگم هوب پول کارتوی امریکانس ما این چینا ما این چینا میگم کارت داریم هوب رفت شما نکنم حالا که دی نشون داد هوب رفتیم هوب بشه رقم 3 پول برو ما این انگلیا اوه آقای یوسف جان خیلی انسان خوب هستی اکای سفرجو 1300 میمونه اکای جانی من اکای اکای سلیموجو 300 اکای تا میکنیم اکای رسیاجو 800 500 دیگه دونا اکای گرگم رقم میشه همه تا اکای گرگ رقم میشه 500 میمونه اکای سلیموجو همجای شیر نرجونی ما شما اکو هم اکثر شما زنده باشین برین همین شش به چوه قدر برین بریم نه گلاسه چور نیفته
اکی ندیم اکی صفحه اکی گرگلی اکی سلیم خمجم اکی زدون اوکل سلیم جو همجا شنم اوکل سلیم خمجم جو بریم اما ها ها رقم کش رقم سه 20 4 21 5 20 6 22 7 21 های بله بیسته که اکی سلیم رقم خمجم اکی سلیم اونجا اومده 1 20 2 21 او رقم 6 اوش چهارکه و 22 بریم درشی اول بیست همه اکی سلیم اومد اکی سلیم جو تو بابا میپنم اکی جو ما کف خونم شینا رقم 6 در اکی سلیمو ما خواهم تو تموم شده اکی جو اکی سلیم جو خواهم تموم شده رقم 6 در رقم هم بریم اکی اگر دکی 5 ثابتون شینا اول من کامنتر همین خونم شو وابشه پریجوان کمی اکا هوت مخد ماج بینه توشا من دارش برای که شش دو تا نه اون بشه تمام اکا تفاعل تو وابشه نه پریجوان کامنتر دالی نکشه نه اکا سلیم جو ما کف خونم رقم 6 برای ازش شینا من دارشی تمام شده آواز جوجا شده نه جوجا شدیم همین اوکی باشه اوکی شده نه گفت دیگه خون پریجوان ناش نباشه شوشا کنیم بریم 22 بود ششگی آو ششگی گریای شش اوکی 5 2 اوکی الو 4 و 6 بولو خون اکای گل چوت صاحبشه بولو داره تایشه نه من 10 بولو دوباره صاحبشه تا داره نکشه نه اکای گل odami خیلی شو تا 4 شگیتا تو اوکی کردی و دالی چوت کردی خاکا یه شش 4 بود یبدی اینجا شش درا اکاد دلا نمیتوندش والا خدیوم نه فهم اوخا اکای گل گاله جون چوت هم داره میکو صاحبشونه شی تا گاله بده برای خاکا فهمیدم اکای سفرجون اینجا هم بدونم اکای گرگالی 4 شش تا بود اینجا اکای گرگالی خطی 6 دو گو اکای راسیا نه گو اکا با داره سگی بسی 6 خطی هیچ کنه میره اکا جون بابا کفودگی ها دام دا هیچ کاش خطی دا هیچ کا بین دارشی او شاش بریم اکای گرگ 500 اکا جون اونجا او داره کاش هم بدون رقم 6 درگو اکای راسیا نمیتونه
اکر گل 500 داشت 2300 بشه رقم تمام 2200 بریم اکر سفر 1100 اکر سلیمو 400 اکر جون اکر رسیه 300 اکو این پاس اگر صاحب شد اودالش همین صاحب همین اودال قطعی ما رفتیم ما بخدم میگیم افغاناتی میتوشه با ما او بزن گانزا میگم ما رفتگی نه خدی دیگه کرد و بعد دیوارا صاحب شد اودال نکرد کجونو بعد دیوارا دوباره داشت یگو صاحب شد اودال نکشینا مون اودامو بخونه کجونو به دالشی اخمی ها اکر گلشش اختار بیسخه اکر نمیگه خالش کنیم نه برای که هیچ خطی افریش ما خوندم و خطی راستی اولات ما گفتم راستی نینش میگه گفتم میگه بود از خیلی تگیون خطا نداد ما کنم من دارش رقم یا 22 رقم 2 11 رقم 3 31 رقم 4 20 5 20 6 12 سه او شاکر رقم 4 میریم این اخی سفرجان 500 جو اومد کجونو و دیگر رو او شاکر میگه من درش اکو با همین اگر دبادی برای صاحب شد همین آدم رفتگی انا بشکو بخدم میگیم میتون میگم رفتگی بود دلیل که تمام شون هم مقصد شده زینده و سربلند خانوبا دوشین هم آدم بور دوری و هم مرا پیشنهایی میره کدومی ما ریلکس میشیم ریلکس اصابه آروم میکنیم شیرپرنگو ریلکس میشیم شیرپرنگو سر رقم 4 رفتیم او میگیم من دلشی این اکل سفرجان زد دیده تو اکل توگی رو بروا بریم اکل سلیموجا اکل همجا شینا اکل گرد 1200 داشت 2300 روبل از سالس اکل سفرجان 1500 شینا اکل سلیموجا شیپان 200 شینا اکل رسیه 100 شینا من دلشی رقم 4 31 رقم 5 31 رقم 6 21 رقم 7 22 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 اکو مرحمت برام میدونم 10 بود 11 بود رقم 4 5 برای کرد بریم وارش شیپرانگو وارش رقم 4 رقم 5 مرحمت 300 روبلی بریم درشی بریم اکل سلیموجو وارای رقم 600 بود وارای دیم خود شکجون انا 600 داشت 400 بود دیم خود وارای تو 200 رقم 6 3 اکل سلیو 7 5 اختا 5 دوباره 200 رو اکل سلیموجو اکل گل 6 اکل سفر 3 من دالشی و کورسی اگه رقم تنو اکل رسیه 1 2 7 سوی بوش 1 2 7 اکل رسیه اگه رقم تنو گیره 1 2 7 شروع نال بله اکل سلیم 200 دور شینا 200 اکلیم اکل رسیه رقم 1 2 ناری اکل رسیه رقم 1 2 اکل هاف اکل سلیم خود 200 دور شینا افیرا پیش اکلیم ما رقم هاف اکل رسیه خود 300 گم پارتو شینا هزار هاف تابگی تا اکل سلیم اونجا هاف کنیم اکل سلیم هول دو بوده تماشا کن زدی مینوت میکنه نداری با 100 پارتو شینا افیر کفاش اکلیم ما خوب اکلیم عدد همین کارتو بگم شما اکو هم از قصه شمالی 1800 او شاید کده میزنم 5 آیتی بود 6 دو شماره اکل سلیم جون اولی 5 آیتی برای رقم 6 دو بود برای رقم 6 دو اکل جون باشوتی 22 اکل سلیم جون اولی 5 دو برای اکل اکل جون 200 دور شینا بعد او برای که 900 پافتی دو خود اکل جون 600 میمون اکل جون یا خودم 400 دیم خودمون 200 400 دوزیا
من دلشی اما که شروع نار که باشیم چون شما از پام میریم 1800 اکر از هزار افتاد راکت هم میکشید نه و کلاسی راکت هم میکشید کنن من دلشی او میگه اکر گرگ رقم 6 اکر گرگ رقم 6 1800 اونا اکر از اوکی میمونن راکت بکنه اکر سفردون رقم 3 اکر 1200 اکر راستی 300 ای اکر راستی خود 100 دوشه 500 پارتوشه نه اکر راستی 100 دوشه 500 پارتوشه اکر راستی 500 پارتوشه 100 دوشه شه نه من دلشی اکر سلیم خود 100 اکر راستی خود 500 پارتوشه 50 100 روبل دوشه شه نه مریم هم راکت هم که اکر راستی 500 میکفونیم جامعه اکر سلیم جوز بیتو کفون شه نه مریم اکر راستی اومد که جون اکر راستی شده Abi de kanalda tavuz dörtçü. Nerede dalşi? Arka çıkarka girgalen fan kapta kajon. Abi de kanalda tavuz dörtçü. Arka rası hafta tav şeref dışa durur gel. Arka rası olmadı yıkız parasal hafta. Arka girgalen kapta şeyler laf anladım. Abi de kanalda tavuz dörtçü. Verim ako, verim arka rası olmadı arka dışa gel ondan verin. Arkadan cevap tekrar falan rakam 5. Bisyak. Rakam 6. Sivyak. رقم 7 12 رقم 1 3 کرول رقم 2 11 رقم 3 11 4 20 او در سر رقم گرگلی او رقم 1 اوشاکه رقم 2 میری اکر راسته اوشاک اکر سرنجو باید دو رقم دوریشه رقم 5 رقم 7 اکثر شده اکو هم اکثر شده پرانگو زینده اوشاکه همه بود بورید میره درسی اکر بیگ مگه پیچه نفانده یک هم دو تا دوریشه نمیری یا اکثر رقم درفتیم اوشا اونو میگیم سه گولی گم نیست اکر سریم و پاپوی شده رقم 5 7 یا اکثر میمه رقم دیشه هم اکثر شده پرانگو زنده و سربلند و خانواش هم در بود دوره هم تا پیشوی میریم درشی او میگیم تا اکر سریم جون پاپوی رو باشید راکت هم میکنیم درشی پرانگوش دفت میکنیم تمام اکر رو مجموعیم شده خوب دارکن ساکتا میره رقم یا اکثر رقم درفت شده هم اکثر شده پرانگو رقم یک میلیون گرگله شکست این میلیون گرگله قرب کرده شکست میره درشی اکر گرگ 1800 1700 اکر سفر 3 و 4 هزار شیرینه انا اکر سلیم و 50 راکتا و کراسیا 1800 نشرنان اکر سلیم رقم 7 رقم 5 و راکتا اکو رقمگی باشم همه اکو رقم داره اگه تایید بگیریم میتونم بازی کنیم شده شما اکر پاس یا او باز جان دو تا بازی رفته سر چه اکر گیری نفهمی گفتا چی دو تا رفته سر اکر گلی
او اکای سلیمو به پارتیشنر اکای گل چیلی تاستا شینا هیچ شینا که پیتر ما فهم نگه پیتر کزیا رقم دو اکای خانه مرحمه رقم دو 21 3 11 4 20 5 10 6 20 7 12 1 21 با شرکتون ما رقم یک رقم دو پرایم نبود پرایم بریم اکو سه مرحمه بالا رقم یک رقم دو اکو مرحمه برام میدم 300 روبلی سویگو رقمو 300 روبلی بریم اکادونو می پارتویم 5 اکای سالم وقت کنه پارتویم 3 و 4 گرگلی رقم میشه اکای سالم و رقم 3 و 4 اکای سفر اکای سالم و رقم 5 ما هم دور او اکای روما بیو همین کانال ده تابوزی شده است فکرم نه اکای گرگل تو ممکن ویدیو پیشنهاد اگه شنوا ویدیو میبرم مدرو دری ممکن تی پیشنهاد رسی شخه در کانال دو تا دو تا نمیشم اکای گرگ رقم 6 اکای روما 7 بوتم داولا شینا اکای روما رقم 7 بوتم داکجون 7 اکای روما من اکای روما پشت دیوار فقط اکجون التیموت پشت دیوار من نرسی اکای سالم و رقم پارتون با میکافون شینا رقم دو نشون رقم چی میگو اکای گرگلی بخواهی بگی رقم سه بریم اکای روما 300 پارتو طرفا پارتون مردم کافون ای اکای روما روز خوش رو که بچت نگلو خاکه هستی توبیا بریم درشی ده نشون رقم سه اکای سالم فلان پارتون شینا و تو سالم فلان پارتون 500 پارتون شینا بریم درشی تو شاستا هم اکثر شینا زندان سربلند موشین هم در بور دوری و هم در پشتوی اکای سعید پول اکای رومیا پولش آماده شما اکو هم اکثر شما زندان سربلند موشین هم در بور دوری و هم در پشتوی می پانسال خطا اکای رومیا ما کمی داشته پرانگو دو رقم سه رفتیم اکای سالم اومش میشه اومدگی 600 اکای سفر از شیپالا مناتا 400 روبل دیگر اکای سالم اومش میکنم اکای گرگ شیپالا مناتا 1400 دیگر رقم یک اوشیم اکای سالم ورفی را پیش کنم بریم اکادونو کاس مزن 1800 شو رقم سه 21 4 10 5 اکای سالم فمو 20 هری 6 22 7 21 1 20 2 12 6 او شاکر رقم یک بریم آن اکای سالم و پافتور شینا اکای سالم و پافتوری اکای روان رقم تون بوزی میکنی شینا نبودی پافتور شینا شانس رقم رقم یک همه دا بود بوری او اکای سالم جو خوشو باید رقم شیم بین دارشی اکای سالم هر رقم پافتورا اوه تمام اکا جون 4 گلی جارن 4 گلی 5 گلی اکای روان هفت همگی دا بودی پافتور اکای روان 5 هفت همگی دا بودی پافتور اوشا اکای گرگلی اوشا اکای روان جو عدیمی رکیتا اکای سالم و عدیمی رکیتا ای بلا
او اکای گرگلی اوشاوا اکای گرگلی 1400 دوشی 10 از 3200 3300 میونکا بریم اکای سفردون شد پا اختا 200 میونکا اکای سالم مبرکت هم میکنیم اکای راسی 1600 اکای رو مرخم یا فکت هم میکنیم انا ها اکای رو ممو پولا پارس و دیگه شما بریم دارشی هم دا برد بوری و هم دا پیشتری کورومت نمرش کمیشون 7 11 1 20 2 23 3 11 4 11 5 10 6 10 و کجا بو رقمی دو او شما رقمی دو در رقمی سه برد بوری و پیش بریم اکل سالم جون اکل تمکین شروع در هم اکثر شما خدمات زنده و سربلند باشین هم دا برد بوری و هم دا پیشروی او میگه بریم 4 3 با گلی گاو نیست رقمی 4 3 با گلی بوده همایت که براجع دوستان اکل اسلام جو حاضر رقم خالی بشه اکل اسلام ویلتروت افی تفت پیش شیدم تو در دست من 1000 دلار اکل اسلام جون در دست من 1000 دلار شیدم ویلتروت افی را پیش کم کم در پوزیشن اینترنت سک افی کافا بشه افی را پیش شد رقم خالی بشه رقم ایتر 2000 رقم 344 گلی تمام ابلین حیوان داشت فیلم بدونم که اسمش چه پیش میاد چه کنم در یوتیوب ویدیو تماشا میکنم که اکران همه چیز 3 4 بار 10 سکو میخواد تماشا بجه تاخ شب با بجه بجه تاخ شب بودن هم فیلم اکای راستا شیپان ده از سه اکای گلگلی 3000 نمونه اکای سفر اول نمونه اکای سالم مفکروشا کجون اکای راستا 1600 ده 1000 نمونه اکای رو ما اول نمونه میریم لبا کجون گاز پاسش که من کجون خوب شد گاز درم لبو به من درم یا زیت برا تو باپنی پرژیوای دوا کو اکای اسلام رقم 5 میگی شینا اکای اسلام رقم 5 میگی شی پلان اوکی میریم اکای اسلام رقم 5 نه سال گل اونا میریم دالشی اکو رقم رو مرحمت رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 23 رقم 1 20 رقم 2 20 رقم 7 اوشا رقم اگمین اکای سفر اوکو پاسویش مشینا رقم 7 اوشا شینا همه دا دور گوری و همه دا پیشنوی شما در کجانیم از زنده و سربلند و فنوبول شین این نرکن شینا او میگه میرین همه دا دور گوری و همه دا پیشنوی شما در کجانیم هم اکای سفر جان هر دقیقه پاسویش او کجا عدیم یکیت هم شین میرین دارشی هم اکای شما در کجانیم بچه های رقمگی باشن با همه اوچ شدامه سه رقمو خونش می جنگه سرگرمی تو شده باز با این دل غمگین خستن یادت نمیاد این همه قول قراره که با تو بستم با این همه زن نمی باز چجوری تو این همه قول قرار من شستم اکه گرد 1900 اکه سفر جون راکتا اکه اسلام جون 800 اکه راسیا شیپان 1800 اکه روما جون شیپان تا 500 بریم اکه سفر پارت که جون ما شما اکه هم دا بور دوری و هم دا پیشروی بریم دلشی هر کی ما رو یاد کرد از عمر برخوردار بود اکه سفر باش نه 250 بریم رقم 1 20 2 22
3 20 4 20 5 20 6 10 7 11 اکادون بو رقم میده اوکای رفته او شاکا ولی در چه رقمی 3 شما در اکادون و هم اکثر کنید زنده و سربلند و خانواده هم در بور دوری و هم در پشتایی بو میگه رقم میده تمام اکثر سفرده پافتوشو بو رفته کنید ولی در شما اکادون ما یا لایکی میده در شرینال یا لایکی اکثر سفرده او میگه شرینال جانون با پیش او دو رقم سه شده هم اکثر سه پلنگو او نمیگم مردم بزنم یا خیلی گلی اون او گفتی کجا دو رقم سه رفتیم دو دست من مشکل اکثر سفرده عظیم یکتا او بریم اکثر گرگ 2800 اکثر سفرده رکتا اکثر اسلامجو 700 شرینار اکثر اصلا 200 شرینار و کروما 400 شرینار هم اکثر شرینار این گرمی چیزی ای جانونا بهار شده است و کای می آیی اکادو اکتا که میشه پلنگو رقم تهیری 10 شتیری 22 فیات 12 رقم 6 شرینار 3 کرول رقم 7 11 رقم 1 رقم 10 رقم 2 31 زنه که بو رقم 6 رقم 7 اکثر سفرده و پافتوان رقمون میریم شما اکتور ما هم در بور دوری و هم در پشتایی او میگم اکثر گلک او میگم شش اوشا میگم شرینار شش اوشا میگم جانانه بهار شده است و می آییم جانانه بهار شده است و او میگم اکثر بو کاری که زمان او میگم رقم 6 هم رقم 7 زنده و شرینار هر کی ما رو یاد کرد از اون رفته و میرین دلشی اکثر سفردون شد نه این که نمیشه اکادون ما در اکم سفتا بازی حرمت اکاگی دوداره اکادون دینانگینا نمید اکادون پس میکنه اکادون ما میریم دیدی میکشیم میریم ما بگیم که اکا میفرم این که نمیشه اکادون نمیشه پس میکنیم آدم عصبی میکنه من عصبی شد بریم تو بنابراین اکا سفر نمیشه پس میکنیم دینانگینا کو خانگینا دینانگینا خودی تو اکادون ما من دالش نیست که اکادون ریخه بچه من دالش اگر گریجون رقم 6 اکثر سفرجون بخشش نمیگیم اکادون ما من دالش در اکام سفتا همین خد خوبی میکنه که شما بفهمید خواهد برین دالشی انا اکای گل رقم 6 2800 3300 گرم شرینار برین دالشی اکای اسلام رقم 5 اکای اسلام انا 7600 گرم اکادون برین دالشی و کراسه رقم 1 2 و کد 2000 دیگر دونا و کروما رقم 7 اکا رقم 3 و 4 خوله شرینار 3 و 4 خوله اکا 3 و 4 خوله هیچ کنیسه شرینار رقم 3 و 4 خوله اکای روما رقم 3 و 4 که بگی 7 پاس کدای اکای روما 200 دیگر 200 دونا اکای سفرجون خفا نشد نمیگه که اون بریم دالشی 3 و 4 اکای اسلام گیری تا 7 خوریم اکای گرگ 7 اکای روما سفرجون اکای اودان شپاهی حرمت هم خداستگی تو میکنم با خدا بیم بشو میکفونیم میگن که بس دست سفرم بودم قارج میکنم بریم صد فعلا اکای رقم 7 خوریم 7 اکای گرگ 7 بتون شنا 3 و 4 اکای روما دو دیم در رقم کار اکو 7 خوله
های اکر سفارون پدای بوزی نه همین خیلی بول میکنم میبری خریشان خیلی ما 7 11 1 11 2 اکر سفارون 22 زچن دروگو اکر یه 7000 بول میشه 22 3 10 دانی کانال ما کجون 4 20 5 21 6 10 اکادون بو رقمی 2 او شایا رقمی چه میری بابا کانال ما 7000 بول اکا بریم 2000 رقمی چه میری شروع زنده و کربلا و شین خانابود و شین همه در بول بوله همه در پشهی هم اکر ما سند پاکتیم و کار رقمی 7 خوله شروع شما اکادون زنده و سربلند و خانواده شکرانگو همه در بول بولی و همه در پشهی میریم دلشی بولشی میریم اینشی او مگه میریم دلشی اکر سفاری بخور خفانش نمیگه شیدم برای که کدوم دوخو دین اصلا دهن نمیکنه میریم دلشی او مگه او شاکور اصلا 7 بولی یای میریم دلشی اما اکر گیر شیطان 3200 اونا اکر اسنوجو 500 اونا و کراسیا 2400 اونا اکر اما او پارتومن دلشی 3 20 اکر دینم تو پاگای پارتومن مدو که اکر 4 11 همین وقت میرم با 300 او میفهمید بازی که کجا اکر 5 22 6 21 7 22 1 10 2 20 و کو برام دو شفاعانو برا 5 7 اکر سفاری مقصد یا بولشو خیلی دو بولشو شیدا مقصد حرمت میکنم بودینگار میکنم وقتی یا بود دست میکنم اول پارتان نکنم وارد شکن 5 رقمی 7 همین که پارت توی ایمینا باید بگم جنگینا باید بیو می پانتاسه گل شاش اکر راسی رقمی که دو اکر گل رقمی شاش روم اوکو اکر روم 3 و 4 دوام میگه شینا اکر روم تو رس عادی رقمی 400 دیگه کا اکر روم رقمی 3 و رقمی 4 میریم 400 به پارتوی رقمی 6 میریم کاس میده اوشا 1800 اکر گل 6 7 500 اوکی است اوکی گل 6 7 500 اوکی است او مگه میشه پلنگو می هرچه خطی منم به 7 من می دلشی اکر رو ما 7 3 اوکی 7 3 اکر رو ما 7 3 اوکی 6 7 اوکی تمام 6 7 اوکی اکر رو ما 7 3 اوکی شینا 500 اوکی در گاز نیست دو دان ختم میکنه دیونه هم کارتا بزنم تمام مثلا اوتان موزه که 500 خاطر یعنی مینوس نه کارتا کشو من دلشی اکر راسیاجو شد پارا ختمونا 1800 رو دیگر اکر گیرونات 2900 دیگر اکر رو ما اون بشه همه در بود دوری همه در پشتای کتاب او شاه 1800 رقم 6 10 خوش خد 6 رقم 6 شده 7 7 21 1 20 ما 6 admin نمیشه خیلی ده 22 رقم 3 بزن 20 اونا تو برا 4 10 5 21 ما خط دیر افاگیر دو رقم ده او شاه نه رقم 3 برید او مگه اینا واسه
اکو رقم 6 خوله بکرما پافتور رقم 4 برین دالش هم da bur boyu ham da peşari 3 و 4 devam et. Ben daliş 3 و 4 paftor şartlarken aker asajon o şu taşlarına ben zinde o şeyler ham da bur boyu ham da peşari. Ya onu negin. Agar man xatar mumkin kartimizda این به برکتی رقم تک کارتمون از دو تا رقم سه شفارنگو هفت خوله اکوه هفت خوله اگر اگر دو 800 اونا اگر اسناجون 400 اونا بکر راسی 1800 شیجم 1800 1600 3400 اونا اگر رو مجون شپارن انا 400 پاوند 200 دیگه اونا اکو رقمی مرحمه رقم 4 خوله رقم 7 خوله رقم 3 11 4 23 5 11 خطا کردی 20 7 20 1 30 2 3 دما این دو دیونا که رقمی دو بود o رقمی دو بسته پیسه دنگره اکو رقمی مدون شپارانه رقمی 7 خوله من دلش زینده و سربالند خانوار باشین همه دا بور دوی و همه دا کشتایی مرین دلش ای او ای نرد کنو شپارانگو ای زینده و سربالند باشین هر کی ما رو یا کرد از اون برخدا تا تاونه دو سال کنه ای اکر گرگل اونو میگه اکر گرگل من خواهد که اونو میگه رقم من از دست اون کار رقم من بروده که پاکیات نه تشکره من اینجا رقم سه رفتیم اکر اصلا روز اومدی شیدن میمونی خواهی مورا خونم کارتون بزنم نزن ای بچه هیچ چیگه اکر اصلا من دلش اکر گرگ شیپان 10800 میمونه 10700 اکر کادو 300 اکر اصلا 3800 اکر ما او من دلشی بوسه اکر ما 11 اکر ما دکجو با جوشن بوسه سی رقم 4 20 اکر 5 10 اکر 6 12 اکر 7 یا بانجیز 10 1 11 میگو که دیو دیوان که بسیار دو با اوشو شارتا او اکر تیک تاک شون اکر تیک تاک همه ای خانده اکر تیک تاک چینجه میخنده شیرینه پافتور اکر رو مجو اکر تیم اکر تیک تاک رقمی 7 خوله دو بود رو بخلو بگی اما چه خمو رقمی بدوشین رقمی 7 خولی یای اوکو تیک تاک سلام درو اکر اصلا تو میمونی بازی شیرینه یا بازی را باز کن بریم درم من دیگه سوال میده کو عصبی سوال میده عصبی شگر یک قدر یا خون عصبی شدم اکو هفت خوله اکر اگر 2800 اکر اسلام 200 اکر اصلا 4200 باشه بون روز مونده اکر روما 200 اکر جون رقمی هفت خوله اکر رقمی مرحمت رقمی 3 بو 20 4 11 5 10 6 20 جون تبو گردم 7 23 1 11 نتفخی بسیار براش شپارانگو 300 روبلی مرحمت سویگو رقمو با همه به تقدیر نداد نه و 23 بوده براش رقمی 7 رقمی 1 من در 7 نیسان رقم 1 من شدم وارا میدونید وارا اکای روما تریچ تیری وارا انا ها بو کرونا رقم 3 و رقم 4 من دالشی
اوکو راسیا رقم 1 میلیون دلشی اوکو گرگ رقم 6 میلیون دلشی اوکو اسلام رقم درنگی رقم 5 درنگی رقم جون 5 خلیمون ترکیب 5 اکا اسلام جون رقم 5 هم درورده میلیون دلشی او میگم کاس میلیون او شاکه اسلام بکافون میشه شو شو خیلی آتیده کنی پارتوی ایفیل کافون شو او میگم گلی گنده مایه دو دختری مردم نمی هاف میره اکای رو ماجون رقمی هاف اکای رو ماجون هاف قطع اوکی شیرنار 6 هاف اوکی 3 و 7 هم اوکی تمام میریم 6 7 3 اوکی 500 روبلی 500 روبلی من دا یک تبلیغ جون کردم یا تبلیغ واسه من دارش همین هفت چی گناه داشت که یا با نزدن من دارشی کاس میدن 1800 یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار یک دو سه چهار پنج شش هفت من دارشی اکای روماجون گر بین خون اکای خالی نمیشه رسک 450 آشین چی باید جون اکای من اکای رسیجون 3 و 9 اکای نکوخی تاریخ همون برای بس نمیگی بودی اکای گرگ اکای 6 2300 این نحسی اکای رقم تو میزنم بیو اکای اسلام سر فرقوی او کس میده او شاد صداش بله اکای روماجون 200 450 آشین همون دبور دوری اکای یک بسیار خوش خاطر اکای کمیرتون دو 20 او خالی بخیر 20 بخیر 10 is 10 بسیار 20 ای 12 اکو برام بدونیم رقم یک رقم 5 برای که یو بانجی نداری 6 دو در فقط یک دونه خوله میدی بود براش رقم یک رقم 5 برام بدون شیر پلنگون سادی اکو رقمگی مرحمه هم می هفت پاس هم میگه داف کن برای وایسان کنن نه سادی برای شیر پلنگون نه 100 روبلی اکای راسیا در پاس کرد اکای رو چور روماکا رقم 4 اکای روما 4 اکای گرگ ششنگی اکای گرگ ای اکای تیتر سلام علیکم خوش آمدید جون سوزش اکای بو که رقم از خوله برای سالی مرحمه شیر پلنگو 2 3 7 6 خولی مونسن ای اکای گرگ همینجا اکای گرگ ای اکای گرگ همینجا اونو میتونم اکو برای خوله رقم شیر پلنگو رقم خولی مرحمه اکو رقم گیر رقم 2 3 7 6 خوله 2 3 7 6 چای ای اکای صادم نمیرسه ای بچه اکای روما 300 نمیرسه نه اکای تیک تاک همین ویدیو تماشا داری که در بالا که در جایی که ویدیو تماشا کردی رنگ چیزی چی بگیم کالیتی بالا فهمیدی ناسترویکا اگر همونجا میدرو اکا جون همونجا میدرو یا ناسترویکا یا ویفی درو نریساگه کی دروگوی کچسوا دروگوی کچسوا بودرو تا اگه اصلا چیزی چون میشه بگه 720 کن ای اکا گرگ هم درو شنا بکشین بریم اکا گرگ شاش اکا 2 3 7 خوله 2 3 7
2 3 7 2 3 7 2 3 7 davara xol yay 2 3 7 اکه اسلام همجا اکه اسلام اکه گرمون خیلی سوال جلسی که بگیری 4 5 6 7 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 من další. Šerna bozi budu akajon vala şeker rakam da vala şeker budu akajon budu şerna tuğriya. Hani kur şansı olsa. Mikrofon akay gözü olsa ona hazır 400 rubya. 2300 şey. Bren okuyu. 4 şaş asmi okey 4 şaş. Sevdu savşa. 4 şaş asmi okey 4 şaş. Akay İslam akay İslam. Akay İslam hamca şerna. Akay İslam hamca kajon. Merin. Çor. Tamam. O Racav salam aleyküm. Çor. 22. Pan 20. Şaş da. Akay gırgali. Au akay Racavcı. Au kuşa şena. Rakam yak. Yak. Milyon tane şikası. Yak. O şavakay rakam yak hamegin. Az tane kağıtlar rakam edemeyin. Akay Roma pati şena. Yak basi yak. Milyon hem tane şikası. Pan pas. Gab nit. پنج ها خولی شد بریم تا 3 4 خولی شد اکل رو مجا شیرپالا اخشون اخجون پاسی باز در ایگرا گفتی گفو تیلیفون دادرسی هنگرتون بگه تو اکو رقمو خوله مرحمه اداز رقمو خوله تقسیم کنیم 1 2 6 بزده تمام بریم اکل اجاو رقم 5 بریم دارشی بریم اکو رقمو خوله میگیم رقم میگیم شیرپالا انگو او 5 اگه تا اکل گرگالی 3 بریم اکای گرگالی رقمی 6 رقمی 3 شرینر 1200 اوناکا اکای رسه رقم 2 اکا 3900 دوشتی 3900 جمعی 3200 7100 نشا 6900 کارتو دوزیه بچه انها اکای رجب رقم 5 بریم 7 4 خوله اکای سعید اسمون سعید اسمون بودگیستن اکای سعید جون اکای رجب رقم 5 شما کجوریما 7 4 خوله متمار همه شد پلانگو اکای رسه بونه زگون سپاپار تمرا باشینا 7 4 خولی مونده سای اکای رقم 3 رقم 4 پستوی اکو 7 4 خولی امری اکادون رقم میگه شرینا اکای سعید اسمون رقمی 7 یا اکای سعید اسمون اکای الهام همه جهاز زکی جان اکای سعید اسمون رقمی 7 اکای سعید رقم که شرینا
بریم دلشی سوزن خوبه بخی اکتکم تمام اکتجانو بریم چون هیچ کنه شده بریم اکی پر که باور کنم رقم یختم بزرگ شدیم وقت دو اکی اصلا 5000 تا روی کردم 1900 دیگه دوری شد نه 1900 اما اکی رجب 500 500 400 دیگه دونا بریم دلشی اکی سعی جو رقمی ها اکی سعی رقم رقم بکنیم اکی چون هیچ کنه شده بریم یا دونه افرا گرم که شپانگو هم با کسا شده که دونیم زینده و سربلند و خونابود شین هم آمده بور دوری و آمده پیش روی بریم دلشی بریم اکی ما اکی دونو میدونیم شروع نر بریم اکی جانو اکی سعیو که پارتو شده اکی رقمی چورا که بگیره اوه اکی گرد شکر کن اکی گرد شکر کن اکی میدون رقمو خورم میدونیم اکی دون رقمو خورم شروع نر مرحمت اکی دونی ما اکی سعیون کن بگیو اکی سعیون پارتو بکشم شروع نر بخوام پلی هفت بیار که اکی جانو پلی هفت قطعه بیار اکی سعی 300 پاکت 200 دیگه شما بریم دلشی اکی میدونه شه پلانگو میدونه رقم میگه شروع نر میدونیم رقم میگیریم رقم میگیریم رقم میگیریم لین رقم یاد رقم دیگه شه پلانگو پر کارتوی خوره تقسیم کردیم هم میریم اکی دسته پول تارو کنشه نه اوشی شاوکو یا میرم کنم اکی را جمعیم تو سخان کشنم یک رقم درفتیم یک باسکی یک بیانو تاشکن کنیم چون همین اکی سعیجون 200 مون اکی رجب شپان 300 مون اکی رجب فکر چندش بود نکه رجب 2 21 3 11 4 12 5 20 این نکارونو شکرونو 6 22 7 10 یک 20 رقم شاکوشا اکی الهام میگه که یک کار کنم یک کار کنم رقم هفت بریم خطر نمیدونه آهول پوزی کنم اخدم پروز ما نمونه دامن سخری تگستم گم کردیم شاکه ها اگر از زمان بودم آهول پوزی کردیم بود تک چومه شاش او شا رقم هفت بریم شدیم چهار خالی شدیم چهار خالی شدیم او اکی از این روز مومتی
گردش تو سلام اوش طرف خمی شاش خمی آفرین او زنده باشه سر بلند و خانه آباد باشه من دلشی اوکو گرگ 1600 شینم اوکو رسی 1700 شینم اوکو روما اکل جو چورا پاس نکنه اکل نوی دست سال اونا گنه که اکل سایجون سال گل اونا من دلشی 7 20 1 22 2 21 3 20 4 31 5 20 6 3 علی اوش رقم 6 میلیون 4 میلیون شکستی او مگه مریم او کور رقمی مرحمت شیپلانگو رقم مگه شروع رقم گیریم زنده باشه شیپلانگو همه در بود بوی همه در پشتوی اوش رقم 4 میگه رقم پشتوی رقم رقمی او مگه شروع اکل گیری دسته نخوندی ای ما بعد همین پیشی فقط دارم اکل گیر کم کرده گیدا اکل گیر اکلی دسته جون شاید روز رو متعیب بینه شامدین دوستان شامدین یاران شامدین ای سرگرمی تو شده بازی و این دل غمگین و خسته اکل گیر کنم 2000 دیگر اکل رسی 1500 دیگر اکل پنج اکل 100 دیگر کلیامیو اکل سعید اکل پاسی با اکل گیر اکل می هفت 11 1 20 2 20 3 20 4 23 5 20 6 21 او کتاب گلی 14 خیلی پامیری اوش آما مرن دلشی اوش یخ باخیم اکایس پامیری اکایس هجو اوش آما اکایس هجو شدن شما اکایس ما زنده و سلامت و شما نیست بچه ها بگونه نوشی $2 زدای مریم 14 خیلی پامیری شدن اکاک دو رقم بخوری شدن دو رقم اکو میدونی اکو رقم بگیم اون شو بعد همین پیشی هیچ کنم دومده اکای سفر بود اکای گرد دومده بود خونم تو دیگه اردویا بدون میکنم رقمی بلو دی جنتلمن رقم لگنده داره لگنده کتو گانسه کتو لگنده یا لگنده بگو اکای گرد 1800 اکای رقمی اکای 2300 اکای جناسیا اکای عجب بریم بسیار 6 22 بخاطر دیوانه مختاری 7 21 1 10 2 20 3 11 4 23 پدر نماز بیاد 4 اوشه رقم 6 اوشه رقم 7 میدیم اکو رجب همجا که رجب بود اکو رجب همجا شینا اکو رجب همجا 3 رقم خوری میشه اکو رجب همجا که تکر بخیر بودی
اوکو رقمی مرحمه ای بچه چی کفشی دیروز کاری خوب کرد یا کرد گلی اگه سیدت کاری خوب کرد یا نزدیک میکنید اکو میدونی رقم میگه شروع رقم خورد 4 7 4 5 7 4 5 7 خورد شروع آو اوکو جونو 4 5 7 خورد نه آو نه هفت رقم 4 آورا حداقل یا برده دیگه ندود کمی کیره همین کشیدن ما پاکی ها 7 4 خورد 5 هفتاد در 7 4 شیر پلنگو بده رقم گشتری نه اوکو جونو رقم بگیریم اوکو رقم گیرم مرحمه شیر پلنگو آمد او اکر جو جون اکر گیر خیل 1800 کارت دا بودن دوره 1200 میشه اکر رسیدیم 1100 میمونه اکر جو جون 400 میمونه اکر به سکند دا بگیریم یا دو سه زند یا دو شش او میگو پس یعنی نام تا او بمونیم با نام تا او بمونیم او آمد اکر جو جو 7 4 خورد تخت 5 یخشه نه 7 4 خورد یخشه نه او اکر جو جون پولی خود مگه شه نه 7 4 خورد 7 4 7 4 خورد شه نه بودی پراستوی اکر گرگلی 2400 رقم دوازی درو واردم جی بودی پراستوی شه پلنگو بودی پراستوی 7 4 خورد اکر گرگلی 2400 رقم تاندور 2200 رقم تاندور آگیم دا بودم کارت ها میکشم 7 4 دوازی پراستوی خورد شه نه 7 4 بدون وکالون 7 رقم 4 ما خوردی یای 7 4 7 4 سرگرمی تو شده بازی با این اکر سوری سلامت بارد 7 بگی اکر 1800 جمع 600 چه میشه که گرگلی جون تا اکر سوری رقم 7 اکر جون رقم 4 که بگه شده بریم شانس رابطه رقم 7 بریم اکر جون رقم 4 مخوله اکر رقمگی مرحمه رقم 4 در بودی پراسور خوری یای بریم درشی همه در بور دوری و همه در پیشنوی بودی پراسور اکر سوری جون بودی پراسور شده بودی پراسور شده بریم اکر جون رقم کشه پلنگو اکر جون شش رقم رفتیم
چور خورم مرحمت کن من پرتون شدم او بریم اکای گجون 2002 صدور اکای رسجون 1000 صدور اکای راجون اکای اجا پرسان 54 صدور اکای انا 1800 بود نه 1800 بود بس ولی زد 1400 شد بو بس بعد 1400 بود بعد یک کنسرت بو سه زد بو سه ولی زد اکای سایجون اکای شده اکای سرو جون پلیس ببینه شکل جون اکای سرو جون خیلی هاف اکای چون خورم مرحمت میدونم اکای رقم میگه شده نه چور خولیای میدونم اکای رقم میگیریم میدونم اکای جنو اکای سفر چور اکای سفر رقم چور میدونم چی Okul 1600 şeyna. Okul Asya 1700 şeyna. Okul Roma. Akan biz çok siyah. Hayır biz. اومدم اکای سروجون انا اکای گل پیش ای بالا زدن پیش ای سه ولی زدن پیش ای سه ولی زدن 1600 شکل جون خوش شکل 2000 پرایونا ولی زد 2000 دادیم بعدی ولی 23 زد بعدی 23 زد هزار و 800 داشتی بودا اما اکای سفر رو ببینیم اوخه اکای سفر گرگالی جون بعد سه فرات رقم 4 زد بعد 4 بود داد 2000 بود 1800 شد اکای جون پراوینا بو رقم خیز اکای جون 2200 پراوینا اکای جون میره دالشی ساعت خود داگون خداگین است ان شاء الله اکای سلوج پرو دادگی اکای جون من دالشی اکای سفر 500 پاوه پول داد اکای 400 گد اونا اکای سلوج 200 گد اونا میره دالش خد بودا سال کشونا ها دا بور بوری ها دا فشار کدو او شارا کمی هاف مای فرو در گروه میبرم با خود میگیری آخه اکای گای با ما خود میگیم تو واسه تاتو زیادی سوکنم کمی هاف بسیار کمی یک بسیار کمی دو نه کمی سه 12 اکای سفر مو 11 کمی 5 20 کمی 6 بسیار اکادو مرحمت برام دو سالمی شده نه او اکای سالیمو خودم دیگه پاتو اکل باشه بیا کنم تا اکل سالیم جون بخشی زن از من افی تاوش حسابدم نه باردشون تا افی تاوشش ماریو که خدایی گفتم مرا فریم من اکل فریم کردیم داد اکل گل سه اکل سفر چور من دالشی
ولا رقم هاف یک انا شش اکای گرگ سه اکای سفر چور رقم دو پنج سوی باش دو پنج اکای رسی همجا اکای رسی دو پنج اکای رجب بجو همجا اکای رقم پنج اکای رجب کن رقم پنج و کراسه می تیزت براد مود من دارشی همین خیال افیر کفو کدام شده نگلا میگن 4-6 سال گروزیت میکنن هم نشون در رقم یک میریم دو خولی مونس شیپالاگو در برای 200 رو بولا من دارشی او میگن شیرین از زنده باشه شیپالاگو همه در بود بوری همه در پیش روی کس مردا آش جان شود جانونه به هوش دست کرده پر یه دیش لبگلی شاید اکنون هم اکثر شاید زنده و سربالند آنان در میونه سوتان سیاه شده کنه او اکه گلی نریده بخدا کم تایی گامده باور میکنه قریب 600 پلاکت بتون رقم اگر به خولیم 1000 رو شد اکه رسته کجا بود شد خفلا گیری یک دل سه اکای گرگ بالای 2000 دیگر دونم رقمی چون اکای سفرجون خیلی 200 دیگر دونم ترم اکای سفر بالایی اکای رجب و ترم اکای جون 200 دیگر دونم میریم همه در بود بوری همه در پشتر 1000 شد نمبر ادین 10 نمبر 3 23 گرگالی 4 20 5 11 6 10 7 20 رقم سه او شو اکای گرگ 1000 من داشتی اکای سالم مفصل پاک ما رقم خودش رقم میتون بود رو شیپال انجام بودن چی گفت اکای سالم 1000 او شو رقم سه هونی بچوی میسه نخی پریم سه زر رقم 4 هفته شده زنده و سربلند و خانوما بشین همه در دور دوری و همه در پشتایی شما در کدونو یا به زنده و اکای سالم افتی خلاش چلاوه رقم 4 داریم رقم 5 اکای سفرجون اکای رجب جون بی خلاش چلاوه اکای گیک سوج خلاش چلاوه ماش بوری یعنی که من اکای سر رقم 4 میره شده انا که شیپالانگو اکای گرگ شیپالان میمونتا 1000 توی 2000 روشون هست 2800 یا 2000 به رقم خولی بود و کروما ای اکای رسته شیپالان اکای رسته شیپالان 1100 دیگر دونا اکای رجب 100 دیگر دونا اکای سیروش 100 دیگر دونا اکای سفرجون شیپالان 100 دیگر دونا همه در برد بوری همه در پشتای نمبر 4 4 اکترایم 201 5 12 6 11 7 20 1 10 2 20 20 مجبور تعریف میکنم شیپالانگو بور رقم او اکای من اوشیچا اکای سفرجون اوشیچا شیپالانگو هم اکثر خود زنده و سربلند باشین و بود باشین توی در این خانه مبارک شما که من در شیل لبگلی دو من در 14 نفر رقم 5 زنده و سربلند باشین شده زنده و سربلند خانه باشین همه در بود بوری و همه در پیشتری میریم 14 رقم 5 اوش شاینا کرد گل گنده من خدا دختر مردم بله گل گنده من خدا دختر مردم 4 رقم 5 بریم دلشی اکای سپر او شوا ولی اکای سپر سریع بود یا چیزی
اکای گر 2800 اکای راسیا 700 اکای رجب او اکای سیروج او و کسافر 100 و 600 شاید اون میگن ها روز بتیم مردم کن تجام زن 5 11 6 21 7 21 1 20 2 21 başlıyor 21 3 20 bu vardı sarıbla 14 بسیار اکو مرحمت ورم دو شیپاوانگو 200 روبلی اکوی واردو مرحمت دسالی برای شرینار ورش شاش هاف یک شاش هاف دو 200 روبلی مجبوری او اکی سفر دنیج دکوز اکو سفر و کوگرگ سی اکی سفر گرگ سی اکی رجب و 5 همه دو واردای آخر سه بار 20 روبلی سه 20 میشن اکی سالیم و رقم یک کابوتم شیرینار اکی سالیم و یا کابوتم سوی بشکل نیست یا کابیگم اکی سالیم دا وارد ساروبلا همین سوی بیاک مفکر نیستو کتاب ویگرا اوشا hazır da sarılmaya dalışırına hamada bulduri ve hamada peşari verin dalış. Hama kısa şöyle zinde o sarbalanda sonra boşun. Tuğ dalın kona mı boğarak şa. Ağım ve girmeyin dalış. Ve dalış zinde o şöyle. Ana ha. جان دهان چشم سیاه هکتری بریده میشه حال اون نگین که رقم شاش رقم هاوی که زن آشا شرینار رو افتاده نمیشه شرینار رو افتاده نمیشیم بریم دارشی بولشی میشی رقم سمی شاش رقم چور رقم 5 چوره هم بولو میلیون شاش بولو میلیون شنمه و hiç gelmişler uşaq. Böyle darışı. Alaki şey parango. Kartına bize. Şaşın şöyle harf verin. Ola kes safar kahve şarkı. Bahse tuz dar koşu mesela kan gelir. Arkadaş safar asabi nemişen kelime 400 geldi ona. رقم سرکای گرگ عصبی نمیشه 2 400 اونا اکای رجوجون 500 تا 300 اکای سلیموف اکای سلیمجو خیلی چند پافتی 900 پافتی 800 گرم پای نکنم اکای سلیموف 900 پافتی 700 گرم نکنم همین همه دا بور دوری آشار کرده به رقم 1 هفت بیست یک 22 2 22 3 10 4 11 5 21 6 20 جانونا بها شش پلنگو بریم اکو رقم یک دو برای که مرحمه میدون 600 روبلی شده اکوی بردو برای میدون 600 روبلی برای که رقم یک رقم دو یک دو برای که 600 روبلی اکا الهام جان سلام علیکم اکا جان خوشحال اکا صدیق بی اکا سلامتی و سوز تین جمانه بچه نا اکا سیروز جان بخلوق تا پردیم چند برمون باید اکا تو نوزد توی برزنگ میدن شد اکا صدیق بی اکا جان هفت پاس شگیری خدا که جان اکای الهام خیلی صدیق بی اکا سلامتی و سوز تین جمانه اکای سفر پفتور اکای رجب و اکای گل جامعه تشه پنگو چانس میاد
600 اکای سفردون والا 600 روبلی. بریم اکای گرگ مدرو شینا. اوکوی گرگ جاو تاکجون. بریم. گرگ اکای میساد رو آردای. اکای سفر خیلی 400 رو شینا. بریم. اکای گرگ سه. والا 600 مرحمه 7 6 5 4. اکای سفر شور. اکای سفر اکای چور دوستا گیم پارتی بریم. اکای 7 6 5 خولیم از شیرونر. درویم میش کنه سر دیگه کدوم 5 اکای جو پاس کنه شیرونر. اکای جو 5 پاس کنه شیرونر. اکای روما آروم شا. اکای روما 5 گیسا بریم. اکای روما 5 7 6 خولیم از 600 روبله 7 6 خولیم از. اکای هم دیدمی با خدا اکای هم خرسان شد. به مهر شدن کی گرگ 6 درو آردن 7 خولیم تمام. 6 زون اکای هم فوق 7 اون اکای هم جون 7 خولی. نه اکای رو ما 600 پارت اکای 5 اکای بو کم نپالی با خدا چوشا. بهت میره دارم زیاد. 7 تا گیر تمام. 7 تا توقع گیر تام. اکای هم جون 600 پارت من دالشی. او میگه میشه همه دا برد و همه دا پشت بریم. همه کسا شان شده زنده سرباند خانه بود وشه همه دا برد بری. او میگه من دالشی. او شاید کدوم دا شده زنده و سرباند وشه بود وشه. اکای لحونجا 7 اکتر شده اکتر کنیم. یک نشون در دوی 3600 شد. اکای رو ما میپاکیم. لا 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 لا. ای 3600 وارا 600 دوبله شده. اکای گرگ در رقم داره 36 1200 گرد اونا. رقم چون اکای سفر 500 گرد وقتی پاف نکدیم. شاید پایان تانا 300 رو دیگر. اکای روما آوش دیم. اکای سفر 300 گرد. اکای الهام آوش دیم. او کدوم از سفر آوش 3600 رو. همه دا بور بوده همه پشه. سه و چور رسمی اوکی ای. سه و چور رسمی اوکی سه و چور. 5 خطی رسمی که میره برین شای پلنگو. هایش که تمام اکای الهام جان بچه هم اصلا کشه نه. اکای الهام جان دیگه سلامتی و سوزن 3 و 4 رسمی اوکی شده گرد. 5 یک رسمی اوکی ای. 5 یک رسمی اوکی 5 یک. 5 یک رسمی اوکی اکای روما. اکای سالم و یک 5 خطی میری شده. اولی بچه هم اصلا شکن. اوکی بدای. اکای سالم و اوکی خطی اکای 5. اکای الهام تو خمیره شده. اوکی بدای میری. 2 21 11 4 نیست که نیست رقم یک خطی رقم خطی 5 رقم 4 خطی 4 خطی رقم 3 رقم 11 5 20 6 10 7 20 10 21 زد 21 رقم 2 زد او شاکر 11 20 10 20
رقم 2 و رقم 3 و 6 او مگه من دلچی بور بوری پیشروی من یا هم اکساق شده اکای الهونجا رقم اکای الهونجا رقم سالم فهمیدین اکای سالمو رقم تو بوده کی اکای الهونجا داوی چابونو تا دو فقط برا میلیونو تاشکات رقم 2 رقم مگه من دلچی هم دا بور بوری و هم دا پیشروی اکو هم اکساق شده شفاو او مگه من دلچی برا خان گابنی یا که ما داره بوده تماشا بده هم داره که دو خلله تکرار ماجون او دکتر اکل سالی و رقم 7 اختیار شنا 7 میگه که دا رقم 3 میری اکل ماجون صاحب نشه شنا یا اکل اصلا بوده شفا شو دو شای اکای انا ماجون شفا انجام اکل اصلا افیل سال فوز دو بچه بودن افیل تابو بکش انجام اصلا بدون شنا و سال دو تا پارتون اکل سالی و رقم 7 میگه شنا 7 اختیار اکل گرگ هزار دیگر دونکا اکل راستی 700 سال دو تاریخ کنن من ولا تشهد پالان هزار او دیگه نتوز 700 600 هزار سال دیگه مکه راسیا اکای راجع بود سال دیگه اکای سروش پاس کرده اکای سلیمو رقم 700 600 دیگه اونا اکای سفرجون 200 دیگه نشیده اکای راستی افیتو вообще звук نداره звук نداره اکای برای فهمیدی نریم اکای سالیم 7 نمیگی شینا نگی بتون دوام از برا شینا اکای سالیم 7 نمیگی شینا نگی داکای رو میتونه کوچیکه اکای سالیم 7 نمیگی شینا اکای سالیم جواب تخجو اکای بگی بگیرم تا 7 اختر 600 اونا من دارش 700 شو خجو 3 11 گوزی 4 11 5 20 6 10 7 20 1 20 ne kemim dedim ama kemim 11 ben şey parango varaş şey parango afti vara bin 11 parit 11 parit 20 20 yani itahay vara mı şey parango se sahibi rakami 5 rakami şaş vara ka yani 5 haftoydu akor bahadır marhama vara ka 5 rakami hafta se sahibi vara mı şey parango soybo rakam marhamat vara jon اکل سفرجون دو سال دیگر شینا بدون رقم چورا یک دو سه شش توی boş اکل گرگ سه و شش اکل گرگ سه و شش او اکل جلوجون خوشن اکل جون اکل سفر رقم دو چور یک دو اکل راسیا وارد دو اکل راسیا کو یک دو وارد شده من دوروی یک دو خالی ونسا شیرنار درباره سه صدرو رقم یک دو خانم ساز چیه اکل جلوجون وارد شیرنار سه سالیسه بریم اکل رو مدرا گرسه میریم یک خونیمون شی پالانگو اکل سالی و قفیه پیش اکل چی را بگیریم شی پالانگو اکل سالیمو قفیه پیش بریم اکل یک خونیمون اکل راسته یک دو را گیریم شی پالانگو soyu bıçak kıdıra git akar olacak soyu bıçak kıdıra git taşıyna bak kırakta taşıyna ana payı şu an şaşmayın havadan bur boyu kadına 1800 rubl oş şava
زنده و سربلند باشین شیر پرنگان من دلشی شما اکو ها وقتا شما زنده باشین سین جدیدون حتی سلام بود او همون یک خدیش پرای نکرد و خطر جالو جواب بطنی و خطر هم پرای کنم و خیلی با جویی آیشتاش میریم تام اکی رسی رقم یک ده اشتاش شدن اکی رسی یک ده اختار یک ده رسی او که اختار اکی گرگ شیر پرای اختار تو چهار دیگه آمده من دمو هزار رونی بفرمادی رقم بیچاره که سفردون سال پارتیم اکی رسی شیر پرای 500 روبل دیگه دونا kahve zakajalo. Veli, akaj romajon dura soyuş gir şey parango. Merim, akaj roma dura soyuş gir. Ben tuna pardık paraf sakajom. Akajda soyuş gir akaj şaş. Da. Haft. Yok 24. Yak. Da. D. Bisyak. Se. 12. O oş neyim fakir romajon? Çor. Da. Pan. Bisyak. Rakam ya oş şakadırma. Ye degin. Akajom من این ویدیو دعامو دیگه شینا ها در رقم یک میریم اکای سالم باش شینا 1800 روز او مگه شینا هم در بود بوری و هم در پیشروی بریم هم مقصد شوی شیطانگو دوست اون باشه دیگه دست دوست عروض بافون دیگه بردوست اوخه اکای رو مجموع من ارکبانا بگو من تو بگو که برد به اشتغال گفتی ولی اشکالی من یک تو نگفتی وارد داد بیو وارد اکای وارد نفسرات هم داد بیو من دلشی اکای سالم اوشی شاکا من دلشی یک دل سه چور پنج شش شام یک دل سه پنج شش شام یک دل سه چور پنج شش شام اکای گرگ شی پنج تا 200 روبل دیگر اکای اصلا تا 300 روبل دیگر اکای عجب اکای 100 دیگر اکای اون میگه اکای عجب تیزه برام نوی اکای سالم 10400 10300 دیگر اکو سفر 500 تا 400 روبل دیگر اکای رو مجموع دادی ندیده اکا چه شش اکا برام نه سر بشه نه در اخم اکا پراوین اکا پراوین اکا جون به دارش رقم یک 21 دو 20 سه 21 چهار 10 5 21 6 11 7 10 اوخا کجون واقعی رو hayır bilin 22 اینم اکا گل رقم شش در وارد قبل وارد سدی اکا رو ماجو مخت یا سوال متو تمام اخرون سوالون وارد رقم یک رقم 5 بعد تو چه خیلی اکم پوسکا گپ ما احمق خطو اکا گل رقم 6 بریم اوکراسیا دو رول بهم میشه اکا سالم هفت چوار کن سه 20 بود بریم اکای گل اکای از بهم میشه اکا تو فوق شو نه آها سه دواره شه پلنگو بریم اکای سالم هفت اکای گل شش روان اکای راستی رقم 2 اکای سفر چرا بدو اکجون یک سه پنج چور نه یک سه پنج وارد پراویل یک سه پنج بریم اکای سفر بدو اکای سفر جون چورم بریم
اکا سفر چور انا اکای طوفان چور گیری تا اکا طوفان جو همه شینا خشار اکو هم اکساف شد زنده باشین سربالا باشین بریم یا اگه شما عدم سخی زمانه اکای روماجو عدی وفروز اوشین خروش وفروز شتابی گلاوات بار نکنده انا ها اکای سفر جو تو میگوش اکای روماجوش 800 پاکمون گپی شما کن برای 590 پاکم دکت دروغ شدی خبیدم انا باش شینا تو گفتی کی خبرو که بگم بدون بپرم همه خبره کجون من اون کارتر کسایی بودم همین خبره که رو جون همین خبره اگه تو گفتم 10 روبل بگم پاکر کجون میریم انا کی یاد نشون عادی اکای میزوج شما کجون چیکار کنی هیچ اکای میزوجون بودی واسه شما هم اکساف شد شینا کارتون اوشا پاسه و پاسه اکو میرسن اگر نظر سه و شش پاس بدن ها اکر سری قهر جونگه اکر گرگ سری قهر جونگه اکش دل عدم دل سه چهار پنج شش هفت یک دل سه چهار پنج شش هفت یک چهار پنج شش اکر میزو تا دو خودمون خاطر پاس کنم اکر گرگ شی پرانس ستور بلا سکین فبراسی رقم یا اکر انا سلیم و 2000 دیگه اون رقم میده اکر راسیا او ماشین اکر راسیا او ماشین رقم میچور اکر سفرجون شی پران ختم 100 روبل دیگه می دالش قبل اکر مکان ایرم اکر ما بودا ای اکر ما بوشا ای اکر ما ختم گفت او رو ما میگم جون ای بلین ای اوه میش اکر ما جو باش مکتب قطعا پریپتاک ای اکر ما شما صدوش ما کجا برین 2000 بار کجون 2000 بار سریع اکر ما جو باش مکتب قطعا پریپتاک ما کجون هم اکساف شدن زنده و سربالا ماشین او میگه میری درش هم در بور دوره هم در پیش رفتیم رقم ده 20 متر قطو اکر رو پریپتاک 3 31 4 22 5 10 6 22 ورد سریع 7 21 یک 10 31 اوشا اکای ورد اکای سفرجون تخیر 200 شینا اکای سلیم 2100 شینا اکای گرخ مخا اوشدیم اکای ناسیخ 100 شینا من دالشیم اوشا رقم سر رقم شومیم ای اکای رو ماجون بخش مخت قطینا و یک پریپتاک هم بخش او یا اکای رو مدگه میز بودی که مخت همون شینا نیک تا بخش رو کبوت عوض شد سوزی که مخت ماجون سلامتی و سوز تینجا مانا شون اکو هم اکای جوادو هم پولیشا رقم متن اکای تفاوض هم پولیشا جواب زخم متن میجنگ شینا هم اکساف شینا زنده و سربالا باشیم هم در بود بایی و هم مدد پیشنوی میرین دلشی بولشی میشوش شیرین است هم اکساف شینا زنده اکای راسیا پافتو اکای راسیا هر رقم پافتو 3000 رقم چو شون رقم ما اکای تیتر سلام علیکم بریم اکای گروش پران حاضر نو شیرنار اکای راسیا پافتو شیرنار میریم سر پارتوی انا اکای رجب او مشین اکای سلیم 2000 نو شیرنار اکای سفر 100 روبل گلنا اکای تیتر علیک سلام صدوش ما کجا خوشون شیرنار 4 20 گل اکر ما جون 5 10 گل اکر ما 6 11 7 31 1 12 2 31 3 20 او کو برام دو 300 مرحمت
رقمی 7 رقمی 2 برکه اکر رو سفره سوز بزار گفت اگرانی سسخ سامان سکن میریم وراش 7 رقمی 2 میریم و مرحمه 300 روبلی سوی بوش هم گیرن گرم نیست اکر تکران نگیرن گرم نیست اکر جانو من وراش 300 روبلی و کوگل 3 و 6 و کوگل گرگ اکر گرگ رقمی 3 و رقمی 6 من دالشی رقم 1 5 4 سوی بوش 1 5 4 1 5 4 اکر سفر رقم 5 اکر رجب جواب تیم Добрый вечер. Добрый вечер. Акай сафар чора мегия ка ҷон чора акай сафар мерим. Набошад. Панҷ акай. Мерим панҷ акай ҷалод. Чор акай титак гирсин. Титак акай рақами чор. Акай сафар эфира пеши 100 дунга дошена. Як азай тага акадон як акай ромаяй. Мизроб. акай сафар мегира акаҷон шепаранҷо илтимос тест ҷавоб тембурем акаҷоно як вараи сарура 8 соат буресе шевина акай ҷалод 5 ахир шена сеош акай гир акай сафар ҷавоб метем набоша меда акай ҳама тиктак метем бози тему мерим далши акай мизроб рақам як хола меги шена акай ромаҷо беҳтарин кард бахудо ро аксос савол гариб дод як гиртага магиам рақам метам ки фонгав нест як гиртам шепалаго як гиртам пешакто шерона мери дарси акай туфон рақам як дахил метагани шена мери далши акай туфон як метему акай тиктак ҳамеҷа акай тиктак нагирад шод акай рома метун акай тиктак мегири чора шена акай дарси ау баша ифра пеш кун ҳоли акаҷон 55 мехезем ба сар ду бор мор меояд тои дастсафка меорам ягон ду бор меорам барам баъд акбар бихезем тамом менем чора соҳи бишгитам мефирем гап нест акаҷон 7 нишон ду рақам 1 мерим 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 акай расаматра акай ҳеҷ нафаҳмишена бача ефира пеш бовурема ҷавоти вараи ҳузи рақам як мег додем рафт акаҷон акушена диги акай бовурема ҷавоти акаҷонима як суал ҷизат накен шерина акай гир 400 дига дона акай ҷалоҷон акай тамекен шерина акай ҷалода 1500 дига шумона мен далши рақами 4 акай сафар 200 мепартоем акай туфон рақами як мепартоем мерем ки боша акай алихон алихон ки бо акай раҷабов 200 мерем далши чора соҳи бишгир акаҷон эфира пеши илтимос даракон садқа во бурема ҷавобте акай туфонҷо ракета мекем акай сафар ракета мекем шена акай туфонҷо акай сафар акай сафарҷо 500 павша 300 дигар шумо шеринара акай туфон мепарта мекафонем акай туфон пулуш омад кас мезан 1800 оша шерина ҳама дар бурд борӣ ва ҳама дар пешравӣ омад акаҷон акай ана ҷалод омад ака вахтое мерем кас мезан оша 4 хати ки мера 500 шерина 4 хати 500 ки мера шерпаранго
Akajon هم اشتراک پیش التماس و برای جواب موضوع بودم موضوع بخوام اساسی را یک چهار 500 اوکی akajon aka جلاجون تو خود راست ما 700 یاد شینار اوکی در رقم یک 20 2 20 3 20 4 12 5 22 6 11 7 20 5 او شاکر رقم 6 بریم او شاکر جلال نره اکر از سه رقم یک دو پافتور میشه پران خشون اکدونو اکر از سه رقم یک دو پافتور شیدار اکر او شامرین الو او اکر تیکاک جون پافتور اکر از سه رقم میکنیم اکر گل تفون اول بس اکر رومای شی پرانگو اکر روما همجا شیدنا بریم اکر تفون او اکر رومای شی پرانجون بریم اکر روما همجایی رو اکر روما هاف عیخدک شیدنا بریم لالا جون الو اکای روما ها فایده اکای راسیا اکای گرگ سه دا اکای جلال مت شینا اکای گرگ سه دا اکای جلال مت یو الو اولا بک جون خوب نپنشیده خوب اکای روما ها اکای راسیا اکای تمکن اکای گرگ جواب مت جون ها درخون ها درخمود اولا اکای تفون جون اکای انا جلال جون اکای تیکاگون اول مثلا خوری بشن بازی میکن شینا 5000 رقم شش ساعته دیدم تمام بازیکن خیلی ساده بازی کنیم بازی به درش پرنگو ما با شما میفهمیم اکای تیکاگون اکای جلاجو اکای تفونجو میسیم اکای گرگ شیپان دسات گردونا اوکاراسیا اکای اکای راسیا اکای انا سالم بوده آزاد اکای تر میکنه به درش اکای رو رقمی ها اکای رو رقمی ها دسات گردونا اکای سفرجون دسات گردونا بو اکای جلود 72500 شینا از برای زدی بریم اکای رسم پارتون شینا اکای سفر می پارتویم اول 5 اکای رجب فشه پرنگو اکای رجب جو ختم سر دوبلیگان اکای رسک جوشی شینار خمام زیکن بچه یه minut هست صبر کن اینا رفت پولت شد نه اون نگی اینا ای بچه همه اکای راسیا پافتوی بچه پولا پاس شینا نه بوشا بتیم برای رقم شیرین انا اختیار که برکه میشم اکای راسیا پول دامد اکای جلود اکای تفون آنجا شیرین اکای جلود اکای تفون اکای جلود رقمی اکای تفون آنجا شیرین اکای تفون آنجا بده اکای جلود آنجا میری اکای تفون خیلی با اکای تکای اکای تفون رقم یک دو خوله کدام شما که یه رقم خیلی بیگه کجون اکای تفون یه رقم میگی بوده سر اکا بگیم بریشه پرنگو اکای تفون دو اکای تفون رقم دو رقم که شیده اکای تیک تاک رقم که بتمود اکای تیک تاک رقم که بتمود شیده
اکای تیک تاک رقم یک رکتا بکنین برین دارشی 6 20 اکای روماجون تو را بخیل خطی رو دیگه گرفتار کردم 22 1 10 2 10 3 20 4 22 5 20 برام از شی فلانگو 300 روبلی اکا بخیل تو را خطی اکای رو گرفتار کردم برین اکای تو فون 200 گردم نگه وارش شی پلنگو بریم وارش رقمی 7 رقمی 4 اکای گل رقمی 6 اکای گل رقمی 6 کسان نام گاورس اکای جلاد رقمی 3 اکای جلاد رقمی 3 من دالشی رقم 1 2 5 سوی بود جواب میتم 1 2 5 باشه بعد همه خوریم کو 1 2 5 1 2 5 درام خوریا بریم اکای تیکاک چورتای بچو بیام ما بریم ورا اکای جلاد دو اختا شینا اکای جلاد 1 2 5 بخوریم اکای تیک تاک دوارم بدون شینا بیا اکای تیک تاک پول داستان بیا بود دوارم بدون شینا اکای تیک تاک رقم 1 بله 3 اختا کجون 2 5 هم خولیه اکای برادر مرحمت 2 5 خولیم اون بود 2 5 هفت نشون رقم 1 می 2 5 باختا بریم او میگیم 3 5 اکای تیک تاک گیری اکای تیک تاک 5 اکای جلو جون دارم بدون شینا میریم اکای رو ما درگیر اکای رو ما درگیر اکای جلو از پیدا کشیدم میریم اکای تیک تاک شد 200 گرم کارت شینا اکای رو ما خود شی پلنگون انا 200 دوریون 100 گرم کارت تماما دالشی کارت بده او شینا 1800 روبل هم دا برد ولی با هم ودا پشتوی او میگیم دالشی او میگیم انا که شی پلنگون 1 2 3 4 5 6 7 1 2 3 4 1 2 3 4 5 6 aha اکای گرد رقم 6 500 روبل سکی پابراتسکی اکای جالوجون 2500 و 2200 یادم شیرنا رقم 1 اکای تیگر اکای تجانا تزاک 5 اکای میلیون 200 پارتوی اکای روماجون 100 پارتوی دالشی اکون نگی اون نگی شاشه بگیر میکم اکای تیک تاک همجا شینا اما دا برد بوری و هم مدا پیش اکای تیک تاک همجا شینا جواب تشینا جواب اکای تیک تاک همجا یو پرداشی برین شیرون برین نگوسمی او می همه دا برد بوری همه دا پیش کدام او شاشه پلان کلتون автомат او میگیم برین دالشی 4 7 500 اوکی 4 7 اوکی در رفتیم 1 20 2 12 3 10 4 20 5 اکای تیک تاک 5 20 6 22 10
شش او شاکر رقم هفت میرم گرگ او بگو اکر گرگلی گردن اشکر او بگو شش زار رقم هفت میریم برد بوری و پیش روی میریم دلش همه دا اکر تیکتاجه و پفته و شکتا اکر رومجه و پفته و شکتا رکتا میریم دلشی شما نکو هم اکثر شویم اکر تیکتا رقم یک پفته بوده گم نیست راکت هم کنیم میریم دلشی زینده و شپرانه و همه دا برد بوری همه دا پیش روی میریم شما نکو زینده و شید همه اکر تیکون دو پفته بوده گم نیست اکر رومجه هفت پفته شیدن حتیما میریم دلشی حالا اکر گرگالی در رقم داریم 1800 اکر تفون 100 اکر عجب او اکر رومجون پافتور شیرنر اکر سفرجون 100 اکر رومجون منش 300 رو دیگهش اکر تیتر رقم یک اکتا آمده بود بوری اکر تیتر که پافت 500 400 رو دیگهش اونا میریم دلش او سیو میگیم سیو میگیم میریم یک کفون شیرپلنگه و همه در برد بوری و همه در پیشروی آباد خانواده هفت اوکروما 20 یک اوکوتیک تاک 22 دو اوکوتفون 20 سه 22 چهار 10 5 20 6 20 اکاجون رقم یک رقم تری براجون زیلان مرحمه برای مدون 300 رقم دو شدن میم اکو و یک رقم 3 اکو برازون مرحمت اکو روما هم اکو سفر 4 دو دکه جلود میریم اکو سفر رقم 4 اکو روما ها اکو جلود همجا اکو جلود اکو جلود اکو گرگ 6 اوکوتیتک 5 اکو جلود همجا اکو جلود اکو جلود را داخل گیتنی شیدن داره داخل گیرتیم برادر میریم هر کس میده 1800 او شاشیدن همه دا برد بوری و همه دا پیشتری میریم دلشی او میگیم شما نکو هم اکثر شما زنده و سربلند باشین خاناباد باشین تو در این خانه مبارک شود ایلا بگردی دو میگیم این دلشی تمام زنده و شکر جلو جون میریم هر اکی شیپرانو رقمی عدین تری رقمی دو میریم برین اگه اونسوی شیپرانگو جانو اگه اونسوی برین دلشی همه دا برد بوری و همه دا پیشنهایی او میگه خوشحال نکردونی ما هر شما رو یاد کرد از اون باشده بود تا توانی دوستان رو شمه درست هر شما رو یاد کرد یا رقمی دمید نه کس مدن او شاشره نه اکادون زنده و سربلند و خاناباد شون میرن درش رقمی 2 او میگه شره نه او میگه جانانا بهاش راست کردن پریدی اکای رو ماجون خوش آمده دینه در کانالم دی رقمی 4 اکای سفرجو 500 پافتی 400 دتا 300 رو دیگر مرکز 100 داشتیم این درشی رقمی هم اکای رو ماجون شیپاران 300 داشت شیدن او اوش نمکا رقمی 6 اکای گرگ 1500 رقمی 5 اکای تیک تاک اقربک 100 اکای جالوجون 2200 داشت 1900 پراویل اکای جالود 1900 میمکا کسی او گوزد نمیزند کسی او گوزد های میره میکفون همه دا برد بوری رقمی 2 4 و 6 500 اوکی های 4 و 6 نه 2 22 3
3 20 بوی ورق مثل 5 22 6 11 حس میکنم ده 5 11 6 20 7 20 1 20 شیر پالانگو وارن سری مرحمت odamı bir ayırmaydı, odamı dürün ayırmaydım. Varaş rakami çoğu, rakami dö. Rakami semi varan sad rubli. Mer dalşi. Cabı gadi varan sad rubli. Mer makaconu var. Akaconu varan sad rubli. Akay gırgjon, akay romajon devam eteyim. Akay tik tak nari, anahan duhay. Yak. Yak durum aşır palango. Akay lehonjon varan sadruli şeyna. Akay lehonjon varan sadi. Hafta pub kime girer? Hafta pub. Hafta pub kto jest? Hafta pub. Jest kto nie bud. Şer palango posli perif nadan çitar namaz. Merin. Hafta pub kime girer kacanol? Merin akol budurun şer palango pır kime abrin perifken. Merin akacanol ma. Mardaki kapak. Adas para namaz kıl. Ham khali me akay gırgalı sevmerim. Akay gırgalı sevmerim dalşi. Akay gırgalı tam khibkhun. Firme ças. Akay tiktak amig internet baba çı sabdurlar ki kredi tayşa. Akay ilhom hafta para ne khata kar maşina. Akay ilhom hafta para ne şey para. Khati akay. Bilgi. Akay roma hafta para ton bigirin. Akay roma khata akay ilhom hafta para bigir akay roma para bigir şeyna. Ama çamı var. Hamı baba kısmı koy kan kamera karşı. Ya kasajda dojuşum ben gittim. Ovamerin. Şaş pan akay tiktak 800 partoyin. Akay romajon 450 akay romajon 450. Merin darş mekafonu şaş pan khori bo 3600. Kasmet o akay matojon khshani. Kasmet o akay mato davara akay şaş pan khori davara 100 rubla. Merin darş ban merin peri mekemal peri men ba hazır boza devam etişe. Şiru takadunu. Akay akay çanı şondo. Dönüşü severim. شش 5 دواره مثلا خولای شدن 6 5 آخر یا تو خوشم شدن یک 5 خاطر کمی چول اسمی میرن 5 6 خولای تو یک چول اسمی اوکی یک چول او شاخ دادم اکای رو من پول دادم اکای رو من خطا کردم هم اکای تیک تاک خطا یاد زدیم زنده و شکای مساجون زنده و شینا خوشم در کدیون ما کلاس من او شا خمیسه 4 دواره بود 7 1 2 3 4 7 1 2 3 4 7 1 2 1 2 3 4 5 6 ana ki şeröner ki bu şeyin akay tik tak 100 میمونه akay gırg 1500 600 میمونه شیرنا akay roma o akay ilhom o ha o şaşır parango kto wygrał 1600 rubl тут все уже сезон был который снял akay ilhom jon akay protomoda mere akobrenki بعد پریف شیر پرنگو ناموزخونی میخزیم بعد انشالله میون دوام تشرینا
як ясми окей, як се окей кадаи шепаланго 37 ясми окей 37 акай 7 окей гуфта негуфтам акай илҳомҷон шумо папен чӣ шумо пахтон ясми рафтам ҳайронум агар шумо додед ки 1600 мешавад ай шуд ки дигар 600 ҳай мекафонем шепаланго кас зан ошно рафта рақами 3 негуфта гай як се окей шуда тамоман як се окей шуда мерем рақами 3 11 4 10 7 океан 7 21 1 21 2 22 ош чака рақами 2600 ако пери мекем пери мем буда давом метем акаҷо ош чакаи ҷалод охир рақами 3600 рубл кас зан духиш то қабда ҳаме хирем мем буда давом метем акай ромаҷон баъд пери мем занг мезанам акай илҳомҷо мем занг мезанам акаҷо да васаб акай илҳома бобнас мем боло броя акай гир занг мезанам акай сафарҷон занг мезанам акай ҷалод да васаб мем занг мезанам 1900 дошти 1900 1600 5500 акай ҷалод доред оши чашеда ошах шепаланго худо нигаҳбонтон намоз пери риф мерем далиш акай ҷалод да васаб мем боло броя номад акай тикай мем занг мезанам одаме ки боз да васаб меси занг мезанам акай ромаҷон да васаб мем занг мезанам
Шона коҳам макасаб шоҳи шӯрба. Сен добру ҷалова. Шона коҳи ма. Аҳау мегин. Акай тигр шона шена. Мере шона кадуно ҳам макасаб шона медуни ши палангу акҷоши ҳей. Акай тигр ҷон шона шена бахшака номосони рафтем ҷа кам тақати хона гаваздем. Медуни ши палангу медуруем. Акай тигрҷон сози хӯя каҷони ма салом. О тик-так 70. Акай тик-так рақами 1 шена садои оғоз мона. Правильно ака. Правильно. Мере далши. Букеде ҷа. Акай сафар рақами 4 ҳамҷа акай сафар. Зиндавай акай тигрҷон хӯд акаҷон рақами мета меҷангем. Акай сафар 300 мона. Правильно ака. Правильно. Охирмо валак зандагӣ. Боки монда ҷа. Акай гир рақами 63. 400 мона. Правильно ака. Правильно. О акай сафарҷон ҳамҷа буда. Акай сафар ҳамҷа акай тик-так ҳамҷа акай гир занг мезанем боки мон. Рақами акай тӯфон ҳамҷа акай тӯфон медурем шӯи палангу медурем акаҷоно. Медуруем. Лекин акай сафарҷон дер ваду нав боз мусар шуд. Медурем акай тӯфон. Ҳамиҷа акай тӯфон соҳибони рақаму марҳама. Ҳафт ки буд. Акай Рома, акай Рома. Медуруем шӯрина. Акайро буза сам мекан ҷомаҷӯшем буза сам мекашина. Акай Илҳонҷон салом алайкум соди хуба каҷони ма. Бачи саломатҳои соз ака. Зинда шумо омаду фиа занг зана ки медури охир ҳамҷа чашак кадан мегем бозиам накунӣ. Ҳичи навдумаду фиа занг зана. Ана бунайс 79 ака. Хоб. Акай Илҳом рақами 7 мерем. Мана фаҳмиди чӣ гап даст. Чӣ гап да акай тик-так? Акай тӯфон омад акай тӯфон биё. Акай тӯфон. Акай тӯфон рақами 2 садои оғо мешем. 1 2 3 4 5 6 кимон бура? 5. Акай тигр рақами буту акай тигр. Акай Алиҷон ки буд аввало якай. Акай тигр рақами буту акай тигр рақами 5 меги шена. Акай гир кушон акаҷон. Акай тигр рақами 5 буту акай Илҳом шепа 850 700 я шумо. Акай тигр рақами 5 буту акаҷон. Акай тигр рақами 5. Акай тигр рақами 5 шена акта мекунем мени далши. Медурем ман ҳама рақам омадам. Медурем бозӣ мекунем шена. Акай ҷалоҷи ман фиа сарг медурем шена. Хушон акаҷоно. Мерем. 1 2 3 4 5 6 7. Ҳама рақамо пур шуд. Акай у мери далши. Акаҷон салом алейкум. Сози хуба. Как у тебя дела, брат мой? Девоно ба пеш медуреем. Эй, брат, как я буду гуфти гафо? О. Тамом хай пул дом, агар медури ба боз мекунӣ. Хай ду бекорш медуришӣ. Даваки дев и бека ба бете девона мезар мефирун. Не ба худо нада. Бочува. Ати халосиш ҳамши. Даваши. Мерем мако ҳам ақса мерем дар.
Arkay Salimov. Tamam خونه بشن شیپالان بازی میکنیم پیش رمضان. رقم میدی زدم در رقم سر شیپالانگو. زینگا سربالان باشه میرین درش. هم اکساک شده کدونو. سیم دوباره پجال و. دیگه اون میگم. مردم میگی. Arkay Salimov جون پول دوگان شیطان ها پول پارت چانس می. arkay جلو باشه بیو شیطان. بیو اوشیا da بره تمام خودش هم بازی شیطان. arkay جلو در کودان دیگه arkay Salimov. من دارش. arkay رقماتو نمیخونم. arkay یک. arkay تیتاک اوشلین. arkay سفر arkay 400 مون. arkay گیر 600 400 مون. arkay لون 800 پارت 700 bakacağım. arkay de arkay tufon اوشلین. arkay تیگر 1000 پارت 900 گلونا. arkay هم da بود بوری هم da پیشروی من دالشی. arkay 3 10. arkay 4 22. arkay 5 20. 6 11 7 10 یک شدنا 22 رقم 2 11 arkadaşlar bana mı dönüşe paranı ya like'ime dönüşeler هم اکثر شونی شیپاران لایک چی گنو دوش که شما نخواهید بریم برای درو ما هم رقم یک رقمی 4 برای کرد 4 نشون رقم 5 بریم با 20 تایی بریم اکای تیگر اکای الهام بریم اکای جلال بده خوله بفکریم میگی شکر بریم اکای گرگ شاش او اکای که موجود خوشم کنیم به جنگیم رقمی اکای جلال با هم در دادم تاکجون در دادم اکای جلال دو اکای الهام هفت اکای گرگ رقم شش اکای 5 شد اکای تیگر رقم 5 دو بگی اکای تیک تاک 3 اکای تیک تاک 3 برا گیری تاکجون هم گیری تا شدن اکای جلال یک 5 رقم خوله بشه بازی شدن بعد بازی کنیم بریم شما دلشون سپاب به سه دادم راه شدن کو اگه پاپش خراب بگیریم بگی اگه ساعت سفر رو پاپ بگیر چرا من دالش شما دید اگه تلفن دو داموزی پاسور شدن شما کدوم افتیم دو برو پجال دوات این نارتون شدن او اشتر 5 خیلی 5 که اگه موجود شدن شدن اگه تیک تاک اگه تمام شدن سلام ولی سیاد اگه تیک تاک راه شدن اولی خالی میشه اکم تو چون تو کلیدار من دارش رقم 5 من دارش شدن رقم میده که جلود در دوازی پلاسون میگیره که 5500 داشتی 5200 دیگر نشیدن من دارشی رقم 7 اکای الهام 400 دیگر شدن رقم 6 اکای گرگ 100 دیگر شدن رقم 5 اکای انا تیگر 600 دیگر شدن اکای تیک تاک 300 پارتو شدن اوش دگیم او تمام اکای تیک تاک اکای جلو میتونه رقم شدن اکادون هم اکساخ اکای تیک تاک همجا شدن شون شیپالانگو او میگه اکای تیک جون او بگیم اکای تیک تاک 200 دیگر شونا من دالشی رقم 5 میکفونیم همه در برد بوری همه در پیشروی رفتیم 5 21 6 21 7 12 1 20 2 20 3 21 4 20 اکاجون ما همه برام دو 600 شیرونه رقمی براش ورا جون رقم دو رقمو خول میشن بازی میکنیم براش رقم 5 رقم 6 رقم 3 بریم ورا درو مرحمت 300 اکای 600 اکای جلو درو وردای من دالشی اکای جلو دو کارتای بزنی گفتی 5 شما دکا رقم 1 7 4 شده 1 7 4 برای خوله به جنگ اکای کموجون برای 600 روبلی مرحمت اکای سفر 4 اکای سفر شیپالان چانس دوری 260 گای پارتوین سوز اکا کجا شده با ساعت فوزا مرین رقم 1 7 1 7
تمام خوری باشید در 600 باشه برای که سلیم بگیریم. یک هفت اکا الهام جون برای 600 اکا رجب بودم تا کنم اکای الهام جون جواب میتیم اکای الهام اکای تیک تاک نگیره هفت دکه سلیم میتیم نه اگر نگیره هفت اکای سلیمو اکای سلیمو خود چند تا پافتگی علی جان 500 پاوی رقم هفت اکای داد من دالچی یک هیچ کنه میگیره دوباره 600 برای یک هیچ کنه گیره شپاگون بریم یک تیش یک خولیمون یک خوله دوباره 600 برای بریم یک دوباره 600 برای خوله شیرینه میریم اکوی برادر یک دوباره 600 خوله شما هم اکتشا شیفالنگو زینده و سربلند و خانابود چین یک پاپ که میگه قطعه اکای تیک تاک تمام اکا حکیم قطعه اکای تیک تاک یک پاپ گرد نیست برین دارش هم اکساق شدید پاپ اوجه گیری شدید پاپ اوجه گیری شدید اکای تیک تاک قطعه اکای حکیم گیری برین دارشی تمام برین دارشی هاو بگیم اکای تیک تاک 300 گرم پاتوی 200 گرم پاتوی اکای حکیم جو خود 600 برین اسما برین شیرپالانگو رقمی 5 شما رقمی 6 میرین همه دا بود بوری 3600 برین شیرپالانگو یک امسمی برین خوب اکا شیرین یک امسمی برین دانشی میرین دانشی رقمی دو اکای جالود شیرپالانگ انا 5 200 دوشی 4800 و شیرین بتوز 4600 برین دانشی رقمی 4 اکای سفرجون 200 دوشتی 600 گردون اکا هفت اکای سلیم آوش دیم اکای تیک تاک 100 میپرتوی اکای حکیم وجود شیپان 300 بیگردون شیرین برین دانشی هر کس باید او شبرین مسئلاتو تاکنین شیپالانگو میکفونین اکای شوفرو سلام علیکم علیکم سلام اکا هفت خطی که میرم شیرین برین 4 و 5 اوکی 4 و 5 اوکی شده میریم 4 و 7 اوکی 4 و 7 4 و 5 اوکی 4 و 7 اوکی 4 و 7 هم اوکی شد 4 و 5 4 و 7 اوکی شد میریم 6 خط یاسمی کی میرم شیپالانگو رقمی 6 خط یاسمی 6 خط یگون خط هست شیرین یاسمی 6 خطی اکای تیک تاک 3 و 6 یاسمی اوکی اکای گرگ 3 و 6 یاسمی اوکی 3 و 6 اکا نیستگه دبولو اکای گرگ جواب تی اوکی 5 هم یک خطی رقمی 6 میرم اکای گرگ خطی 5 هم میری شیرین یاسمی براو دو کاساتی برا خوب هم بزنی 1600 هم بزنی کارتا خود دوباره بدوفی میریم اکای گرگ 5 خطی میری شیرین 3 و 6 اوکی شد 5 6 اوکی شد تمام همه در برد بوری همه در پیشتر یک پاپا اکای جالوز خطی هیچ کنه میرفتن میریم دالشی رقم 6 میکسیم کدوم از شیرین چانس مای 3600 کسا فرجون همه در برد بوری رفتیم 6 5 6 اوکی 21 7 قطی رقم 4 رفتگی 20 یک پاپا تو خیام 21 دم تو خیام 21 3 11 4 او شبکه 22 5 همه چنده 5 10 اکا بو رقم 4 1007 میتا 1005 برین درش او شبکه او من درشی او میگن شیپالانگو اکای تیک تاک تاختوی شیدن اکای جلو دوازی تاختوی رقم ایزا اکتا شیدن برین درشی او شابالی 1000 اکای گرمید خلیز اکای شوفرون رقم خلیز اکای تیک تاک رقم میکنین اکای سالون گرم دو خلیز شما اکای حکیم خیلی شیدن من دالشی همه دا بود بوری 36 دالشی
حالی سه بازی که اصلا شاید بازی اول درس میریم درسی او میگیم شیر پلنگو او میگیم زنده و ششره همه در دور دوری و همه در پیشروی 5000 رقم رقم 6 14 رقم 5 افتادی اکی سفرجا او شما 1600 گفت زده شیدن 12 خطی رفتایی بودی بریم 7 بازی که از شیرین در 7 بازی در همین افیس اصلا ندارم بخدور هنگی تیم اکی تیک تاک راکتا اکی سفر 600 داشت 1600 2200 2300 دیگر نشین اکی سفر اکی گرگ شیرپلنگ 100 دیگر پرتویم اکی الهام رقمی 7 شیرپلنگ 300 دیگر اونا اکی تیگرش رقمی 2 اکی جالود شیرپلنگ 4600 داشتی رقمی 2 4500 نشینات بریم اکی تیگر 600 داشتی 1500 نشینات بریم اکی تیک تاک شیرپلنگ 400 نشینات اکی سلیمو اومد اکی تیک تاک اکی سه پارتو اصلاش بود تمام اکی جالود به صد پارتو بود اکی سلیمو خیلی دست من 1000 دور شیرنا اکی حکیمو خیلی 300 حالی خولی میشم به جنگ شیرنا او میگه میشه پلنگو همه در بود دوری اکی 5 20 شان همه کسا 6 12 7 11 1 20 پلکن پارتیمون رقمی 2 20 رقمی 3 اکی گرگ 21 رقمی 4 20 اکاجونو بو رقمی 3 او شاکا رقمی 4 میریم بود بوره اکی گرگ میگیم میریم دلش او میگه اکی سالم افیره کم پیش شده میگه افیره خونه شما میریم دلشی اکی نسه 1000 طبیعی شیرنا رقمی 1000 میمون اکا میریم دلشی همه کسا شده او میگه میریم دلشی اکو یالایکی میزنیم میریم دلشی پلنگوز یالایکی زنده و شین زنده و سربلند شین اکی پنشه رو کارتا کشونی شما چه بزی بود اکالیش کن بچه علیش اکی تیک تاک خولیش ها جواب نیست اکی تیک تاک خولیش ها علیش میکنه میریم دلشی همه دا بود دوری همه دا پیشایی زنده و سربلند باشین حالی خولیش ها اکالیش میکنیم 3000 رقمی 4 کلوش هایی میریم دلشی او میگیم هرکی ما رو یاد از اون دست دو ها اکی تیک تاک 300 شرینار اکی سفر 2000 شرینار اکی گرگ 400 شرینار اکی الهونجون 200 شرینار اکی جالود 1400 شرینار 4500 داشتی اکی تیگرجون 1400 شرینار بریم همه کسا خشونه رقمی 4 اکی یک علیش کنی اکی جون گولی نی 4 اکی جون 22 5 20 6 12 7 20 1 20 2 22 3 10 اکاجون ما وارش من همه رقمی 4 رقمی 2 همه در بود دوری میدونی وارش پلنگو 300 روبلی کوه کوه وارا بجنگ چیکار میشه رقمی 4 رقمی 2 برای مرحمت 300 روبلی بریم سویبو رقمو رفتیم او سویبو رقمو مرحمت شروع اکی تیک تاک اکی گرد بریم سه خولی موند اکی تیگر اکی هفکی الهام جواب تیشوی پلنگو سه خوله مرحمت اکی تیک تاک یک اکی گرد 6 اکی اکیمو 3 اکی تیگر 5 بریم اکی اکیمو 3 اکی تیگر 5 7 مو خولی موند دیشو گیر 7 اکی سلیم 7 تابوتو موند اکی سلیم رقمی 7 اکی سلیم ده 7 دونشه پلنگو من دالشی اکی سلیم با همه 7 تابوتون شینا شو نشون از پای بریم همه دا برد دوری چلو دا پیش او اکی مجاهد فاکی مجاهد بارو شو اکی مجاهد بارو بریم اکی سلیم و پاپ اخیده اکی من دالشی اکو هم اکثر شوی زنده باشه کدوم او شوا 3600 روبل بریم دالشی
شیپالنگو بسیاری سوی به هفت آمد. اکر الهانجو رقمی هفت خودش میگیرد. اکرم در کجا بود شیپالنگو دواره 600 دلار دادی. من دارشی. خاص میاد اونش اکر سال هفت تا سوی بشیر شیپالنگو. اکر سالم جو هفت تا سوی اون رقم میریم. شون در کون صاف سن دوبرو 50 دلار. سن دوبرو 50 دلار. من دارشی. اکر سفر روز هفت دیگه کتا شیر نه او اکر سالم نیست. سوی بش اومد. نه تمام شو رقم میریم. خاص میاد 1800 اوش شده. هم دا بود دوباره هم دا پیشنهاد من دارشی. او میگیم رقم یک اکای تیگر تیک تاک تویت اون میشیم اکای گرگ شیپان 100 میمونه رقم مثل اکای حکیم اکاجون ما اون میشه اکاجون اکای حکیم جو اون میشیم نه چور کنه اکای سالم جو چور بودامی رقم مثل اون میشه اکای پان اکای تیگر جون 1100 شرینا رقم میاد اکای الهام شیپان اکای الهام جو میکافون 100 گای پارتون هفت تا سوی بشگیر اکای سالم جو میریم اکو مسئله کردن اگه اون کافون بریم 3 و 6 اوکی اوکی بدای بریم رقم 5 20 اکر جواب جون سلام علیکم شو اکر جون رقم 6 11 رقم 7 10 1 20 2 21 3 20 4 بو 21 بو وارش مرحمه 600 روبلی شیپالنگو بو وارش 600 روبلی بریم برام رقم 5 رقم 2 رقم 4 مرحمه رقم 6 میشه شیپالنگو وارش 600 روبلی اکا ایلوم 70 رو واردای اکا ایلوم جو رقم 7 من دالشون اکو هم اکسا شون شیپالنگو اکا جوجوز میشه شیپالنگو اول میشه اکا جون تمام اکا ایلوم برای 700 پارتیشن بریم یک 3 6 سوی بوش آدمو بین ایمایدو مرحمت اکوی نمیدونم پاس میکنه شیپالنگو اگه پاس بده بتونش بره اکا اکی سه نمیگی شینا نگی اگر اکا در اکا سلام بتونش نرین اکا اکی موجون اکا گل شاش اکا گل شاش سپا بریم اکا سلام سر پاپ بگیر اکا جون خطا اکا اکی مو یک اکا تیک تاک جواب میتین یک اکا جواب میتین اکا تیک تاک سر اکای نه اکای تیک تاک یک خطا میگیره اکا سر پاپ میگیری شینا یک پاپ میگیره اکا تیک تاک سر پاپ میگیری نباشه سوی بجون یک پاپ خم میگیرم اکای تیک تاک یک خطی اکای تیک تاک پاپ اوکی اکای الهونجا اومد شینا اکا جونی ما اول باید کنم اکای تیک تاک پاپو خطی سوی بجون بتون براوی تمام اکای حکیموف رقم سه خطا اکای تیک تاک پاپ اکای تیک تاک شیپالنگ می پارتوین شینا اکای تیک تاک 300 پارتوین میریم یک اکای سفر اکای سلیم پاپ میگیری بریم اکا ادمی اکتا شده میگیریم رقم 1 پاپ میگیری توقع اکای سفر جواب تا کجا نگید اکای سلیم بتونوش یک پاپ هیچ کنه گیرته سرخم توقع بگیری بتونو نگیری اکای سلیم توقع میگیری تشا اکای سلیم پاپ بگیریم توقع شیرنا پاپ بگیریم دو زده 1800 در تو ریسک کمه تو خطا اکای مطلوب اکای تیک تاک سوی بیشه اکای مطلوب تو خطا اکای مطلوب مال پاپ تمام اکای تیک تاک اکای انا سلیمو خاطر رقمی یک اکای سفر اکای تیک تاک فرق هیچ خاطر کیامش زاد پاپ تو میکنه شینا میرین دالشی تو خطا اکای مطلوب اکای تیک تاک
Якай сафар ката сафари ладжоян. Якай 5 нишона яками 6 мерем. Кас меда ош 1600. Якай тик-так 300 партоим. Якай гирк шепарах чанд дори 500 га партоим мерем. Ако ме партоим шепаранго ма мекафонемуш. Якай гирк ма пулш давно омадаги. Якай илҳом пулш омадаги. Мерем дарш шерунан мерем акаҷоно. Хушоди. Шаш хат ясми ки мерем ака меган шерунан. زینداز سربلند و شکرانگو همه در بود گویه همه در پشتوی میریم همه کسا شون شنگ بریم شکرانگو یک اونسوین بریم خوبه شرونه زنده با شرونه همه در بود گویه و همه در پشتوی بریم همه کسا شون شرونه 5 4 بریم اصلا دوستان ساعت دیگر دونا شرونه اکای گنار اکای میشه اکای گرگ شرپارا 500 دیگر دونا شرونه اکای اکیموجون 300 می پارتویم اکای تیک تاک 300 می پارتویم شرونه اکای امینجون پولش اومده اکای اکیموجون می پارتویم اکای سفر اکای 300 می روز شرونه میمونه تا 1700 شرونه 2000 دوری اکای سلیمو 1000 دوری 700 دیگر دون او اکای تیک تاک جون اکای سلیمو 700 میرسه شرپارانگو بره نگونسی بره با میکروفون شرونه اکای لهونجون 300 مون اکای گرگ 500 مون اکای اکیم اوشنیم اکای تیک تاک اوشنیم اکای سفر 2700 مون اکای سلیم 700 مون بریم همه در بود بوری کلان اوش شاشه پران 3600 اومدم اکای اکیم جون بریم فگونس میشه نه بریم بکفونیم شش توقع تموم 2 توقع یک خطش پاپای توقع نزدیو 5 4 اسمی اوکی 5 4 اسمی اوکی شد اکای سفر توقع اکای الهام ازش توقع میرفتم بریم همه در برد بوری همه در پیشروی 3600 اوشا 6 20 7 10 یک پاپا یک 10 2 22 دلار خدا 3 11 4 22 5 10 اتوز 20 واره 1800 واره شد 1800 روبلی واره شد 1800 روبلی بریم کوی واره دو یک کتون میگوتی گپو واره شد رقمی دو رقمی 7 دو 4 1800 نداره تقسیم کنیم گپ نیست نداره تقسیم اگر اکای جوان روز باشه تقسیم میکنیم اگر نداره روز بچه پاس کنم صاحبو رقمو 5 پاس چه چه میکشی ایسه اکا جون ایسه سر پاپ کی میگیره رقم سر میگه پاپ میگیرم رقم سر پاپ تو میگیرم شیرنا اکای تیک تاک رقم سر پاپ بگیرم سر پاپ بگیرم سر اکای حکیم چه میکش بکنم اکای الهام جون رقم سر کجونم چه سر کجون دو نشون رقم سر کای الهام جون اکو واره 1800 مرحمت
چنده بگیرین اکای سالیم چنده بگیرین یکم بگیرین و سیا برید 5 پاس اگر شی پلنگو یکم میتونم فرق نداره میتونم تا اکای الهام مینا یک اکای الهام اکای الهام رقم یک اکای تیک تاک 7 پا بگیرین تون اکای تیک تاک 7 پا بگیرین شیرینار اکای تیک تاک 7 پا بگیرین روزه شیرینار او اکای تیک تاک اکای سالیم رقم 7 پا اکای تیک تاک 1300 پارتیم اکای سالیم جو الکترون کارت تسلا 700 و 600 گر پارتیم بریم رقم 365 دواره 1800 خورده شی پلنگو دوباره درو باشه مرحمت 1800 365 اکای تیک تاک او میپارتیم اکای سالیم میپارتیم اکای الهام جو 300 و 1500 میپارتیم شیرینار 365 365 اکا حکیم همجا اکا جون شاید پلنگو شش هیچ که پاب نمیگیرم ای 1300 میخوی 900 ای بلین بخشیش ای اکا تیک تاک 900 خیلی پارتوی بود انا اکای سالیم خود 200 شاید پلنگو پاب کی میگن رقم شش پاب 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 900 میغلطه هیچ کنه بوشه میکشیم شیرینار هیچ کنه بوشه میکشیم اومد اکای الهام جون اکای الهام جون در کاس قبول دم اگر میریم یا اکای گلگلی جون نمیشه نه میریم 1100 نمیاد اکا چند خونمون 365 365 خوره هیچ کنه سر بگیر شی پلنگو 365 365 شیرینار پاب هیچ کنه میشه شما یک قطعه اکای گلگلی شی پلنگو پاب هیچ کنه میشه شما میگیرم شالی 400 کم اکای گلگلی پاب نگیرن شالی 400 کم هیچ که پاب نیست شیرینار اکای گلگلی هیچ که پاب نیست شیرینار بله کاز من او شو واره اکا 1800 شکل اکای گرگ اگر پاب گیرم با 900 میغلطه اکو شش هیچ که پاب را میگن شیرینار ما باشم میریم با باید 4 کس میکشم یعنی 6300 بفکر بیش میشه یا 6200 یا 6200 اون دالشی اکای بخا شون اکا جون رقم میشه دواره 1800 پاب میگید 900 میغلطه شیرینار وی ایگل شش شی پاگو 7200 میشه میگیره اکای بخا شش پاب حتی اکای گرگ اکا جواب تا نه هیچ که پابگی نیست شی پلنگو یا لایکی بزن شده یا لایکی هر نباشه سه خولی باشه از چون میکشیم چون خولی باشه از هفت چون اومگه اولی میبینم که سالیم جو میبینم شیرینار شش هیچ که پاب نگیر شیرینار شش هیچ که پاب نگیر یعنی هر میری دارشی من اکا جونوی ما لابا اکا تیکتر شیرینار دو نشونه از سه خوره از چون میریم 4 5 6 خوره 7 1 2 میریم او شاک هدو مدا شیرینار 1 2 3 4 5 6 7 8 9 اکا الهام خطر خط برو خدا پاس شیرینار اکا الهام او اوشدیم اکا تیک تاک 900 او اوشدیم آن اکا سالیم چند پارتی 500 پارتی 300 گرد شیرینار او در کجا معلومه شیرینار با دیوارا کوچش میشه 1600 جمع 1800 جمع 900 6300 او شاک تو 20 گرام ریبیات لودی میری
او تجکه کجون وارا بود وارا 1800 وارا بود اینی قاگه کایشش پاپ نده تو قطعی اکای گل نه اکو ماسلاتو کدی نکدنو اکای چه بافو وای میام بدونم میبرم کجون ترانسفر کنم اکا بود خودی وارا 1800 بودش کنار درمان اکو میکفون شیره نر چور هاف یاسمی اوکی چور هاف چور هاف عایشاتی اکای سلیم و یاسمی اوکی او اکای روماجون خشان شیره نر در اکا کاتخا اکو او بودای چور هاف اوکی بودای اکای تیک تاک خطیش که گونسمی نمیشه شیره نر не успел брат не успели гуфига бо ду чор асми окей акай теж акай рома зан аз телефон кор накард шеринар бахдо аками ду чор окей шер асми ду чорам асми окей шида хай мекафон шер палаго ҳама да бур бори ҳама да пешави 6300 акай тик ромаҷо зан аз зуманош сайдин набромадад мерем аками чор 20 7 22 1 11 пари 2 20 7 8 شاشرونر با 22 او نه همه دلشی چندی را تگمی 7 حتیاکا 4 7 یاسمی او شوایشو تاکای سلیمو مرین دلشی موجا دامته اکای تیتم 7 سفر اکای دو 7 سنمگی مرین هفتو تمام اکای دو هفتو برون 7 هفتو را مرین دلشی دابودی هفتو بله یا سود اکای سفر افول میکنین اول تفصیل بگید چانسی بگذار او میگه من هم اکثر شش پاراگو بوزا دومتین زیندا و سابارا جدی شد براتون همین دیو دوست نباشه اکای تجربه که میبینم چی شون اکما اکای انا صفا شکر که هیچ شش خوب میشه صفا فقط نمیدونی نه دالشی پاپ تو سوی بوشمری دالشی اکای تجربه اکای تیگر تیک تاک 6300 به 6100 تقسیم 2 3100 دیمتون کار 3150 میشه در تا 3200 تومان اکای تیک تاک داخل 3200 میتونه که 100 زیادتر 3100 رو میگم اکای تیک تاک می دالشی اکای سفر رقم 4700 و 2600 نکا اکای رقم 600 اکای گل 300 رو میگم شیرنر اکای هم 500 هم 400 دیگر اکای جمال 1300 دیگر شیرنر اکای تیگرجون شیپان 1000 او نونا اکای سلیمو خطا 3100 minus 1000 2100 درجه 300 داشت 2400 اکا اکای سلیمو 2400 داری او چی شد ما ای برا شکجون بریم رقم 1 شو شکجون ما رقم 1 20 اکای بخانون جوش خورد شکجون در جبه رقم 2 22 رقم 3 10 وارا 1800 شکجون رقم 4 22 5 20 لابا کاکمو 6 10 7 22 شل پلنگو وارش tak صدرمی به دلشی زنگ نزد مرا اوه خودش میاد بیا خیر ما جون بیا من داخل جلو اوه که حکیم جو ما خودت دامی جا که جو ندارم مال شینا وارش رقمی 2 رقمی 4 رقمی 7 اکای گرگ شاش بریم اکای گرگ رقمی شاش اکون ندارم گام اکای که سه من دلشی سه اولی شیپا اکای تیک تاک بریم اکای تیگر هم ندارم شیپا لنگو
Akay gir şaş, akay tiktak yak, akay hakim rakami se, akay tigr rakami 5. Hama durum aşe palango, akay salimjo hama durum var. Ola akay salim, meysen xolim şaşeynar, meysen xolim şaşe palango. Zinda boşe şöynar, zinda boşen. Bu jonjon yagom gara zikr in şoram bakhar meşavujon faqat samokonyo sat foyda. Sat foyda glan zikr naşen in şor bu buramaş megzarmışa. Men şöynar hama qisaq şomarin. Zinda boşen. Vakit kullanmadan nasıl? Şor tutan da. Tamam darka. Hadi şor bir şey daha darka. Akay git daha dardana bir şeyler. Böyle daha bir şeyler. Akam bizim işler akam severim. Akay hatimci ol akam isa akay desanı partoyu. Akay o çatame khunum yakım odan akay salim pay, diyim odan akay Romaya akay peşay asr bu. Akay Romaya akay bakhayal okey. Akay tecekey. Mere daveti. Hamada bur boru şöyle. Bugün akay ucun dışarıda bir gelen parti akam ise şeyden ayakta kaçıyor. Akam iddiğini şöyle akam ise vereyim. Akam şaş, akay gırg. Akay gırgali sadece diğer ona. Akam ya akay ana TikTok'da adur ne salma şeyler. Akam ise akay ana hakume partiye akay pan akay tigr. Şey paranjo 800 diğer ona. Kasmada 1200 o şaşırına. Hamada burd borimel danışıp yakan partimiz yani. Çoru pamega 500 vereyim. Dı hazır tapan çorsa döna. Rafdı hazır. Men danışı. Şu an hama kısa şerina. Ve kapon şey palango hamada burd bor en nartum au rakam ise. Raftım rakam ise şerina. 11 rakam 4 20 rakam 5 10 rakam 6 23 rakam 7 11 rakam 1 10 rakam 2 سه کارول او شواکه سه عباسی قرمی یا قدرمیان یکی گرگلی مایده کرد عباسی قرمی او مگیم برین دالشی زینده و سربالا موشی آمد کرد او شاد حکجون اکی سریم او شاده زنده و رقم سه شیپارنگو زینده و سربالا و خانابادش همه در بود دوری همه در پشتری برین او مگیم سه و شش جوشتا تمام سه و شش جوشتا باشه سه و شش رفت سال دیگه به پارتوی اکاکیش رو دیسای پارتوی رقم سمری میلیون تونه شکست کن اوه اکای جلاد او شاشرنا همه در بود بوری اکای تیک تاک 2800 شرنا اکای سفر 2500 شرنا اکای گر سرن پارتوی اکای الهام جون در اکام خاصیت دیگر اکای جلاد 2400 دیگر 1300 داشتی اکای تیگر اکادیما 700 روبل دیگر بریم همه قسق شونه اکای اکادیما شونه اکادیما فقط اکای رمجان همینجا رقم 3 11 چهار روز کشش اکادیما 10 اکای علی شونه اکادیما او اکای شونه حق شونه دی 22 اکای چی دار رقم 6 12 نم اکای فرم رقم 7 11 رقم 1 11 رقم 2 10 اکای رقم 5 او شهر رقم 6 میریم او اکای رمجان میشه خوری میشه اکای گل پاسور اکای گل 3 و 6 پاس اما اکای رومای رقم خود بگی اکای حکیم ویا رقم خود تو بگی شو پیش پرری بوده میریم اکای رومای رقم بگی چون کنی چون اکای روما شاش گیر اکای حکیم سر میگی یا اکای سالی بودین
Akay Roma şaş. Akay Salim bir akay peş ay peri de o çabuk zaten. Akay şaşa gitan. Sey. Akay Salim muzon mesela akay peş o şu devam edebilen şeyler. Peş ay peri kundan. Akay girgalde o şeyler. Akay muzkara bütün şeyler. Şaş akay Roma giraka. Akay hakim milyon sera bütün şey nazayita. Tamam akay hakim bu rakami sey. Akay Salim خالی شاه نبودم. Akay Salim akay roman esa akay roman devam edebilen şeyler. İyi akay masal peş ay peri bakıldı. O şey da bu. Daje bozuk hesabı bu. Holi rakam 5000 şaş verin. Akay Salim milyon holi خالی meşa bozuk şeyler. Böyle danışın. Au megi holi rakam خالی meşa. Akay Jalojon bir çaka kartına bozar. Akay tik tak دو 700 şeyler. Akay Safarjon دو 400 şeyler. Akay Gırk şon akajonima. Akay Roma rakam 6 raketa. Akay İlhonjon 200 şeyler. Akay Jalo 200 şeyler. Akay Tigr 1200 şeyler merin dalşi. Beş akajon hoz hamada merasa şeyler. Akay Roma 500 şeyler merasa 400 دیگر. Akay hakim falan. Hakim. Akay hakim bu rakam ise şeyler raketa mekni. Burd boری همادا پیش روی. اومدکا. سب اکل بخجان میشه شیرنام. میرن دالش هم اکسر شوی. زین اکل حکیم شوی پرانجا و تخت دسال بیار. بریم. رقمی 15 رقم میشه شکر روما. اکاجونو هم اکسر شوی زنده و سربالانش آباد بشه خونه بشه. اکل حکیم وجود دسال بیار مزارع دسال بیار درون اکاجونو نخود اکاجونی ما. در اکاون سال خلاص رقمی 6 بسیار. رقمی 7 10 رقمی 1 بسیار. رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 11 رقمی 5 11 20 اکو بو رقمی سکه حکیم جو رقمی 4 می رفتن درش او میگن شیرین از زنده و شیطانگو یک لایک چی گناه دوش شما اکا حکیم جو اوشا زنده و شیطانگو یه هفت گل شد جواب ندکن چون 3 گل بدون 4 گلی قبل از سفرجان سخن کشیدن دو میشه میکنه دولت آفریقا میره میره دولت زنده باشه کجای ما شان رقمی 4 میره 5 6 7 گلی میره دولت اکه تیک تاک شیپان 2 600 شیرینار اکه سفرجان 2 300 شیرینار اکه رمجان 300 شیرینار اکه ایلهانجان 100 شیرینار اکه جلال 2200 شیرینار اکه انا تیگر اکادمی 1100 اکه حکیموف 700 200 خشان اکادمی ما همه برد بوری میرید رقمی 4 21 بوی برای آمده سر رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 شدنار 22 رقمی 1 21 رقمی 2 بگو 20 3 20 رقمی 7 اوشو اکه علیگون شدنار نام پیشنیت حاضر فکر کردم نام پیشنیت و وقتی نرفتم اکه جان خشان شنا حوز میره اکه جان حوز پولی میشه به جنگ سوز تو اکه سلامتی و سوز کی همانا نام یاد دختری قشلاق موندم نام همون یاد دختری قشلاق مونی انا نام پیشنیت اکه شورا خشان اکه سوز توی شری فلان سلامتی و سوز هزار اکه میاد میریم زنده و شرینا اکه شورا جان حوز میشه شرینا 7 رقم یک رفتن شد پلنگو دلشی شورا بر اکادمی اکای تیک تاک 2 500 اکای سفر 2 200 اکای رمجان 200 اکای ایلهام 600 اکای جالو 200 شد اکای تیگر 1000 اکادمی اکای حکیمو 600 شد من دلشی 1 10 20 2 11 من دلشی 3 12 arkadaşlar çok بسیار 5 20 6
22 7 20 شش باشه شگیری علا اکن شوراجون خدا مشکل سوسین یا جنگلی است مایدا مایدا خیلی تو دوست باشه لایک هم بزنید شیطانانگو و کمی شش اوشما کمی آفرین لایک شروع نه لایک بزنید شیطانانگو برید دارید شاید کمی آفرین شروع نه هم اکثر زنده و سربلند خانواده هم دا بود بوری با هم دا کشوری برید دارید زنده و سربلند شروع نه هم اکثر شما خدرون دوست اون باشه دیگه دست دوست یک عروض برشون دیگه دیگه بعدو شروع یا لایکی میذاری یا لایکی چه اونا شما یک لایکی بنا دوش بیشتر میتونه رو من همون لایک هم بزنید شما شروع نه او اکای تیک تاجون میگن آدم هینی مردن چوکش میخواد کارتا را کشی میشه اکای تیک تاک گلی میگن میگن اکای تیک تاک 2400 نری اکای سفر 2100 اکای روماجو شیپان 2700 اکای ایلهانجون 6500 اکای جالو 2100 اکای تیگر 9000 دوشی اکای اکیمو 6500 هند هالشی 7 11 هول اکادو اکای سالم فاو عمیق به همین جای و اکای بخیر اکای یعنی تجربه بخود دو کس نیستم رقم یک 21 2 21 بالا یک اکای که تجربه رقم 3 23 4 20 5 10 6 10 اکای اکیموجون او میگن شلپالا رقم 4 میریم ناری میل داشت پالانگو بریم دالش اکای شوراجو دیگه بچه‌ها نیستن کسی بگیم ده وقتیرم نیستم او میگیم شل پالانگو اکاجون ما کیروتون автоматای بریم دالشی برای شما از جنگل استرال امیرم دم میموری گیزالا میکنیم اون میتونم گاب نیست اکای تیک تاک خط کالش روشه نه هم مرا کنفرانس جو اول اکای تیک تاک خوری میشه آلش میکشه نه خوب اکاجون ما چهار گلی 6 گلی 4 5 6 گلی من داشت یک او دو گلی کردم من داشت اکا حبیبولوف شاید سلام علیکم اکا حتی خوش علیک من داشتی اکا رقم یک شیپالان من منتشر شدن 2300 اکا تیک تاک اکا سفرجون 2000 شدن اکا روما شیپالان 600 اکا انا ایلهانجون 400 شدن اکا جلال 1900 شدن اکا انا تیگر 800 شدن اکا اکیموف 1000 شدن من داشتی رقمی 4 21 5 10 6 ای کن آلیش تو گاب نیست 6 20 هول کارتا کشیم 7 22 هر دو تا اخیره نوکی 22 بریم 2 10 3 30 تمام شی پلنگو رقم مثل او شاباسی او میگیم 7 یک آلیش گاب می اکای تیک تاک 7 سلام ماما اکا حبیبولوجون علیک سلام خوشان خودم اکا تیک تاک شیرنا خود هفتی اکا حکیم خود اکا ایلهانبک خود یک شیرنا من دانشسته او شانی اکا چورمه هم مدت بود گلو پیش دوید فاهمونه او زنده و شیرنا اکا سلیمجون خوریشید گاب نیست خود دبودی پرسن اکا او شخصی شیرنا خود از خوریش ها شیطان چون شا من دانشید رقمی 4 میرین 4 گلیم آلیش نشه پلنگو آلیش رقماتون آلیش بریم اکای تیک تاک رقم 7 شیپارم میمونتا 2200 اکای سفر میمونتا 1900 اکای روما رقم 6 میمونتا 500 بریم اکای ایلهام رقم 1 شیپارم میمونتا 300 اکاجون اکای جلال رقم 2 میمونتا 1800 اکای تیگرجون اکاجون ما 700 شیرینار اکای حکیم جون اکاجون ما 1500 بریم برد بوری رقم 4 20 5 21 6 20 7 11
یک، ده، دو، 22، 3، 21. شوی پلنگو رقم 2 با 22 شد. او مگه دو در رقم چرا فکران زنده و سربرا موشین شما شروع هم اکثر شما برید یک لایک چی گناه داشت که شد میتونی و من 3 گل جبر نتکن اوش شوا کجانورا اوش شوا اوش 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 میری داشت 5 گلی آنها که شروع نه 5 گلی 3 گلی 4 گل 5 گلی 3 4 5 میری داشتی 7 گلی بیدم میری داشتی I believe. Ey nasıl daha sıcak gol yap. Akay tik tak da 1100. Akay Safarjon 1800. Akay Roma Şepan 400. Akay İlham Şepan 200. Akay Jalod Haddı 1300 şerinan. Akay Tigr Akay 600. Akay Akyon 1400 من دلشی. به جنگ شیپالانگو به جنگ که برای یا بود که در سه خود 21 مردم کیفالا میشه کنم کیفالا میشه 4 20 5 20 6 21 7 21 1 10 2 10 رقمی سه اوش رقمی چومه درش هم آدم بود دوری او مگه شروع او مگه اوش ها که میخوام مگه درش شما نکجونه ما سیم dobro kažalova sve zajedno na raqami 4 زنده باشه شده او جانانا بهاش دستی که پریدی آکای روماجو رقم 331 میشه نه آکای روماجو 331 میشه پاهدون بالا نمیشه بسیار یا رقم 31 میشه تمام چون آن جینوش هم روارس میشه نه چور میریم Akay رقمی ها Akajон 2000 Akay Safarjon 1700 şerinan Akay Romajon Şepan در رقم 700 Akay İlhanjon 100 Akay Jalo 200 şerinan Akay Tigr Akajон 500 şerinan Akay Hakim Şepan 1900 şerinan میریم درش رقمی 4 4 20 5 20 şerinan 6 12 7 20 1 11 2 11 3 20 20 20 20 20 خبره به تماشیده 12 11 پاری 11 پاری 20 20 20 20 اکو مرحمت دستی برا کارت کشیده شد افت کارت کشیده براش رقمی 4 5 7 3 ve ana kajonui ma meduro şepalango akay jalo du ya kan verin akay raqami 6 soymuş gibi akay roma 6 akay jalo raqami 2 akay roma raqami 6 ya akay ilhonjo ma meduro şena davare sadullah şerpalan یک شروع این نه تو شیپان که تو نفهمت تو فیلم جنگ فقط تست اصلا افغان تست کنم میکنم بریم آلشی یا امروز بگرد اکل سلیم میکنم شد نه اکل سلیم و زن شد شیپان گفت نکو اکلش بدرو بخیر زن میشه دیگه میریم آلشی زنده باشین شروع نه هر شما رو یا کار ما حق رو بریم یک کوچه گیز اکل سلیم میکنم شروع نه اگر اکل جامعه اکل سلیم میکنم hazır olsun. O kadar hazır olsun kadar.
Canona bahoş das kagati priyediş, yediş, palango yediş, patım napra yediş. Benim alakam çanış oldu. Çor, panç, çorluş oldu. Çorluşun alakam benim. Şu an akadonuma. Akay jalot falan da alakam satsan ovas astalız duvar tisi çaka. Akay Roma Bravo astalız 100 rubley. Akay Salimov rakam yak ayakta falan 400 200 gram da 1000 tabii ki правильно. Akay Salimov yak ayakta şeyler 200 gram. Ben darış rakam çor. Çor 12 5 22 6 20 17 یک اوکایمو 11 همین 2 20 3 21 akay tigi o şarkıyla hemen dersi. Akay panaza akay şarkıyla hemen de vuri. Kışma yakı o şarkı tigi 1000 rubl. Şeyden o şarkı. Evet zihninde boş şey. Akay panaza hemen dersi akay şarkı. Gölla bole treza. Kars da bozimo 600 var. Şoş breza anaha. Ben dalşi. Hay şans merin. Akay ilhoncu hamca akay ilhon. Akay ilhon şeypa hamca ka. Ben dalşi. Akay mi hap akay ana. Ana kamero uzakam. Ne uzakay salimcu ol ben yak خولم شما میتونید şeyler. همین اکن نباشه باید همین خواهی اگر کارتاش نزنه آمشه نباشه داخل میکن اکی تیک تاک 1900 پرایمه شیده اکی سفر شیپانجا میمتا 1600 پرایمه و کروما آوش دیم اکی الهام آوش دیم اکی جانون شیپان 1900 اکی تیگرجان 1400 500 داشتی اکی اکیموجان 1800 نه دلشی نومر 6 Номер 6 22. Номер 7 20. Номер 1 20. Номер 2 10. Номер 3 20. 4 10. Шепалаго вара рақами 5 22. Рақами 5 рақами 6 рақам марҳамат. Шеда 4 нишон дад рақам сафарҷон. Берем. Пеш айбара рақами 3 дад шедина. Ай 4 карта кардем 4 21 нишон дад. Мерем. Бараш рақами 5 рақами 6. Мерем дар шепалаго. 5 6 варак акай ҷало 2. Акай ҷало 2. Мерем ако шепалаго вара медурем. Акай акиму 3. Акай акимуҷон 3. Мерем соҳиб рақам 1 холия ба фикр мегирем шепалаго. Акай салиму мегири ака. Мерем акай сафарҷон 4. Уко сафар 4. Акай тикток. 4 гирид акай тикток. Шер на рақам 1 мерем. Шер на рақам 1. Мерем. رقمی 7 شیرونر اکای روما 7 تا بتو اکای شیرونر 300 پارتونی دوباره اکای روما 7 تا بگیرو شیرونر نگرد اکای سفر بتیم 7 تا نگرد اوکو سفر بتیم بزمان اکای تیتا جواب شیرونر شیرونر 300 پارتونی اکای تیتاک 7 من دارشی شش چون هفت میشه نه 1800 شش نه 300 پارتون داوره هفت اخیر اکای سلیمو فهمیده اکای سلیمو من دارش شون اکو هم اکثر شون نه و کو سلیمو فهمیده شما او اکای سلیمو به بعد باید رقم کامتون بازی کن من دارشی زنده و سربلند و افیر کام که اکای سلیمو پنچه چون Çor akay safar. Çor soyubuş. Soyucuyormuş. Ben darşı.
بریم شما اکدون رو هم آدم بود بولی و هم بده پشتوی او شما 1800 رو شرینن اکرا اجابوجو سلام علیکم اکدونی ما شما اکا رقم 7 بریم 6 میسی رقم شما دون او شما شرینن 1800 رو هم آدم بود بولی من دلشی بوزی اکا سال اجابوجو شرینن کیپه پارتسه میگن که چند سوی پارتا شرینن بریم رقم میده اکا جلود شرینن نمتا 1600 رقم میده اکا حکیم وجون 1500 رقم 4 اکای سفر اوکو سفر 1300 رقم یک شرینر 300 آشدین آن رقم اکای تیک تاک شرپالان اختمونه 1600 شاده شرینر اکا سومودان اکا جو بود بریم کسی مده اوشا 1800 شرینر برین اگه اونسومی نمیدید برین شرینر برین با خودی ختونه شرینر کسی مده اوشا شوا مریم اکاجانو میکافون شرینر اکاجانو مریم میکافونیم رقمی 7 12 اکا موجود بسیار برافت شما اکاجان 1 11 2 20 3 11 4 11 5 10 11 حالا که شپالانگو 20 زد 20 زد تمامی نکو 20 11 10 11 12 11 دو اوش چاکدون رقم 3 میل جلشی او میگن شروع همه در بود بولی و هم مدر پشنوی اوش چاکر میگن میل جلشی رقم دو اوش چاکر جلو میگن اکای موزیجون هود رقم خوری نیستن میکی میشه سب میکی میشه اکای سالی و پنجه شینا اکای شیر او اکای شیر در رقم خوری که سب میکی میشه اوش آدم میشه میشه شینا اکای سالی و یک اکتا شینا میل جلشی شون هم اکتا با 20 اخر شورا با اون یک خلاص هست من در شرینا اکو رقم میدونی شما رقم 3 رقم 3 میره او شما رقم میگه 1800 بود هم کسا شو شرینا اکای تیک تاک 1500 اکای سفر گرد بین خون 1200 شرینا اکای روماجون رقم 6 70 شرینا بله اکای هوجون شما اکجونی ما اکای سالیمو رقم 7 او میشیم اکای سالیم او میشم دیگه کارتا پاس بودم اکای دیم تکنیک شما اکجونی ما اکای جلو 1800 دوشی جامی 1600 دوشی جامی 1800 اکای جلو جون 3400 رقم تازه 3300 اکای تیگر 1300 بریم اکای حکیم 1400 من دلشی ولی اکای سالیم جون 100 خود تمام آقا میشم دیگه یک دیگه کارتا پاس و دیگه گام نیست دیگه کارتا پاس و رقم من رقم 3 10 4 20 5 22 خود دور مساکم 6 22 7 20 1 3 توز 2 21 ای سایه و تقدیر او شما برین دلشی او مگه اکر دیگه تخیل واره به سالباز در برین درست کنم برین دلشی
اوش شاد سال طبقه با شرینان یک دیدین یک دیوونه شد اوش شاکر سالیم جون من دعوت شو صاحب دوست وقتا اوش شاکر ما است دو سال دو دیدیم من دعوت شدینده و شکوی ما 4 گل تو زدن شده من دعوت او همه مردم خیال میکنن گل میکنن کارتو میزنن من برای دو شب برای مردم چشم میکنن اکل تیگر شب اکل تیک تاک 1400 اکل سفر 1100 اکل روماجو راکتا اکل رقمی ها افرمتا 800 کارتا دبوزی اکل سلیمو 800 کارتا دبوزی اکل جانوجون 3200 شرینر اکل ما 600 پاوند 400 شرینر اکل تیک تاک اکل تیگر 1200 شرینر اکل حکیمجون 1300 شیر پالانگو هم اکثر شده کروتون افرمتا او رقمی دو میره 21 3 شرینر 20 4 شرینر 22 4 دیوونه شد 5 شرینر 20 6 شرینر 22 7 شرینر 21 1 شرینر 20 او کوه بالاش رقم 4 رقم 6 میریم برای درو автоматом میگیریم اکید یا طرف میمونیم برای میدرویم میریم درشی بالاش 4 رقم انا 6 سیصدی مرحمت اکای جلود اکای تیگر میریم 1 میریم اکای حکیم تیز براد موی اکای تیک تاک 20 براد موی میریم درشی براتو میریم تیک تاک اوکو هاف میریم اکای سلیموف 1 اکای تیگر 5 اکای جلود 2 انا اکای تیک تاک رقمی هاف اکای حکیموف 3 بگیر اکای حکیموف اوکو رقمی 3 دوباره میگی شدن چون نشون رقم 5 رفتیم میدونیم رقمی 3 اکای حکیموف شدن زنده باشین شیر پالانگو کدام اوش مداشون 1800 اکای شیرینر تا سر بگی خب اگر سوی بشنه اگر شیر پالانگو داخل اکای شیرینر اگر سوی بشنه اگر شیرینر داخل بجان چی گفت شیرینر من دالش هم دا بود رو هم ولی پیشروی شون شیرینر برین شیر پالانگو اگم سوی برین من اکی شیرینر من از 3 تقسیم از номер 5 едем в Сингапур. Акай шерина сесанд партои рақами сар хиз чек далкони та шерина чек далкони хиз партон. Аниқ шкай акай шер сесанд партон не далши. Рақами як акай салимо 800 доши 500 шерина. Рақами 5 акай тигр уко нехсагам акаҷоима. Уко ҷалуд шерпалан 200 доши 200 шерина. اکای تیک تاک اوکو 1100 شرینر شرینر 300 پارتوی من دالشی همه در دور دوره اکادیمی من کاس میده اوش شما شرینر 1800 دور همین زباد او بخری اصلا یا او گفت فوت پارتوی کنه شیف تو هدیت و کول سالس مهربانی بچه‌ها این اوی سالگو به وقت میگه شیف اکای شرینر راکت چا میکنین بریم نوی سنگیم اکای تیک تاک جون اکای شرینر اکای شرینر اکای شرینر که جوشی شیر پالان اکای شرینر اکای الهونجو شرینر اخی او بوچی شیر پالان جون بوچت پاس شیر اکای جون داورا مرا دوستم اکای دوستم تو کور سریوز شما اکای الهونجو چوکا اکای جون پاس میشو چخ چخ کلام شرینر با میری اکای پول جو اکای شرینر اکای تجکه فهم تیک تاک شرینر تجکه میریم اکای اومده میکافون شرینر اکای شرینر اومدی اکای روم چخ چخ کلام شرینر چخ خنا بده در اکای صدقه بریم
Akay şehir nar o daka. مواد اکا میکروفونیم اکا 5 21 6 12 7 11 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 21 21 وارم بدون şey palago 900 rubli marhamat varadro kiya şerinar وارم بدون 900 rubli او جونش گردم وارش رقم پیات رقم 2 3 تویست پیات 3 و کجارو رقم 2 akay şer onaga akay şer 2 1 akay şer onaga se davara mo şey palanjo efira peş akajon ma akay salimu şey para 500 dori akajon sraza 400 gel partoyim u kosalim rakam yak şerina benim haf şaş çor soy boş haf şaş çor بدون akay safar çor nari aku safar rakam çor roma pap şaş pap tom bugün akay tik tak akay roma pap tom bugün şerina şaşa tamam akay roma kati akay tik tak rakam şaş pap haf خونی محکمه گشرنا akor rakam haf davaren sana خونه مرحمه şerina rakam haf davaren sad rubla خونی ya şey palango anaki şerina پنج شما رقم 6 بریم 7 davaren sana خونه odamı bir ay maydon yagam kasasına şey palango میگیریم و یکیش بشه 5400 اگر ندونن 4500 bir تیار ay انتون 900 بدروی 5400 بدروی odam 2 de verirler نباشن نه چی بره شرینا زنده باشه şey palango هم اکثر دوست آن باشن که گیر دست دوست یک عروض برفو گیر دیگه بردوست او میگه şey palango او میگه همه دا بود بوری 4 5 اوکی که 4 5 برای نگاوسی برای شرینا برای دو اکای سفر دو ساعتی برا اکای تیگوجو دو ساعتی برا شرینا میرین دالشی پنج چش عایشا که اکای رومه اسمی اوکی های آمد اکای سلیموف جون شرینا شیر پالانگو شرینا شیر پالانگو هفت خوله هیچ کنه میگشه davare 900 rubla 5 6 اوکی شده نسخه خش 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 1 2 3 اکادونو میمونید در کارتنا میسا هفت مخولی های کاس میزن شرینا oş badana şoşava من اکای جلو نمر 2 اوکو اوتبیا استانس برامو 2 تیسیش او من دارشی رقم یک اکای سفر اکای سلیمو اکای سلیمو 650 200 دیگر به مشینا رقم 4 اکای سفر اکای سفر 200 دیگر به مشینا اکای رو پاپ گیرته اکای رو 400 دوری او مشین اکای تیک تاک اکای 50 رو بلیزو میتونید که 500 میلیون که شینا روزی باشی زدی 100 میلیون 100 رو بلیزو میتونید میمونید 600 رو دیگر اکا برین دالشی های برد بوری پیش روی میری دالشی 4500 رو کات میده او شوا او میریم اکو 5 4 رفت 5 6 شد اکای روما رفت میریم یک اکای سلیمو خطیش کنم می بروخ شپالان یک سه اکای شیر نار خطی رقم یک رقم سه خطی رقم دو خطی یک اسمی نمی شپالان جون اکای شیر نار نرامی میکفونیم اکای سلیمو نرامی میکفونیم برای نخیامی یاسمی برای کو هم پلیسا که دیگه کارتا ندیجه داریم نه اکای سالم میگم یا ادنا کی ول میرم اکای سالم اون اکای سفر خطی سمری اکای سفر داو یا اودان خطی رفته یا اودان که ختم برو شینا این باشه 2000 مثلا جونا
هیچ شک خوب نیست. چور نمیگه. یکی چور اوکی شده. یکی چور اوکی شده. یکی چور اوکی شده. سه خطی کی میره و اکای تیک تاک عایشا تیخی خطی رقم سه نمیری. اوکو تیک تاک رقم سه عایشا تیخی نمیری. اکای سفر تو رقم یک چور خطی رفتگی گوشو یکی چور 5 چور 5 6 رفت 5 چور میرم اکای شیر در همه ها نشگو 3 و 6 خطی میری و 6 ها بگی میکفونی اکای تیک تاک ها بگی رقم 6 میکفونی نه هم بگی هم میکفونی اکای شیر در جواب تو اکا ها رفت همه رفت غیر همیده اکای جواب اکای ادینش که باشه گر رقم 6 21 یک خطی 4 رفتگر شیر در 32 2 10 3 11 4 21 5 20 بودن شیر پلنگو بو رقم 1 اکا دمیتون در رقم 4 هزار از خالی کارتو در شمیرین بوزو میکنید اکای رومجان پافتوی شیران اراکی اکای تجکه همجا اکای تجکه اکای تجکه همجا شیران تاون گانا فرماتو اکای تجکه همجایی نستای اکای شهرات همجایی اکای شهرات او بگیم نستا کرم اکای شیران رقم 100 عوضی پاسو بگیری میره دارشی اکای شهرات عوضی پاسو رقم 100 بگیری اکای شیران بگیری مرحمه بگی بجانگیر او اکای جاوی اول بعد اکای شیر نگه داخل بتون میشه اکای جانی ما همین اکای جلوجو دو کوباس شفاجو خوب پیریف میکنیم آدمای درون 4 سالی شدن تمام 4 خوری اگرنی میریم 2 3 4 5 6 7 8 9 10 11 12 میریم دارشی تمام اکای رو ما جلوجو خوب پس پیریف میکنم و پول ترک نکنیم بعد اکای شیری نار اکای رجب رقم 4 میگیری اکای رجب 4 اکای محمد جان خوشان شیران اکای تیک تاک شیپران 500 اکای سفر شیپران 100 رقم 3 اکای رومجان 300 شیران 407 رقم 7 اکای سلیمو 3500 زدی گو 3600 شیران اکای جلال 1800 شیران اکای تیک تاک 900 800 شیران اکای اکیم و پولش همیشه 1300 اکای رجب رقم 4 اخیده اکای حکیمو اکای حکیمو 1300 دوری شیران میخوش میتونم بریم اکای صفحجان 1100 دوری گل شیران اکای 1200 تا شیران اک میریم اکای حکیمو 1300 شیران دوری میریم دلشی 1100 200 دوش اکجان 100 دو اکا دو دود میریم دلشی اکای رجبو رقم 4 رکت هم میکنیم میریم دلشی همه در بور دوری 7 اکای تیک تاک جلوخ شیران همو 7 اکا تک علیش کردوک شیران همو 7 اکا جان میریم دلشی 2 بودی گلگون سلام علیکم 2 20 شون اکا جان 3 33 4 11 5 22 6 20 دوازده باید رقم سرانی حوض میپرتمون 27 رقمی 1 10 اوکو بور رقمی 3 او شامل درس اکای بودی گروه کک تی براد مو چوت تی براد مو گیده تی براد مو کک نفترینی کک رابوتا کک جیز اکا جون بیوزش اکای در جمع کن برین 3000 رفت رقم 4 الحمدلله اکای بودی گروه الحمدلله شیران کدوم اشکر 6 گولی جمع بز اکای سفر اکای پروما او اکای سفر دل اوید او شیر اوید بیا که برین دالش 3000 رفت رقم 4 شیران
اکر جوجو اکجون پول داماگر شیرینار پول داماگر سر رقم 4 میره شیرینار 6 گلی بده این اکجون 6 گل ایزول 6 میکشه بریم رقم 7 اکر تیک تاک 400 شیرینار اکر سفر شیرینار رقم 3 1600 شیرینار اکر روماجون 200 شیرینار اکر سلیموف شیپاران 3000 تارای کنم 500 گرم شیرینار بریم اکر جلود رقم 2 اکر جان ما که باشه 1700 شیرینار اکر تیگر 700 شیرینار اکر عجب 200 شیرپالان بریم اکر عجب اومدگه شیرپالان جون ولی اکر زران می پارتیم و بریم بود دالشی هم اکر سخت شو اکر جونو بریم رقم 4 20 5 22 رقم 6 10 7 21 رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 و کو باراش داشته پرانو مرحمت سساری رقم 5 رقم 3 بره برادرو دالشی جنگی باراش داشته پرانگو رقم 5 رقم 2 تو 3 اکای سلیم و یک دو برای پتون پاس دو برای تمام اکجون اکای جلود رقم 2 شما اومد دو برای پیری نمازخانی شید پلنگو می جنگیم شید پلنگو اکای روما رقم 6 اکای روما چو دایفی نیست شید نه دو بچه کجو شکر ما دایفی نیستی بریم اکای روما 6 اکای تیک تاک 7 رقم 4 اکای عجب میدون شید نه رقم 4 اینجا پول اختار که شید نه براف که اکجون این دروغگو را کو کارتا بزنه رفت کارتا ایسیتا کرو بریم رقم 4 سویبوش اکای رو ماشیشا درو واردیم 7 درو واردیم اکای رو که جوشی چینه دواتسا میرسی رقم 4 اکی میگه شرینار شیر پلنگو رقم 4 رقم 4 بریم دالشی 5 شده از 6 میریم اکای رجب 4 درو واردیم کاس میده 4 وارد تمام اکای تیگو تا 4 درو کاس میده 1800 و 6 شیر پلنگو نومبک میکشیم بعد این پیری 15 میلیون پیری بتیم بریم نمازه هم میخونیم تا 4 سهره می جنگیم چی گفتن شرینا آدمان نمازه هم بکنه شام و شام میخونن و حق غریبو دعا میکنن و حق خمون دعا میکنن دوست دوم متخن بله اکجان دوست ای بلا با 3 سمرو بکردیم 2 سمرو بکردیم 3 سمرو اکای سالی و 3 سمرو پارو دوست سمرو تمام 3 سمرو باید پارت نکن 5 از 6 میریم Sesim parçamızda sesim. Tamam şeyden Oğuz Yasmin gel merhaba. Oğuz Yasmin gel merhaba. Tecil namaz konum yok bak. Ya elhamdülillah ama Müslüman şey falan şu ve ganku khimoru namaz mı bu namaz? Ne şahane şu. Öyle. Rakam ya akay Salimov 3000 ترای کنم 200 دانه تویز 200 رو میگم من کارت دوباره درودیم رقمی 2 اکای جلوجو و شیپان 1400 شیرینار رقمی 6 اکای روما و کوستور بله پارتیم رقمی 7 اکای تیک تاک 100 دیگر بمونه اکای انا تیگر شیپان 700 و 400 دیگر بمونه اما اکای مصطفی جان زنده باشه اکای خیلی دوست میگه گفت نمیگه اکای روما مرا میگه شیپان انجام میریم رقم 6 21 7 22 1 11
Дакай Мустафо Шенах шо акаҷон 21 3 дама 4 10 5 21 рақами се о шаҳрҳо мен шерона перив мекунед намоза мехонед ҳама каса меба буза давом метавед акай ромаҷон мара мегӯ ки фаҳмӣ шерона ки фаҳмӣ ки чӣ гап акаҷон ҳамин хемон ба мен буза давом метавед шерона акай сафар о шаҳрка шерона хидони гаво 15 минут перив мекунед акаҷон намоза мехонед дар ҳақ гарибо дуо мекунед мен буза давом метавед ва ҳеҷ кас ҳисоб китоб накунед акаи ана ҷалол акаи ҷалол хиди 1400 рёз дар васат бинавис мепартон гамез акаҷон акаи сафар хиди 1600 дошти ҷамъи 1800 3400 бе минус 3400 бе минус ака мен далши малеш акаи тигрҷон мачандон акаи тиктак сад акаи тигр акаи ҷалол акаи тигр мачанд дон шудам акаи таҷикаи баъди вара рақами ди хола дахил метавон акаи таҷикаи баъди вара навбат хита бинада баъди перив метавонед рақами дира 7 тамобар акое ки бозӣ карданд дар ватсап бинависед миён рез казанатон мезан шерона буза давом метавед хидони гавлон шерона акаи ромаҷон вақта занг мезан шерона гаме акаи тиктак 7 тамоб мебиён рақамо холам баъди акаи ромаҷон хеле пафсони шерона акаи таҷикаҷон дар ватсап бинависед занг мезан гамез акаи таҷикаҷон дар ватсап бинавис тамом
او میدونی شروع نه میدونی شروع پلنگو میدونیم شما همه کسا میری اکو میدونیم تو کی هده شروع نه سویبو رقمو کی ده کی ده اکای سفر رقمی او اکای سفر سلیم خوشا کنیم اکای سفر رقمی 3 شهر 3400 3300 اونکا به دلشی اکای سلیمو رقمی 7 اکای سلیمو رقمی 7 200 دارید یک توی اکای سلیمو رقمی 1 200 دارید 100 دارید گل مشهدار او اکای تیگر ما خشون اکا جون اکای تیگر نومر 5 برادوی 400 دارید 300 گل اونکا جون پرایمیر اکا جون ما میریم اکای رجبو رقمی 4 200 دارید 100 گل مشهدار او لاوکا اکاجوز بچه اومد و که بچه جمع که شده جواجه شنو کمون یک دن اکای روما زنمون میشه پالانگو میدونه شده نه میدونه میره دلشی شما اکاجونو هم اکثر شده زنده باشه شده نه زنده و سربلند خانواد باشه هم ده بردوری بچه ها از هم مزه میدونم بوزه سرکنو شده نه میدونه شده نه سویبون رقمو مرحبا میدونه شده پایان بوزه سر بکن جنو او چی میریم میدونه شده پالانگو میدونه اکا جنو اکو میدونه شده نه میریم سویبون رقمو کشی بود بمون دیجا اکا جنو میدونه شده نه او اکا ایشن او شما اکا ایشن والوس اکا دو سلام علیکم میدونه شده پالانگو که اگه رقم خودشو بتونیم اکا جنو اون اینجا معلومه شکل رو هم میدونیم جواجه شده اکا جنو که خودش هم شده اکا جنو خب اکا جنو میریم شده نه میدونیم اکا تجشی جوز رقم خالی میشه رقم تو شده نه یا مثل رقم خالیش سر او اکا الهام دی اکا الهام اکا ایشجو رقم تیم بزمه شده نه میدونیم اکا جونو میدونیم اکا سفر اومد اکا سفر کی جوشه اکا سفر اکا الهام شده نه الله کدام خوری های اکا میدونیم شده نه اکا سفر انا کمیشه پلنگو باز جد باجو شمون رقم خالی میریم اکا میدونیم رقم میگه شه پلنگو یک کوتاه میسیم باز ما سوی پرتاق باز نبرو مادم کشک کسون
tamam قبل اکای سر پارتن توره اکای سه دبوزیای اکای سلیمو اکای سفر اکای سلیمو یکای اکای تیکان پنجای اکای رجب همجا اکای رجب چهارم یک خودشون هستم بریم رقم 276 اکای الهام کدامشون میگیشه نه اکای الهام 276 اکای الهام 276 نه اکای او مدرون رقم اکای الهام 2 اکای مطلب 6 اکای ایش رقم 7 بتون شینا اکای ایش رقم 7 بتون اکای جون اکای ایش نمیشه شینا بله اکای اکای الهام جو رقم تمام مدافع میته اکای الهام رقم 2900 پاپایی شینا اکای مطلب رقم 6 اکای جون اکتام کشینا اکای رجب سلام علیکم جون بدون صدوش من جون خوب بریم هفت خولی منتشر پرانگو بریم هفت بریم اکای رقمگیرو مرحمت سویگو رقمو بوزینگانو بکشن یا همون میساز همون میشه پرانگو بریم بوزی از نچیناییم بوزی از شیپرانگو نچیناییم او بریم اکوم دورین شیپرانگو هفت سویگو رقموی هفت خوله میدون رقم میگه شیرینن بریم اکای سفر سلیم و شیپران تا 800 دیگه است 800 پاوند 900 دیگه است بریم دلشی حالا اکای گندو اکای کشیدن اکای شک بوزه فهمیتیم اکو میدونیم اومد اکا زنده و سربلند باشه همه در بود بوری و همه در پهوی پیش از اومدن اکای سه داگی اکای سفر جوشی اکای سفر بریم دلشی بچه بیو که جوشی اکای سفر دستگیده میگن شیدن اکای سفر اکای میسه در اکای میریم نه اکای خود میراشه پرانگو باید پیری اکای خودت میریم میدونیم شیره نه اکای تیگو جون همجای شیپر اکای مکمل پارتیم هفت خوله میدون رقم هفت همه گشتره نه هفت خوله میدون رقم هفت همه گشتره نه اما که شیپرانگو اکای سفر اکای میسه سه و چور وارا جوی خواست اکای ایش بازی پراسو رقم هفت خوله میگی شیدن اکای سفر رقم 3300 اونا میریم اکای سلیم رقم 900 دوری اکای تیگ رقم 500 دوری اکای رجب 100 دوری اکای الهام رقم 900 اونا اکای مطلوب رقم 6 کجوشی شینا میدونم اکای رقم 7 خوله بوده سر میتونیم رقم گو مرحمت اکای مطلوب 500 پاوند 400 یا شینا میریم درکی همه دا بود دوری رقم 4 سه تا دام سه تا توس بود رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 20 رقم 2 10 رقم 3 12 رقم 4 او 13 میلیون شکست رقم 5 13 میلیون شکست او میگه شیپالانگو میدونم رقم 7 فولیه شیپالانگو اکادون میدونم رقم 7 فولیه به رقم 14 رقم 5 شده همه در بود دوید همه دا پشنوی زنده و سربانان و شیپالانگو همه اکتف شده دل لبورت بالان تولی اگه دیگه من میون اشیاء تمگو اکو رقمی به رقمی هفت خوره میگه رقمی هفت 14 رقم 5 شده زنده و سربانان و خانوادشون همه دا توی مبارک شامل دلشی او رقمی هفت شیپالانگو بدونی شده رقمی میگیریم
شما در تو هم مکسف شده زنده و سربلند باشین هم آدم برد بوری اکای سفر چیشی برد اکای تجربه هفت همگی شینا درا دادگی هفت همگی اکا زنگ زد تلفن کشتگی بود اکای تجربه هفت همتون شینا میری اکای سفر 3200 اکای سلیم 800 شینا اکای تیگر 200 شینا اکای عجب 800 شینا او اکای الهونجو 800 شینا اکای ماتو 300 شینا اکای تجک رقم یاف شینا رقم کدام میگه من دارش هم حساب شون پالانگو رقم 6 دا رقم 7 دا والله بلا اکای تجک زنگ سایده نشد رقم 1 20 رقم تا کجای ما رقم 2 31 من دارشی رقم 3 20 رقم 4 21 رقم 5 12 اکادون رقم 2 شامل داشت رقم 3 اکاد دیگه رقم 7 اکاد کشیدن من دارشی شما در کل هم اکثر شده زنده و سربلند خانواده هم آدم بود بوری هم آدم پیشنهاد اکاد الهونجا او شامل داشتی او میگن شیطانگو شما در هم اکثر شده زنده و سربلند خانواده بشه شیطانگو زنده و سربلند خانواده شید او میگن من دارشی اکاد علی بابشوی سلام علیکم شاه جان اکا علی باباشو شیپایی میخواد رقم 7 داریم سرش پارتیا خولی نیستن یاد نپارت خولی مشاشینا دزا رقم 3 میشونا او شما کلا میگه می رقم یک تا تجربه رقم 7 در دارش علی اکا علی جو صدق بکا اکا سفر رقم 3 شیپایی تو 3100 دیگر اکا سلیم و تو 700 دیگر اکا تیگر جون 100 دیگر اکا رجاو شیپایی 700 دیگر اکا الهونجو 1300 دیگر اکا مطلوب 200 دیگر تجربه 300 دیگر نه دارشی اکا میسه 21 اکا ایش نویسنگی تکا جون 4 20 اکا 5 20 اکا ایش خشان کجا اکا 6 22 اکا 7 20 اکا 1 11 اکا 2 11 اکا 6 او شما اکا 7 6 6 اکا مطلوب او شاشینا شما در کوها مکسن شما زنده و سربلند باشه او میگه میریم هم در بود دوری و هم در پیشنهایی رفتن شیطانگو میریم دلشید شهر زن میمن هم زنده و شیرین او میگه میریم شیرین گل تیزا کس همونوز کنه خوش میجوش بوده او میگه میریم دلشید شما در کوها هم مکسن شما در توتا و دوستان رو کنه دوستان مهربان کنه اکای تجربه جو گفته دیگه باشه دو زنگ و اسکرین روی کنه که داد به بانک هدا واتساپ اوتون میگه اکا زنگ ما مش چالش کنید که نه باز جدا نکنه که گفت کای مو اکا نه دارشی اکای سفر 3000 او اوناکا اکای سلیم و 600 نشیدن اکای تیگوجو او اونا اکای رجا و 600 اونا اکای الهوجو 1200 اونا اکای مطلب 700 اونا تجربه اکا 200 اونا من دارش رقم 16 رقم 7 میریم رقم 7 32 رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 11 4 22 5 20 او بو رقم 1 او شامی و رقم 1 میریم شروع هم آدم برد بوری هم آدم پیشنهایی میریم زنده و سربلند و خانواده شین اکای همین تیا که ترینکا قدری 10 minut پیش اینه اکا شارتا اکا اکا ما بودن شیرین بود سکرین کنیم روی کنیم بریم 5 هفته جا اکا تیگوزو و اکا تامی کشیرین بریم اکو هم اکا سخشون شیرین زنده و سربلند و خانواده شین برد بوری هم آدم پیش روی او میگه میریم دلشی شما در کجانو هم اکا سخشون دین بریم دل شیرین بدرویم اکای تیکاک سلام علیکم شما در کجان صد رو در دست من شیطان دوری زنده و شما رقم 7 زده و رقم 1 زنده و شیطانگو گلا دا اتاق کرده که فون فقط سر کرده بریم دلش زنده و شیطان شما در کجانو میدونه شیطانگو میدونه شیطان زنده و شیطان دلش رقم 1 شما دین چویا جوکن ها اکای تیکاردون بعد یک کلاوی تجربه کنیم اکای سفردون گلی عیدو گلی چند اکای سفردون بریم
ҳамада бурд борӣ хушон акаҷони ман акай сафар рақами 3900 акай Салимов 500 шена акай Тигрҷон рақита мекунем акай Раҷабов 500 шена акай Илҳомҷон 1100 акай Матӯ 600 шена акай Тоҷикӣ 700 шена акай Тигрҷон рақита мекунем мерем давлаши ҳама каса хушон акаҷони ман рақами 1 22 рақами 2 11 рақами 3 20 рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 21 акаҷоно бубу рақами ини ака оша рақами думери акай Салимов оша шенар ҳама каса хушон шепаранго всем добро пожаловать всем добро пожаловать акай тик-так аву мегем шериндар аву мегем ҳама ака рақами 1 рақами 2 зинда оша шенар ҳама да бурд борӣ ва ҳама да пешравӣ мерем далиши болиши меши аву мегем хушон акаҷони ман нартому шеринар акай Салимов оша акай тик-так да 6 голи тамом шеринар 3-6 гол мекунем хушоли ҳама каса хушоли зинда ва сарбаланд бошем мерем далиш акаҷони ман рақами 2 3 голи 4-5-6 голи акаҷони ман шеринар сухани шумо мерем далиши акай Сафарҷон 2800 акай Салимов шепаранд 500 дошти 1000 акай Тик-такҷон акай Тигр шепаранҷон 800 1000 акай Раҷабовҷон 400 акай Илҳомҷон 1000 акай Ҳикматулло 500 акай Тоҷикӣ 600 шеринар хушони дар акаон сабқа мерем рақами 2 20 3 22 4 22 5 20 6 рақами 6 10 7 22 нари рақами 1 10 укоҷоно бубу рақами ҳичка рақами 3 рақами 4 рақами 7 барака марҳамат акои барадуро марҳамат шеринар медурем варда медҷангем ҳама каса хушоне баради садӣ мерем аву хушоли ҳама каса рақами 3 рақами 4 рақами 7 барака мерем акай Тигр 5 акай Матӯ 6 акай Илҳом рақами 2 акай Салимов рақами 1 ҳама дурума шеринар се нишони ачоми оша акаҷони 1800 рубл ҳама дурума шепаранго да акай Илҳома дурума мерем хушон ако ҳама каса хушон кӯя лайки занед кӯ шигар мешавад шеринар як лайк занедтон чӣ як лайк занедтон чӣ як лайк занедтон он лабидан дона басатта он гунча миён он лабидан дона басатта як ханда кунед гул як ханда кунед гул як ханда кунед гул лабидан дона басатта гунча миён он лабидан дона басатта зинда боша шеринар зинда сарбаланд бошем рақами 4 мем 1200 рубл оша шеринар нартоми шеринар гулит реза кастаем ноктай хош миҷош бреда акай Тигрҷони шерпаланги акаҷони ман мена 600 дигар рақами 6 акай Ҳикматуллоҷони ман мена 300 рубли дигар акай Илҳомҷон шеринар акай ман мена 800 рубли дигар рақами акай Салимов акай ман мена 800 рубли дигар шеринар ҳай мерем ако акай Мирзоев ҳоҷи бестем охир ҳоҷи бестем охир ҳамиҷа мешав акай Мирзоевҷон шеринар ҳоз мешавам холи меҷангем чор ҳофиз ту бачангу ҳофиз ту бачамда бугум ҳофиз мекунӣ ҳофиз туи бачамда бугум ҳофиз мекунӣ шерпаланд лӯбой чӣ мекунӣ дар хизматонум ҳамин лӯбои хизмат кардастм яку хизматон дарем мерем рақами 4 11 5 11 6 10 7 12 1 10 оши наҳор ака умаҷонку рақами 2 11 рақами 3 11 ибо чӣ гап шуд ҳаме 12 зад бовар кунед 12 зад 11 11 10 10 11 11 рақами 1200 ош ау мегӯи наре 12 ош шавад така ба 12 зачем так гандагӣ оши шавад таҷо мерем рақами 7 мерем далша рақами 1 абдоми балавата ками мефрӯшид албоми навота ками мефрӯшид
حال یک دیگه برواردگی کو او شکیه لوکا لوکا اوه سمیرا میرا سمیریکا الا ملالا سمیرا میرا ای بوکا بوکا ای سمیرا میرا سمبالیما لولولولولو لابوگالی لو اورای از نمازم نونو بخدامازم اختاتا میبرم لینگوشا میبردارم اختاتا میبرم لینگوشا میبردارم در دلکش تخی ادا میکنم بره درشی اکل سفر رقم 3700 شرینار اکل سلیمو جان شریپاران 700 شرینار اکل تیگو جان شریپاران 500 شرینار اکل رجب 300 شرینار اکل ایلهام جان 700 شرینار اکل ایماتا جان 200 شرینار تجکه 1700 شرینار 600 شی برین درشی رقم 1 20 2 20 بگو کارتکشه باز کنون برام ری پیشم رقم 3 20 4 20 5 11 6 22 7 10 22 ya بگیریم اکو مرحمت برام بدین 300 روبلی 22 برام بدین شروع 20 شد مو بخیرم برام بدین رقم 2 رقم 6 مرحمت برام بدین 22 خیلی دیگه برای درو دبرو پرجام بود اکای تیگر اکای تجکه اکای تیگر اکای سفر اکای یک رقم 4 خورد 4 سوی بشه دکی بتونیم اکای سفر سه یکم کدوم بنویسم اکای سالی با یک تجکه هاف تیگر 5 او اکای تجکه یکم نویسم تجکه رقم 7 4 من درش تجکه رقم 7 رقم 4 اکای تیک تاک ها زمین 4 داوودی پرتان خولی میشم تو من درش کاس مثلا اوشا اکای تجکه اکای تیک تاک 1800 اوشا شده نمبر 2 показал себе из номер 3 поедем. Руси гамазон кайф бекинем да. Руси гамазон дам бегире руси. Номер 2 показал из номер 5 номер 3 поедем. Куда поедем? Хуй зозма. Чорака. Чора акай тежекей. Дабузи прасой акай раджа буфат. Ама каниста. Зан узад эмуеста. Хоз чалиш кам акра. Мере дарси. Самира мира boka boka در دهن پدر سمیرا میرا سمیرا میرا boka boka رقم 3 میره شروع بود بوری همه پیش شوید کس میزنه 1800 رو آشنا شوید زنده بوشی بریم اکل سفر رقم 3 اکجان نامتا 2400 رو بود رقم 1 اکل سلیمو 400 رو بود رقم 7 4 تجکی 1100 روبل رقم 5 اکای تیگرم 200 روبل اکا بریم همه دا بود بوری همه دا پیش هیچ قطعیش که اگه موسمی دارم شروع اکا جانو برین اخی اگه موسمی شروع برین خوبه شروع برین سه قطعی که میرم شروع برین بکفونو برین بکفونو شروع 5 3 500 اوکی بریم شروع او کارا جواب شما ایتم بکفونیم 3 و 6 500 اوکی میگه 3 و 6 جواب تو اکادون 5 3 500 اوکی جواب میتیم 5 که 5 اکای تیگر 3 اکای سفردو خواهی 6 جواب دیگر شد گذاشته نه 5 3 5 جواب 7 تمام برین شروع بکفونیم اکو ای بچه 3 نه خیلی 6 نه خیلی 5 برو اخی ها بچه میریسی 6 اجرا کده 4 که 4 3 اوکی 4 3 4 3 3 و 6 اوکی کرده من درشی 3 و 6 اوکی کرده رقم 3 24 و 3 اوکی 4 22 5 20 6 22 7 10 1 20 2 22 آره که کجا ما برام بدون 600 روبلی
марадуро марҳамат вараи 600 шарина. Куя буҷумбуне рақами 4, рақами 6, рақами 2. Акай тиктарҷон мибаро барои шумо як кам шумо мудунед. Теҷака рақами 7. Теҷака рақами 7. Акай тигр рақами 6. Акай тигр рақами 5. Акай сафар сера ҷошама гиё оиста оиста. Акай сафар сера рискам дори оиста оиста шена. Бига рақами 1 Акай Салимов. Акай Салимов рақами 1. Акай Салимов шепаран 400 дори берин. 3 Акай сафар мегири шерина. Рақами 3 даваи 600 холӣ боса чи берин далши. Акай сафарҷон мегири шерина. Уку сафар. Акай сафар 3 гап нест. Ана ки берин шерпаланга консуми дигар. Акай Салимов тура хита акайон 200 дори дигар намераса шерина. Ау мегем ҳама да бур бори ҳама да пешави. Кас мерда оша шерина. 3600 буд ҳама каса хуша шерина. Гула да утай кардем ки фотофона сар кардем. Зинда боше шерина, зинда бош сарбаланд бошем. ҳама да бур бори ва ҳама да пешави. Брен ягон су шерпаланго брен ки вазиятатон тир мешавад. Мерен далаши шон ҳама каса. Гула бори треза да каса муноса خوش جوش بده اگر که دو شیره شده 260 انجام میره درشی 3 و 4 است 3 و 4 است میو کم میگه که رقم میده رقم 3 میده رو تصویر که 4 نشونه رقم 5 میده رقم 22 4 نشونه رقم 5 میده کس میزنه 3600 او شای شیری جون میلا میره درشی رقم یا اکای تجکی 500 نمونه رقم 5 اکای تیکتاجون 400 پارتون شیرینه رقم اکای سلیموف 200 پارتون شیرینه اکای سفر 1800 شیرینه برین دارمشون شما در کمیسی می کبونیمش برین بعد کس بدن 3600 او شای شیرینه زنده و سربالان باشه همه کسا شما دیم برین اکای تیکتا قطیش کنه رفتی و تیکتا قطیش کنه رفتی شیرینه بریم شیرپلنگو بریم بریم اکاجونو میکافونو شیرینه اکای تیگر همجایی اکای سفر 3 و 4 رسمی اوکی شیرینه اکای سفر 4 و 3 رسمی اوکی اوکی باشه کافون اکای تیگتاجو میکافونو تیگر جو میکافونوش اکای تیگر برو اوکی کنه شیرینه اکو برین شیرپلنگ بکافونه برین و خاکم نیتر خالی برین بو کایفش جگر اکای تجکی 7 قطعه رقم 5 سر بتون 7 قطعه 5 یک قطعه رقمی 6 رقم 4 قطعه برین و خیلی خیلی اکاجونو اکای تیگر میگه اسمی کی میره 7 قطعه 5 قطعه 5 قطعه اسمی کی میگه 4 قطعه کی 3 قطعه کی برین شیرپلنگو اما چه مردمی که جوشیدن اکای تجکی نمیده خاص قطعه شیرینه یکی 6 اوکی بگه یکی 6 3 و 5 اوکی بدای 3 و 5 اوکی گابل 3 و 5 اوکی شد توخا بدای یکی 6 هستیم میره یکی 6 اوکی بدای میره دالشی 5 10 یکی 6 هستیم 10 7 21 1 22 2 21 بریم 3 11 4 11 رقم 1 اوش 4 کجام میره درش رقم 2 یکی 6 یکسی اوکی شگر میره درش شپلنگو همه دا بود بوری و همه دا پیشنوی او میگم همه کسا شده 1000 در رقم 6 پد میره درش اتوماتیک انا که تیگر جو پافتوی در کجام صدقه میره 5 پافتور خوب کجایی من رکتن که شوی در کجام صدقه میره درش آیکو همه کسا شده نه زنده و سربالان شدن اکادونو یالایکی مزه داشتی همه کسا شدن زنده و شیرپلنگو در تومیل شدن جانونا بهار شدن سوکای اوی داشتی شون اکادونو ما انا که میره رقم 2 اوکو سالیم اوشو شاشه نه بله رقم که اوشانگی میره داشتی 4 هفت پافتور 4 دا موزیک پاسه بودی باشه نه
Акай Сафарҷон рақами 3740. Акай Салимов Шерпаланҷон 2400, 2300 дигар донакаҷон. Акай Тигр Шерпаланҷон рақита мекунем. Акай Раҷабов 200 дигар рақами 4. Акай Илҳомҷон 600 дигар дона. Акай Ҳикматулло рақами 6 Шерпалан 1100 рубл дигар дона. Теҷака Укол 400 дигар дона. Бе далши 4 хуриши. Де акай Титаҷон хуришот ахир метоним 200 дигар шундага. Бе рақами 2 21. Оли холи мешаме ҷанги рақами 3 22. рақами 4 20. рақами 5 20. рақами 6 10. рақами 7 20. рақами 1 31. як оше наре ау миллиони 22 акай Сафар қыру караши кас оша рақами 1. акай Илҳомҷон ау мегем Шерпалан акаҷон ма ау мегем дар акаунт сафта бе дарши як зад мемай рақами 2 зиндао шакома хушон Шерпаланго дӯст он боша ки гир дасти дӯст як арӯз барфу гер гер бардӯст мерем дарши болиш меши нафно шена гилда боло треза кас аймон хош миҷош бреза мерем дарши акай Илҳом нарида бахо чанд рӯза буди чак бахо хавотир шаду мерем як папара папамаге мерем дарши ки мерем Укосафар 1600. акай Салимов Шерпалан 2800 машина. акай Тигрҷон Шерпалан мемонад 500 рубли дигар. акай 1500. акай Раҷабов мемонад 100 рубли дигар. Уко Илҳом 600 500 рубли дигар. акай Ҳикматуллоҷон 1000 од. акай Теҷака 300 рубли дигар. Мерем дали шерина ҳама қиса шуд Шерпаланго рақами 2 11. рақами 3 20. рақами 4 21. рақами 5 12. рақами 6 11. рақами 7 20. 1 20. рақами 4 оша рақами 5 мери дарши ау мегем Шерпаланго ау мегем зиндау сарбаланду хонобод ошен ҳама дар бур дори бо мекунам ки 4 намезанida рақами 4 оша ака шон акаҷони ма зиндау сарбаланд бошед Шерпаланго акай Син ау привет сини каки братмуд баша иқа дерумади шеда укосили дери батомад дакиҷони баша 5 голи гамна акай Тигрҷон ина ака 5 голи ай билада акадиро ҳамин ду тараф абрагамон болоиша даҷа мемонад таганка даҷа бахша кай даст ду тафари бе далши акай Сафарҷон чӣ шеда дакиҷои акай Сафар дакиҷои ки бозе медони 1500 акай Сафарҷон ҳеҷ начесад акай Салимов 2700. акай Тигр Шерпалан 500 акаҷон 400. акай Раҷабов 600. акай Илҳомҷон 400. акай Ҳикматулло 900. Теҷака ака 200 мерем дарши 5 20 6 12 7 хушон акаҷони ма 20 1 21 2 11 3 10 4 11 ама ки мерем акаҷони ма бур рақами 1 мерем дарши рақами 2 ау мегем Шерпаланго ау мегем зиндау сарбаланду хонободш ҳама дар бур дори ҳама дар пешравӣ ҳар ки моро ёд кард аз умрш бархурдор буд то тавонед дӯстҳоро гум накунед дӯстони меҳрубонро накунед ҷомада акай сини 60 подойди брат через после 1-2 человека твой очередь брат я тебе номер дам то завтра едешь до утра хочешь играть брат хорошо брат акай Тигрҷон як заду мемай рақами 2 оша акара мегем даст ки ояд ақлас кас шудааст ба он як мутамасад мерем дарши акай Сафар ҳамҷа акай Сафар мерем дарши акай Салим окейду акаҷон бираз ҳоз мепартун ака акай Сафар 1500 1400. акай Салимов 200 шерна 1200 акаҷон мерем
Акай Тигирҷон шерпанан 300 дигар. Акай Раҷабов шерпанан 500 рубли дигар. Акай Илҳом шерпанан 400 акаҷон 300 дигар. Акай Игматуллоҷон 800 рубли дигар. ТҷК акай 100 рубли дигар. Далш мебинависем мепарсем акаҷон. Рақами 2 20 3 10 4 21 турид 5 22 6 20 7 22 1 20 Ако марҳамат вара медоем 300 рубли. Дафт акои вара ду. Куя вара да биҷангем. Вараш рақами 5 рақами 3. Вара дуро 300 рубли. Акай Игматулло 6 ҷо шуда. Акай Илҳом 2 ҷо шуда. ТҷК 4 ҷо шуда. Мен давши. Ондайма. Акай Сафар дакиҷое ки бозӣ намедоем 1400 шеринад. Акай Сафар дакиҷое ки бозӣ дафшинест. Акай Сафар 3. Акай Сафар 3. ТҷК 4. Акай Илҳом рақами 2. рақами Акай Игматулло 6. Акай Салимов 1. Мен далши. ақл аст ки аз шуъур аст ба он як нуқтабас аст. Шаркадона шерина 1800 ҳамада бурд мери далши. Хушон акаҷонов всем добро пожаловать. Ако чӣ шуд? Акай Раҷабов ҳеҷ чӣ акаҷон? Ана шери нархи дори 600 рубл. Пилам акай партон бузусакуну. Ака 2000 та партон ту шери нар. Мери Акай Раҷабов давара рақам тамедури шери нар. Акай Раҷабов давара рақам тамедури ё не ака. Ё 600 500 рубл дош акаҷон. Окей. 500 Акай Раҷабов бахшиш. Мери Акай Раҷабов рақам давара не. Небоша мен далши. додем рафт агани. Рақами 5 нишона рақами 6 мери 1800 ошар калора шена. Шон акаҷонем Акай Анвар 2 Акай Салимов 2000 та рой кало шена. Мери ҳама сахша шена зинда боша шефара ҳама да буд боли ва ҳама да пешрави. Мерем далш шон дар акаҷонов садқа. Мери ялайки мезан шефаранго ялайки омад яна. Ош шавака бади мия кафе сахта гирмари бозла кайт кадам. Ако бада мия катра на тарто сахта сахта. Кап будамон бозла кайт бишмана бе. Рақами 5 нишона рақами 6 мери 1800 ошар қадр мезан ау мега мери шедан зинда ва сарбалад хонобод чӣ ҳама да буд бори мен далши. Рақами 3 Акай Салимов Акай ана Сафар Акай Сафар 1100 мери шедан. Рақами 4 Акай ТҷК ана Акай ТҷК 600 пафти 300 рубли дигар мери шедан. Рақами 2 Акай Илҳомҷон дар Акай худум садқа од мери шедан. Рақами Акай Игматулло 500 дигар. Рақами 1 Акай Салимов шерпаранҷон 100 рубли дигар 2000 та рой кардем. Акай ТҷК омад шернар мекафонун. Бурен ягон сми шернар. Акай ТҷК омад шернар. پانصد پاوتی که که 600 پاوتی این بلا 600 اکاجو و 400 نونشیدن بخشیش با من خواهم با دهنم 400 600 بتانیم تا بریم تمام اکاجو مریم مکفون شیر پلنگو همه دا برد بوری و همه دا پیشنوی کس میزن او شوا بریم همه کسان شما 6 10 7 10 1 20 2 20 3 21 4 22 5 22 ако вара шуд 100 рубли марҳамат акои барадуру вара 100 рубли одамо берай майдон марҳамат вараш рақами 4 рақами 6 4 нишона рақами 5 мерим ку ако акай Илҳом 2 акай 1 акай Илҳом рақами 2 акай Салимов рақами акай Салимов 900 та кразори шена берем рақами 376 сойбош 376 ако рақами 376 6 пас кард мерим ҳафта пап ки мегашед паранго қата кай ТҷК ҳафта пап ки мегашед на ҳафта пап
Ако 7 та пап ки мега шепаланго. Мерим 3 6 5 бош тик-так ман. 7 пап қатака теҷеки. Теҷеки рақами 7 пап шена. Қатакаи тик-так. Мерим далши. 3 و 6 холи монда шепаланго 3 و 6 3 و 6. Мерим ау. Рақами 3 و 6 мерим далши. Ҳамада бурд бори ҳамада пешравӣ шепаланго. Рақами 3 و 6 рақами 3 و 6. Акай сафар барад 900 рубля рақами 3 мегирӣ шена. Акай сафар барад 900 3 мегирӣ. Сухан какая ҷавуҷон. Акай не боша мерим. 3 و 6 ҳура шепаланго. Кас меда 3600 шо. Боша марҳамат будурем шепаланго. Боша марҳамат будурем бу ҷангем. Сера ягон қат пап мегира шерина. Ако ягон қат ҳаста ки сера пап бишутем бозӣ кунад. Шепаланго ҳаста ки сера пап битем ако бозӣ кунем шерина. Мерем далши. Ахлас кас шура ако сера пап бишутем мегира шерина. Одамои бирин ай майдон марҳамат шерина. Ау. Люди мерем далши. Шон акаҷонов всем добро пожаловать. Мерем далши. Ҳамада буд берем ва ҳамада пешравӣ берем. Шон акаҷонов ҳама хата шудем. Набошад кас 3 و 6 холим агани кас меда шерина ош бадан шава 3 و 600 мерем далши акаҷони ман. Шепаланго 4 нишон акай тик-так 450 акаҷон 4 нишон ай пай мерим. Правильно 5 7 1 2 4 3 و 6 холи будем правильно шеда. Правильно мерем далши 1 2 3 4 5 6. Кас меда ош шерина ҳамада бурд бори ҳамада пешравӣ. Мерем далши акай илҳомҷон рақами 2 ана шена 1500 рубли дигар дорем ака. Рақами акаи Салимов акаҷон оо мешем шерина. Теҷеки ака хмо оо мешем. Акай тик-так мепартоем шерина акай тик-так. Мерем шепаланго ҷавоб метем шерина. Ау. Хушода ҳама каса кас меда 3600 шо. Медурем шерина медурем. Акай минҷо пафтай. Акай тик-так пафта акай тик-так. Мерем мекафем шерина. омада акай тик-такҷон бирем ягон усми шепаланго бирем. На ҳеҷ канара мекафем шепаланго байни акода. Кас меда 3600 оша. Рақами 5 қат ясми ки меро рақами 5 қати. 4 و 5 ясми окей 4 و 5. Теҷеки 4 و 5 қат ясми мери. ҳо не мекафем акаҷон. Як 4 кешага. Як 4 кешага гап нест. Акай илҳом рақами 5 4 5 окей шуда. Як 4 5 4 окей акай тигр окей шена микрофонумуш. Окей. 5 3 7 наре سی بود 23 1 20 2 20 4 11 میلیون خیلی سیپ تو خیلی دارم جو 7 آشان 3600 1800 او میگه میشه پلنگو 7 33 آشان شکر میگه در سیپ تو خیلی سی شما در کوی ما شما چه پلنگو زنده باشین آشان دو گلی تا کرد اونجا دو گلی میرن درشی بولش میش شما در کوی هم خطا اکای تیکای 1800 داخل اکای انا تجکده 1800 سر گلی کن اکای بگوزی میتونم تا اکای سالیم جو میگیتا بگه عادی می رکتش دارم میگه خیلی که اکای سالیم جو تو سخوان که سکونم میکنه بکنم شاید پلنگو شما همه فکر کنید تو بید من
ویس کاری تو پول کنه که داشت شدن خیلی بو میره دالشی میگن خاصه از دو طرف میشه شدن اکل سفرجان رقم سه تیس چاس خالص براد اکل سلیم استاد پارت شدن اکل تیگر شیپانجون 200 شدن اکل عجب 400 شدن اکل الهام شیپان او شدن اکل مثلا 400 شدن تجکر کجون او بودی 1700 شدن او شد میره دالشی اکل چه رقم خوش بازم که گام نیست بودن به پارتا یک بسیار دو 20 رقم سه بسیار رقم 4 20 اکل تیک تاک درام اکل الهامجان شینا در رقم صدقه 22 پنج خشان در اکلان زینده سربلان و شکر 11 رحمت که بزرگ اکلان 7 11 شینا 5 در رقم شمس اوشا اکل تیک تاک درام نمیگی شینا بله 5000 رقم رقم شمس زینده و شینا همه در بور دوری و هم ماده پیشایی میره دارش هم وقت سخت شده اکلان او میگه شینا زینده و هم سخت شده میره میری رقم 5000 رقم شمس میری زینده و اکل هونجان شینا وقت دو ناری دار چون در رقم صدقه لابا اکل سفرجان شینا اکل سفرجان سوفان درکتر گاو در کجون ما 5000 رقم شمس میری دارش هم وقت سخت شده اکل تیک تاک رقم درم نمیگی شینا اکل تیک تاک درم نمیگی رقم آمد اکل سلیمو اکل سفر جان اکل 900 اکل سلیمو شیپانجان 800 دین خود میراکا اتو 900 پافتی 900 پافتا بشه 700 میلیون دین خود میرا شینا رقم 5000 اکل تیگر جان 700 میلیون شینا اکل عجب 300 شینا اکل مطلب بدین اکل گلی افتاده کو 300 گشت اکل تجکی 1600 گشت بریم اکل تیک تاک نمیگی رقم درا اکل تیک تاک درا نمیگی دو خولش اکل تیک تاک نه گیره اکل تیک تاک اکل تجکی دیم براوا های میگیری بدر آخی پا بچه مرین درا میگی اکل تیک تاک شروع دار مرین اکل تیک تاک رقم 2800 و 1700 دو دور کجون اکل تیک تاک اومد اکل تیک تاک من پاگه میدونم منم اینترنت سوست هست من پاگه میدونم من اینترنت سوست هست اکل ببش اکل سنجون به اکل خومشون بازی که شیرنا کجا پاگه میدونم این کار این روز با فوردال دو اکل تیک تاک اومد شیرنا اکل تیک تاک اومد شیرپالنگ اکل تیک تاک اومد اکل میگیریم رقم ده اخته 1700 اکل تیک تاک میمونم بریم دارشی 6 10 7 20 یک اکل سنیم و 11 دو اکل تیک تاک 20 رقم 3 12 چوک اکل سفر جان رقم 4 11 رقم 5 11 هم اکل کجانو 20 20 21 یک گوشان رقم دو میرین اکل تیک تاک دو دادم یک خود را اکل افرا پیچ شینا اکل تیک تاک افرا پیچ کن رقم ده اخیتای هست هم اکل سفر پاس بسید توسط برین 700 بگوری اتویز 900 رو دور به پاس شینا سوخان ککا بیس برای بود بیس شیپانو خمام خدم رقم 20 رو فرموش کنم فهم شینا یک 11 بود ولی شینا یک بطاق جنو هشم دکه سفر جون شداردم بلین یک 11 های وراش شینا ورا یک ما کچه سایی کلمه سوز کنم اول اکل سفر جون بهنیم هیچ بخل شو کارتا من دیم اول یک اکل سفر خیل شینا دوری
22 4 11 بریم. رقمی 2 رقمی ها بالا правильно ко 2 20 2 ها بالا بریم اکادون رو برام بدون 300 مرحمت شرینا برام بدون 300 روبلی رفتن شرینا برا درو مرحمت برایش رقمی 2 رقمی 7 بریم دالش رقمی چند شده بود اکای مطلب 6 بریم اکای تیگر 5 بریم تجکه 4 بریم چون اگه اکای تیگر رقمی 6 اکای تیگر 5 تجکه 4 رقم 1 3 اکای سلیموف رقمی 1 و رقمی 3 شیپالانگو رقمی 3 خولی موندوسک 3 رقمی گه شرینا بله 7 نشون اyak میریم 3 اگر اکای سلیموف etimiz bravo نگران اکای سلیموف etimiz میره دارش اکای سینی همینجا اکای سینی همینجا شینا شانسمون اکای سفر 900 دوری رقمی 3 دوارم بدون اکا جون اکای سفر 900 رقمی 3 دوار دور اکا سفر اکا 3 درو واره خودش میره دارش اکای سفر خودش درو دای میره اکادم او شاشرینا تمام گابل اکا میره همه دا بود بولی و همه دا پیشنهاد دارش او میگه شیپالانگو زنده باشیم شون اکا جونو زنده باشیم همه دا بود بولی و همه دا پیشنهاد رفتیم زاد نزاد پاس گاو اکای سلام پاساجون اکای سینی همینجا اکای سینی میره شروع زنده و سربالا باشه اکو هم اکثر شون اکو مثل رقم گیرو میره رقم میگه شروع رقمی 3 بولو بشود رفتیم دلشی بولش میشی او میگه شروع شون در اکو ساکم بریم هفت نشون رقم نمیده بیکسن اکای سلیم جون سر از سوی بشگیر شیده سر از سوی بشگیری سر از سوی بشگیری میره دلشی شون اکو هم بوده بود بوری انا کمیره شوی پالانگو که باشه رقمی 6 اکای مطلوب او شیده رقمی 5 اکای تیگر جون 400 شیده رقمی 4 اکای تجکه اوکو 1300 شیده رقمی 1 اکای سلیمو شیپالان 400 شیده اکای سفر شیپالان 900 600 میرین گام نیست اکای سلیمو میریم اکو همه دا بود بوری همه دا پیشنوی 1800 بود کسی دا اوشو شود رقم 1 شرینا 12 رقمی 2 اکای تیک تاک 2 11 رقمی 3 10 4 رقمی 4 20 5 رقمی 5 20 6 رقمی 6 10 7 22 رقمی 7 اوشو شاشه نه رقمی 1 می او اکای سفرجون دوارتا بریسین شاینا 602 رکت هدف شیپالان او شون شده از زنده و سربالا باشه همه دا بود دوری و همه دا پشتوی بعدی کن 6 پاس که رقمی 6 پاس هم بریم رقمی 3 اکای سلیم بتیم اکای مطمئن شون شده از زنده و سربالا باشه هزار اول کمالی بودی کردی دا بار میشه نه شون اکا جون بریم اکای تیک تاک 2 اکتا شده دو شده تیک تاک اکا اکای تیک تاک 2 شده شده بریم 7 رقمی اگر رفتن شده اکای کمرو شون اکا جون اکای تیک تاک الفیرا پیش کرد دو پاس تمام اکای کمرو دو رابطه شده اکای سفر 600 برای زکتن شده بریم اکو یا توزانوی وزا سر میکنیم تمام اکای کمرون دا اخیر زکتن میکشیدن اکای تیک تاک شده رقم 6 اکا جون ما که باشی 1700 و 1600 شده دیم خود میروتا بریم اکای تجکی رقم 7 1300 و 3000 شده بریم دلشی اکای
Rajabov raqami 4. Aka raqami 4 200 دیگه دونم بریم دلشی. اکا مثل رقمو خودش هم بازی بکنیم. اکا سفر درگی اکا سفر سر پاس میکشه ناریو بازی میکشه پلنجو. بریم. اکای سالیمو رقمی 1. اکای سالیمو رقم حجاج 300 روز تو خداک خولی بریم دلشی. اکای تیگرم در رقم صدقه تیگر شیر پلنجو من تو 300 روبل دیگه رقمی 5 300 روبل دیگه بریم دلشی. گیر خواهد. اکای سفر رقمی 3. اکای 600 500 گردیم بریم دلشی. 1 2 3 4 5 6 کنه این. اکای کامرون پرپنشوی نه. اکای کامرون رقمی 2. راکت هم که بوده سر بکشه پلنگو خشان هم کسا بریم دلشی. اکو راکت هم که بریم دلشی شیر پلنگو. خشان اکا جونیم اف سیم دوبرو پجل لوات سیم دوبرو پجل لوات. ای نار تو منو شیری نار. اکاد نه 2000 تا بگی. سر کن بعد اکای حضور پردم سر کن بعد اکا چی؟ هولی اکای کامرونجا هولی پارتو شینا میکفونیموش. درمادگی بله بعد اکا. اکای کامرون می پارتو شینا. اکای راجع ما هستیم بله اکا جو رقمی 4 اختار. بله اکای کامرون می پارتو شینا. اکای تجکی شیر پاران انا 3000 تا 2000 تا ریتم 1000 دیگه دونا. بله دلشی. رقم 1 شیرنا 1 12 2 2 20 3 رقم 3 21 4 4 20 5 5 20 رقم 6 20 رقم 7 با 22 7 اوش چهارتا من داشت رقم 1 او میگه میری اکای کومو رقم درام میگی شیدان باشم به شون اکادونو سیم دوبرو پاجال وار او میگه من اکو رقم میدونه شیدان زنده و شیدان اکای کومو رقم 2 شون اکادونو زنده و سربلند خانوما بشه هم در بول بوری و هم مدت پیشروی بریم دوستان دوستان مهربون در جهان دوست بودن مشکلاتان کل کسان رو که میره در شون اکادونو شون هم کسا 7 رقم 1 26 میکنه شیرنا یا کسی گذون تو شیرنا داری 300 دوری دیگه کجون کسی گذون 300 دیگه داری لابا کرده جو جون شیرنا هیچ کجون بازی رفته کجون هیچ بازی رفته شیرنا ها 200 روز خود هم صد دیگه ماشینا گرم کجون خوب شیرنا خوب 7 رقم 1 رفتیم 3 گلی اکتی گودون نوز پول دوری شیرنا اکتی گودون پول دوری شیر حالا بریم دارش هم اکساق شونه بریم اکتی گود اما اکتی تیک تاک 1500 اکو رقم 2 خوله مرحمه شیرنا اکا پول پارتا اکا پول پارتا بریم دارش فامیلا با فامیلا ممتاز بریم اکتی تیک تاک 1500 اکتی تجکی شیر پاران 1500 اکتی رجب شیر پاران 100 اکتی سفر شیر پاران 200 اکتی گودون 200 اکای سلیموف 200 اکای سفر 400 میرین اکای گذشت پول خاطر بانونی او اکای کورونجا پول گذشت شیدن 400 روبل دیگه دونه رقم 10 اختار شیدن 2 اختار 400 روبل بریم درشی کارت دا بوزی 1 12